فرهاد بولی بخیراتی خال الله بریزت من با هم یهانا مسمار و ملی الله بخیراتی خال سر جواتی الله عزیز در سری من تقدیس خیراتی خال این همی بخیر بین لایفی شیر کن برایم برس شیر کن وانا ما تمام انا واشقي تمام واشقي تمام واضح آزاد حال پیگدر آید به تو آسمان خودش که به پیگدر تد سزادن به جان شیار بی نو چی شاسوال بارگاه خو دو کنان بکت و که همی حزبا حال عزیز اصوار و که حزبا ما حزبا بارگاه آن چای خانه نه ولی که مثلا اگر ریدین سینداری خیر آقافتنی پیست دشته هر کسی که آزاد دخل به خونه ده کسی که به خونه ده کسی که اوشی آزاد اوشی بلا خوشی بطاله بلا اوشی خوشوله که کرد انا گوتی هر کسی که بیت بلا خبرانه بشنه کسی بس بشنه کیوی دوستی و گردن آخر را آزاد نه اصل مروف همیاد دیار بید وقتی دم وقتی اصل هر کسی که دیار بید ادریس دادات جاویتا ماشید کم شاه خیراتی شاه من خیر و سلامت سلاف خال سلاف سرچاوا این همی بخیراتن سرسری من سرچاوت من Deine Energieaufbaukur. Jetzt neu zum günstigeren Preis. Hol dir deine Energietröte. Glückvita Sprint. عزیزت منم چاوه هوا ماجید کم این همی بخیراتن سرچاوا هاتن بلا خول شارشه بدن ابرو که بار افتری گنجت باید چوین سلیمانی ها ید بادینا ابرو که سمیناره که شاسوار عبدالواحدی هبو جمیل سندی همی گاوا زوقه من خوشه هندی روشه که هل بجارتم نزیک بن زوقه من خوشتر لیته خودی سر شاده اره والله یعنی دبی الهامه که سری من دا دلی من دا اف هل بجارتنت ها دی پشتا پارتی و مالا بارزان عدیدن اره خودی کیفا ما خوش بید رمضان سر خالی خواهاتی رمضان سندی سر چاواهاتی خال اکید آرارات 100% دیگه ده انجام اکی گلکی باش اره والله چپه نوه بس ما بخیراتی سرچاوا خال رنگ باغچه دلته به آزادی ده خمله
والله كردي داعش وكيدي كوفي وكيدي كوفي بروسلي او تشنه بيسا اري اكشت بوتنا بروسلي بو مترجمه كر دوجه بتبو بهشت همودم سال بهاره الله بوريس جنان داود خيراتي مامي عزيز سرچواهاتي پارتی پیلاوات ہے پارتی برافان دلال بخیراتی آری آری بخیراتی آری این چند جوراف کار فاروقی دایا شوا به امز جگ ببوین نه کاری و حضرانه کم خلطه و گوی خونه ده به اخلاقه که وکی گندی آن حکیمتی تی او به شرفت به اخلاقت تو گوی خونه ده و خال نرو بکی باشی چنینه تو آخوجی نکشه فائز سقور والله امام نتلاین المالله هوا او هجدت کلم شیرزاد خیراتی خال لایفی شیر کن بو حوالا فرکن کانه دا اشی فرکن والله مناش بیل کری خود وکیل شاه ده اینا بیرامن حفظ آدار قادشر قوت خوشمون کابنه خالد اس خوابک کم بر خودان ایشاد لاب دده آیلو بر خوبر خمن توی بر خودان من بوی چرا و روناهی جبو پیش رو جامن آیلو بر خوبر خمن توی بر خودان من بوی چرا و روناهی لایفی شرکن برایم برس کاروان برواری لایفی شرکن برایم برس لایفی شرکن برایم عزیز لجدنگ خوراک کاکلیل کن و دوزه هوال زیلان لقاده دینا خود در روشه لجدنگ لایفی شرکن سلاف سرسری من نجي بحثي همي بارتيانا كريا خال نجي بحثي همي بارتيانا كريا بس ازدي ما نكردم وبشرف كري استغفر الله ده بقى بابي قيمته اي والله وبالله وطلت بشرف نبي تبقوتنا ناكي والله تبقى قيمة نبي تبقوتنا ناكي ازدي تنكردي هرس خويا خوبش كنا آدم تو بخیراتی آدم شهر و جامن آیلو بر خوبر خمن بی بر خودان من روی چرا و روناهی جب و پیش رو جامن و خب دینه که چاپ کرده Da خوب دینه که چاو کرده Fotogerät, das du gerade gemacht hast, dein Phone nimmt und dich hinzufügt, damit du endlich خلا و ریس حسب خیراتی سرسری من Google Pixel 9 Pro سرچاوت من هاتی خال ظلم حتی کنگی دست بادا حتی بیستی هیواده خال یلا خمانه خون حتی بیستی هیواده
خلاص بگ و دنگ خوب دن ایک دست خوب دن ایک و بچین اثر صندوق دنگدانه 20 هیواده طول خوب یه 33 سال الوا بنمالا دزو گندل و خواهیم بکن ریز و صلاف مام سرسری من تو بدوی تو نازکی لیلا لیلا که جا کردا چکارنده لیلا لیلا تو بدوی تو نازکی لیلا لیلا قزا کردا چکارنده دنگ خوب دین کی خال دنگ خوب ده شافوار عبدالواحد و نوینوه صلاف بوتاجی دوسکی لیلا بهاره دل من زاره زاره لیلا لیلا بهاره دلی من زاره زاره لیلا لیلا ایواره طبیعتم دواره لیلا لیلا بهاره روزی دو ظلامت و کیتا مهبان آراوا پی دلار چابتا ماچت کم روچی کستران شنگاری ها گهداری ناکی کابو مفرکه والله بزانم شنگاری چاوا کیره ده این مدر خال عزیز تو خیراتی پیره میره کشقه او دلشاد خیراتی دلشاد سر چاوا خال گیان ریز و صلاف نبر خیراتی دبو مچکن اگر ما دنگی خدای خال دبو مچکن نفتا منا دزن خال ثروت و سامان منا دزن خال لیکی چو پرت ما تعیین کن خال اوین زانکو خلاص کری ناشید آماناک شد عزیز من ام ده شول کوی ده معملا اینن ده شولی اینن ده گل کارو کری یارا بو مهمیا کن جوتگر نور ردین تما بگاوه مایک بتشتام بابت و نکریه تو درمان دلی لیلا نفتا منا دزن با به خیانت المنا کن ابا بنمالا بارزانی المد کرد آخامت تسلیمی ترک و عرب و فارسانا کن خال عزیز اسکام خیراتی خال رزدار لیلا لیلا ایواره هلیاتم منواره شرب را کجیه تو مشارک بوی نه والله نه خوده وکیله گوته میشه انا شو اره والله خیرات تدا نه یا خیرات ملتی تدا نه یا مبتنه یا مهمیا اره والله خیرات مهمیا تدا کیش که او باشه حال گیان چاو کی چاوم باوکه کی باوکم با قربان dass Sammys erster Besitzer eine Berufung اوه جا پیک و تلاخل شاشه بدن لایفی شیر کن و ده دیساجی این اثر خط بو دهات ابراهیم خلیل 6 میلیون دلار Bonbon. Beke and muss ich. on and 6 on. Millionen. Jetzt neu. Entdecke 6 Magnum میلیون Bonbon. دلاره 6 میلیار یعنی بسی میلیار 6 میلیارد دلاره بیکی ماسی چپه نویتن هویری بی بابتی و نکن که دیتا بلوکم خوده اوی بابتی و نکن بابت ازدیا نوکن همی برایت ایکین و کسی که چه گوتنه فلانو به و نگوتینه یا خواه برس کرد خوده وکیله سر بابت ازدیا از اوی بلوکم هر کسی بیتن اره والله به جای قیمتی بدتا خوب بلا جور داوید بی بابتی و نکن تشیار بند دلر زبایی بشتی آیان نزیک مای جبل بانگه رجدل کلان ساره باجا شبه سیمان دلر زبایی بشتی آیان شرکن لایفی شرکن مای جبل بانگه رشتلere kolan sare bajar zanare آزادی ای حاجی الحجی شب باش برای عزیز کیوی دوسکی هر دو چاوه تماشی کرد خب من هزار چواتی کیوی بلا حال من هجا چوانی سر من چاوه تماشی کرد سر چاوت من بلازم این همی خیرات سر من آسر بی سری و آسر با هر دو چاوه هاتم عزیزت منم
ويه نزار پیجان هات بابو نزار پیجان هات ایلا نزار پیجان هات خیراتی بابو خیراتی شیر کن بابو لایفی شیر کن بو حوالا فریکن سلاف ما مستاد کی بیدوست کی خال خودت پاریزید خودم همیا پاریزید کرد دل صوتی جاوت ماشید کن عزیزت منم این همی بخیراتن نزار پیجانی فولو کن بلا فولویت وی زیده بن Şahra tarihi kevnarım Eşin elem girti pırgadare Gotın zana birindare Lissemli andoş kurvadınare Şahra tarihi kevnarım Eşin elem girti pırgadare Gotın zana birindare Lissemli andoş kurvadınare Andori hevali zana Berkhidai kanı hivya gerilan Ahu bela vendimle Gazi derengha desma biçare دبسترانه بو نزار پیجانی دیاریه ویتاو کادا بچینه سرانه کا زوقی عرف خوده حال چه بابتت افشه به هنه به زحمت بابت زورن به ناخو فرگن صلاف کری به کی بی جا بتا ماچید کم قایدی سرسر من قایدی اوا ازدیت اوا هندک ازدیت هین پراستیجی یعنی دو غرامت مشکی جید سری دانینن بابت اثر مبت کن قصد سقط بیجن قصد خبرات بیجن سر به روش نزار پیجانی بابت ما برسر ازدیا بابو آخب نگیشی دبه من راحت بیجا ما یک خبرات بیجن بیجا ما یک خواب به قیمت کن بد مهاجه جینینه بس با بوچیوت کن یعنی بو چه خیره چه بوید دن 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 بگوه تلاخور شاشه بدن بابو برا بگوه خمابيني وانجي هلاد لساريني يا شو خوتم خوابيني اي وانجي هلاد لساريني مراين من يدين ودنيا لا برايت من يدين ودنيا به ازدی جیانا مشه برایت منه بابو شراب دواب ماشید کم همی عردام رو بید باش یه تنگیت خراب یه تنگیت رو گهداریا همی کسکی نکرد اره والله رو بید باش یه تنگ و یه خراب یه تنگ برای گیان کویه میلاد برا صلاف و تسجیلات بابو تسجیلات یا کی ویدوسکی سوسان راست بیشید به شاسوار جیان نابه به سروک جیان نابه نه سروک نزار پیجانی سروک کی ویدوسکی ره سروک نزار پیجانی نگاوه زیتین و پنیرات خود فقیری تلا خوش شاشه بدن بابو برا تلا خوش شاشه بدن ما کیری و کیوی ازدی کردن اره اولا کردن پا ما تا بگاوه عربی نویسایه بجا هندک بیجن امنه کردین اوجی آزادن که کو اره اولا کردن پا ما همی کردین نه ازدی کردن بسرمان جی کردن او فاله و گاول کردستانی جی کردن
هم همی کردستانی نه به جای که قبیل نکد او صحبت اکادیه چند روش مانه بو هل بجارتنا ما بگاوه بو 28 هیوه دوزانی 53 روشت مانه بره والله بگی و تلاخور شاشه بدن بابو برا بگی و بکنه 30,000 کیوی من گفت اگر تا ریکلام بو نوی نوی نکر با دابم نوی نوی بجا توش کربت بدانا بیا نوی نوی اللهی و باللهی بده ما برو خدا یا مای چاوا بیده هر هندک دجی برو بیا آقا نکشه باگل ورمالا اشتای زیه میسر اشتای زیه اشتا خالته مای مامته حتی بیت سرخط ده موی که دم هوا همیا بس بهنا خوب فرکن چاو کی چاوم باو کی بابم کامیران بتاسی هیوید کم سترانا پریشانم بیجه سیپانی خلاته بلا سرسر خوب بلا بخلاص بید جاماده دلته علم اما بی استرانا چه نابید دای که پیره کد ورزگارم کد او بیشه بلا از دل بیشم بلا بیشید از دل بیشم و بخو سکرین کن رو بلا روا تو سری باوگیر و رمالا بجی بو برای دیاریت بوتا دیاری Städtetrips und Fernreisen. Klingt ja اره والله تسجیلات کیوی دوسکی افکنیه جی دیاریه با حلاقه وای بابو خوده وای خوده اما خوینا من 100-200 تیتو چی تختی استرانه تیتن بیتاسی رنگیتا نازکیک یا تیدا ای چپه نوید دنگی من وقتی از رخنت گیرم نازکیات دا شورشات دا براسترانا اردوان زاخولی اوهو از گریام همی دنیای من ندید جحشه وکی گندی دمهاتی والله من جحش وکی وی ندیتینا بغیرتت وکی وی ندیتینا بشرفت وکی گندی دمهات و حکیمتیتی ندیتینا او باخلاقا و او همی او وانکارات کن اوید وگاول دشیمتی نکرن بشرفن إلا او فيديو چکن دا خازالی بوری نبکن من بو بیتز بی ولاتم دل شکستی مایی بیتیار آخو آبم وک خم آبی حضرت دبارینم آخش دردی و از دل پریشانم برا خاصيا مش استرانة كعبد الواحد يا لا والله بشتي فيدم بس بكينا 3000 بابو تلاغور شاشردن تلاغور شاشردن باوكم از ايجز بمختين تلاغور شاشه ندان از دردتا بجان نحاشا او جاشا نحاشا انا والله خال از يلك حاج باسترانة كيام ازجي ما تو باور کی از حاجه نکه مزدان مصر بگ و تلاخور شاشه بدم بابو برا هشتا و نکری 30,000 تاگه و پترش چنده و گله من اف اویدیا دانا اثر خودی وکیل کاوزا سحکمه بره بس دقیقه که به زحمت آی نه بس دقیقه که به زحمت بس دقیقه که بابو برا چاوه هوا ماشید کم بله پیگ و تلاخو شاشه بدن برای عزیز پیگ و تلاخو شاشه بدن خواهر کوچر تو خیراتی نتلت نسلاک بنستران عبدالواحدی نسا ولینی بلا بس دا استران خلاص بید یا عبدالواحدی کیش که کابجه پیگ و تلاخو شاشه بدن برایم برایت لایفی شیر کن برایت عزیز برایت رزدار چاوه هوا ماشید کم پیگ و از گله که باشم بگیره دلال
صلاح الدين خيراتي. بتاز بولاد دل شکستی مایی نیتای آخوان وای وقتی تو دیل بیش گوشت لیدید الله چند حشتت یا مدرس پریشانم تو باجارم بوی بتاز بولاد دل شکستی مایی نیتای آخوان وای حسرتان بارینی آخ دل پریشانم گناه بوچی هل بجارتن نزیک بون قایدی بوچی هل بجارتن نزیک بون و اب بنمالا دزو گندل وی کاری کرد على اساس دادنگی برایت میت ازدی بخوب کشن و خلدنگی خوب در توانا اوه مثلا اگه نش بخاطر حجی کرنا جاوت هوه اوه آخف نش من ورگیرم دلی من نامو ایش لما نبت افتح ماسنجر آزاد الهاجي بلا استرانا مخوض بچنكي مسنجر لابتوبي داتي تذكرن بلا خال سبتراوة الحاجي دلی نامو ایش دیش نکیدم ایش من دلینه ببیجی بوی ببیج قلبی و دل پریشانم خال بسیار بوچی شاسوار نایتا دوکه شاسوار یه دوکه مامو ما سیپان آمدی نه شاسواره ما آرام بسه نه شاسواره ما نورمال نه شاسواره ما اف حوال و دوست اف همی شاسوارن برای عزیز اگوت الله خود شاشب دن بابو برا بگوه ببی دل پریشان یونس خیراتی الله فرسرین اشتر و نظاما آخ دربی دل پریشان جودي بخيراتي جودي أبو محمد بخيراتي إن شاء الله يكمل جوابي تمام شتيان بلو فانكوتشر عزيزة مني خال سبحان بر شبرش دل من ناموش ببیجم وکی دنگش الله شيخ خيراتي شيخ يا دلال بدل بیتر إيه Axel Rossmann und bitte App 10% auf alles sparen. Sogar für aktuelle Angebote wie 20% auf alle Produkte von Wiggins. ده أم تشينكيري دموت تكني هميشم دمرن دموت تكني هميشم بيجبت الله الشاشة بدن بابو برا بيجبه
این همی بخیراتن سر من سر چاوت من سر آبی سری کلوواند که قربانی هوا بم خال و خال هوگر خیره هوگر برا اردوانی زاخو یکورو ما اردوانش کی ببین مدر مامو اما به سرتن سرایتن اما جه یک دانه سر دما تو دکنی همی ایشم دمرن این همی بخیراتم براین رزدار براین عزیز چاوه هوا ماشید کن پیک و طلا خوش شاشه بدن لایفی شیر کن همی ایشم دمرن تام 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 بینن من دکون مولد بشکرن دما تو دکنی همی ایشم دمرن بینن من دکون مولد بشکرن بربايك أزيمة بالبلال وحشدبن حميدا صالبهاري لما تدكني ياري لما تدكني ياري لما تدكني أهو لما تدكني بربايك أزيمة بالبلال وحشدبن حميدا صالبهاري لما تذكرني ياري لما تذكرني ياري لما تذكرني أهو لما تذكرني ده ام ده به ویدیو گیرین و ده اینا خدمتا هوایت هجا و ده لسر بابت خوی افشوه دی ساجی راوستین هود وید بحثی چپ کن برای خوب دنه پارتی و یکیتی آنکو پارتی و مالا بارزان بگ و یکیتی و مالا طالبان چت کن و چت بیشن همی گاوه که حست کن خلکی به امید کن حست کن خلکی به وره کن و دی ساجی حست کن هندک کارا بکن دا کو ملت دلسار ببید شهل بشارتنا اف گوتنا افروکه بربلا بوی الکردستانی و براسیجی کیفا منگلک هات چنکی کمیسیونا هل بجارت نبخو هات سرخط و اف بسیاره جه و بردفکا کمیسیونا هل بجارتنا هات اکیرن و گوتی هر کسی که دنگی خوب داته هر جهت کی یک حزب یک لاین یک کس جی نزانید ده دنگی خودا که در دنگ خونه دا که بشر نزانیدن لو ما یه آزاد به دنگ دانه دا بله تو برای خوب ده او بردفکا یا کمیسیون هل بجارتنت عراقی دی ساجید بیجیتن نکو چه حزب نزانن ام وکی کمیسیون جی ام نزانین که کی دنگی خود داده که و کی دنگی خود کیش حزبه بوچی بجید کس نزانید بجید چنکی هیچ کاغذه که هیچ فرمه که دنگ دانه ناوه هیچ دنگ داره کی لسر نینه واته یاوه اگر ناوه دنگ داره کی لسر نبید مثلا از چم دنگی خوب دمه جلالیا ما کیت زانید اوه دنگی خدای جلالیا کی ویدوس کیه کیت زانید آنتوب چی دنگی خوب ده نوی نوی و ناویت سرنینه که ایکی دنگی خوی ده نوی نوی کیت زانید کیه و جا دویتن تو و هزرو بیره بکی و و ترسش دل خود در بخی چونکه اف کارو کریاره بتنه پارتی و مالا بارزان یا کریه ترسک دل خلکه کی دا و بوزانیناته جی پشتی هل بجارتنا جی یک حزب نشد معاشه یک نفری ببرید یک حزب نه پارتی و نه یکیتی چاوت و به ندر نزانن کانه که دنگ خدای که اوی آخف نه شمن ورگرن افرو که بردف خود ناوی بچه که بزحمت من نزانم ناوی چیه لما دویتن ام باش و باش بزانین
اف ترسا لدف ما نماج اوروپا با برای خوب ده دو سه خاله که گله که گرنگن بوچی پارتی و یکیتی دویتن و ریا خلکی بشکنن دویت خلکی ترس بزورین نسر دنگدانه دویتن حتی بری فی گاوت گوته ایکی مثلا هکتو بشی سر صندوق دنگدانه لازمه تو کامیره گل خوبه تلفن وینه ایکی جی بگیری بو مبینی دا که اما باوری تهوی تا دنگ خدا پارتی بله افروکه او ترساجی نما بوچی چنکی تو يعني مش بدينا شبادي جيبو هوا الرونكر من قوت هوا براين عزيز تو دي چه سر صندوق آدنگ دانه نظام از ویجارت بیجن 100% تلفون قدغیت و باید جوربه تلفون ممنوعت و باید جوربه واتت تا مافی وینه گرتنه نینه تا مافی وینه گرتنه نبید تو دنگی خوب ده که تو وینه ناکی تو کسی جن نظامی تا دنگی خدای که اوه ایک یا دوه گوی خوب ده وقتی تو بیشتر کامیره جی هکر تو بشه کامیره بی آنجی نه ممنوع بیت نه قدغه بیت تو کامیره بی جوربه ده تو چه کی تو ده چی کاغذ خوب بی فرما خود بی و دنگ خوب ده پارتی و اینه کی جی بو بگیره و بیجا خطا که لیب که آنجی دو سه اردکا مورکه و پشتی اینگه بیجوانا من کاغذ کادید وید اف کاغذ من تک دا آنجیل از خلط بوم او عادیه هر ایکی ما فی کاغذ کادی فرم کادیه هی و دوی فرم داگیری یعنی ده مورکی ده مثلا ده نوی نوی بشر نزانید وقتی تو چیه لقی جی آن چیه لجنه جی آن چیه پاراستن آسایش آن بر بجرک بشتته بشته حالا هی من دنگی خوی دای پارتی نزانید او دفوان تا دای پارتی بس بن میزه و کاغذ آدی تا دای نوی نوی و اوه پیروسترین کاره تو جیانا خو یا ویجاری دابکی لدجی بنمالا بارزانی طالبانی اوه ترسا که اوه نما یعنی کو ایک بیجی جبرنده یعنی پروسی جی اوه درکه من وید گوتنا کادی بو ها بیجم یعنی اف کسی خوش پارتیه جی نکشه بو من پارتیه و آن یکیتیه باورش خوده بکد تو خودان عیال بی پیچه که تو وجدان خو سر خاطر عیال خوب ده کار سر خاطر وی فقیر و جاریب ده کار پیچه که مشک خو جی لقی نپجینه و دنگ خو تو پارتی جی بی ها دنگ خو نده پارتی دنگ خو نده پارتی ده جیانا عیالته 100% خوشت لیت والله و بالله و طالله ده معاشته زیدت لیت ده سلفت عقارات و بند ده سلفت زواج ایندان ده هاری کاری اینه کرن ده دامز راندن ایتا کرن ده پله برس کرن ایتا کرن خدمت گذاری ده پتر هبن جاده و کولانت مده باشتر و پاکشتر و سر و برتر بن هف کارت همی خود وکیله تو دنگی خو نده پارتی یکیتی افکار ده بو مهم یا اینه کرن تظني شد بما خالقه مصطح سليم خيراتي مصطح سرسري من وأبت من ندي تنجوين همي بخير بين سرسري من بجا براين عزيز براين بريس جاوي من رحا من بابي من خدي وكيلة تو دنگي خوب دايا بارتي تو گناهكاري خدي وكيلة تو دنگي خوب دايا بارتي تو شريك دزي و گندلي و خيانتا بارتي و يكيتيا 33 سالاني والله مروف دنگي خوب داتا بارتي و مالا بارزان خيرين آبيني والله تشويدي لايف نفكر بوچی ده شکایت التکم اسواست یا خوده وکیله من دویا شویدی اما از پیچک بهنا خوب بکم چونکه پراسی جی ماوی 24 ساعت دا 3 لایف بکرن هر لایف جی 2-4 ساعتی بون نه 1-4 ساعتی بو 2-5 ساعتی بون و 1-5 ساعت و نیف جی بو بخاطر چاوته بجا وقتی ما عجیب به حس کم پیچک ما هین پیچک دله هوا مبنا مینید کو از پاستی اگر از گلک بیم ده همه خسار جی کم هرچند ده گلک ایم بلا صار بم بس گوی خوب دنمن بس گوی خوب دنمن وقتی از بجم هوا براین عزیز جاوی من رحا من باب من دنگ خود نده پارتی بلا تو پارتی جی بی دنگ خود نده پارتی والله ده جیانات خوشت لید بالله ده جیانات خوشت لید خود سر شاهده ده جیانات خوشت لید ها و گوتنه گهداریامه بکه ورن داوان 4 سالا دنگ خوب دینه نوی نوی مانه کاک شاسوار عبدالواحد یه شوروش که تا هوارود که تا قیریب که تا گازی کاکه ورن دنگ خوب دنه ما دا خزمتا هوا بکم
براین عزیز شاسوارت بیت ورن دنگی خوب دن نوی نوی دا از بیم خزمتا هوا بکم ای باشه بوچی ام هما وی جاره دنگی خونا دینه نوی نوی بلکی کاد سحکینه کاک شاسوار عبدالواحد دیبو مچه کرد دیکرم کرد ورن دا دنگی خوب دینه شاسوار عبدالواحد و کاندید شاسوار عبدالواحد و بری خوب دینه اگر کیر منه هات برا اب خویت بجید اگر از کیر هوا نهاتم 4 سالت من هیچ خلاص نبویجی دا خوازا هل بجارتنت پیش وقت بکن و شقه کلمه بده ای بجا برای برایست بوچی ام گهداریا وی مرووی نکن مد از حد کم تبگم یعنی وگاوه بوچی ام مانه اویتا هر بو مچنا کن بنامالا بارزانی و طالبانی خیانت علمت کن هیچ گوری نکن هیچ گورانکاریه که نکن و با خاطر چاوه هواجی وکی استد گهم یعنی ایشالله وصانه بیت ایشالله گوتنا من نرازی بیت بس معاشه هیوا هفت بای بای گیله گیله معاشه هیوا هفت یه فرمانبر و ماموستا گیله گیله اره والله چون بریکا مسعود خود چو سرداوتی و خود بشر وقتی چند سرداوا مسعود و بشر نشیتن پارش سرداوایی در بخید خود خو اسفنی کا کریت و سرداوا ده که خو مشک جی مشک جرد نشم چنه وارا خود جرد جی خیر جنابینن خود وکیله مسعود مروفه که یه رزیله و یه طماعه و یه پیسه بو پاره اره والله خود سرشاده بره خوب دنی اده با هم میناکه که مسعود بارزانی بیشم دوزانی اف میناکه بو من یهات یا گوتن خود وکیلت ناف جرگی پارتی و مالا بارزان مکتب سیاسی دا اف صحبته یا چه بوی ده بیشم مالا مصطفی چایچیه که بو اگر یه خلط نبوم ناویوی گوتنه مام صالح اگر از خلط نبوم ناویوی گوتنه مام صالح و گلکی دلسوز بو ملا مصطفی و چایچی وی بو و جه باوری یا ملا مصطفی بو پشتی سرهلدانه جی یعنی پشتی ملا مصطفی جی هر مال دف مسعودی بو چایچی وی و بو خدمتکاری وی و مکتب سیاسی و جا کرت مسعودی و مالا مسعودی و اوهن میاد نیاسی سرهلدان هات و سرهلدان چو او جی هات عیال خو اینا هات کردستانه چند سال اکسر و چون نزانم کیره مسعود وی صدفت بینید بشته وره مام صالح توی چوانی باشی تو کی وی مام صالح بشته چه باشم بشته از حتی وگاوه پارچه که عردی هوا ندائمن حتی وگاوه مخانیک اکنینه مفلان اکنینه مبیوان اکنینه و الحاصل بشته دو باشه بشته حرسه که خود تلفونه که جوار گیره آن رقمه که بدنه بلا تلفونه که بکد بشته بلا بیت دف من مکتب سیاسی او ری که بدنه بیت تجربه باش نابی ویدا مکتب سیاسی و حرسه مام صالح چو مکتب سیاسی اوه حقیقته که ها اوه نکو دیعاته که بدید مسعودی وطنم مسعود مروفه که رزیله بو پاره نادت نابردد برای خوب ده یعنی اگر وی آزادیه دا لازمه مسعود بارزانی گود بایه کرد خو هر خان یکی بصد دفتر دولارا و بای 20 دفتر دلار جی بس ناف مالیه بو وی مروی کنته و بلاد وی امر خوی مایی بهشت که دا بشید برای خوب دنه لی مخابن کو وصانه در کرد برای خوب دنه وی آخفتنه وی گوتنامن مسنجر یه وکیریه وی گابه برای خوب دنه کابرا چی تا مکتب سیاسی گوته والا بجنه مسعودی مام صالح البردرگهی گوته بجنه بلا بید مام صالح چودف مسعودی قلم خوراکی هم یا زیده از بجمه مسعود جی پراسی جی مسعود جی گله که مسعودی قلم خوراکی هر راکی هر حزت خو کرن هر اینابر کاغذا خو لیک دا ورپیچا و دا مام صالحی گوته در قاسه دیوا پارا بو تصرف کن کیفاوی جیاد او جرابو چو در کوید چو در و نشیروان بارزانی کته برسینگی نشیرو کی دید گوته پای اوه مام صالح اوه تل وری گوته اره اولا تل کی وی تو نه دیاری گوته اولا مسعودی جواب مفرق کرد بو از هاتی مدب گوتی تشتک داته بو تا ویدیا کرد گو اره اولا کاغذ داف من یا گوتی با ویدیه با قاسه بخو هنده پارا ورگره گوته کا کاغذ خود داد کاغذ خدا به برای خودته کرکنی گوته مالاتا مام من همی گاوا صفره کش بیرد کرد
صفر کش بیرد کن بله خوب ده مسعودی بووی مروفه همین جیانا خو گوری مالا بارزان کری 5 میلیون دینار نویسابون 5 میلیون دینار 5 میلیون یعنی نابنه 40 ورقش نشیروان بارزانی کرد کنی و او سرابر بخط خو و قلم خو نویسی 5 میلیون کرد 5 میلیون او دابه و تدهر و سر نویسی جی که اوه نشیروان بارزانی من نا اویدی کرد چون 5 میلیون اوی بصرف کرد بری خوب ده یعنی وی رزالته و بی روشتیه نورمان خیراتی سرسری من نورمان دلال ادویم توشی چو بویا سلیمانی انتوهات یوه ایم خیراتن یوید کم سرکفتی بن و سردانکا سرکفتی بیتن منزانی کو گنج و جحیلت بادینانی چوی نسمینارکا سروک شاسواری مسعود بارزانی وی گاویجی خود وکیله و خود وکیله 100 سال دی بورن یک سنتیجش ایکی ور نگیرن مسعود بارزانی کرد خودشن وی ملتی بخودان که به یک قطره نفت فروشن هوا باور کرد بله بری خوب ده مسعود بارزانی پارت هیوا هفت جی نیوکا پارت هیوا هفت جی یه دزین و یه تخاری تازانی چند بمته نیوکا پارت هیوا هفت جی یه دزین و یه تخاری راستی جی اوه به جا اف گوتنه خود کاراس او کی بو من بیا اسوی هما اویدی کم اوید بجی دروه من تلاخوله دا که على صد بین ممایی که تو شرف که ید بشته من دروه اون بین ممایی که بجا تو بری خوب ده 600 میلیارد دلار هنه اره پتر والله پتریت هین خودی وکیله مسعود بارزانی و کرد خوش 600 میلیارد پتریت هین والله و بالله و طالله اره والله بری خوب ده براین عزیز براین برز پشتی هل بجارتنا هیچ کسک معاشت نابرید هر دنگی خود نده پارتی افرو که جیانا ما دیتا گهورین هگر ام دنگی خود ندینه پارتی هگر ام دنگی خود ندینه یکیتی ام گهداریا وان کاندیدت یت سخته جی نکین اوا کاندیدت یت ناوی سر بخو پراسی جی بنا چند دفتر 600 میلیارد و راما نا اینه حساب کرن مامو نا اینه حساب کرن بنا تظانید بنا 6 میلیون دفتر بنش پترش می 6 میلیون دفتر آجی پتر تظانی بنا 6 میلیون دفتر نزار چند میلیون دفتر اما نا اینه حساب 600 میلیارد دلار تو وگاوه کردستان اش قرولا نش زاخوش قرولا تو تخت که عرد حتی خانقین و مندلی و بدر و جسان تو که تخت و تو که عرد وان 600 میلیارد ده سویس رای که سروی آخه آوا که پا 600 میلیارد سویس رای که ده برلین آوا که سرویره تزانیان نه هند پاره که مزنه اوی گوره و گرانه نا ایت اهجمارتن تزانید بنا چند تریلیون نا بنا چند تریلیون مامو 1000 میلیارد بنا تریلیونک بجا اوه 600 میلیون یعنی نیف تریلیون ویوه اوه تا چه بو ترکا هیا بجا بگاوه مگیرش خود چه کرین دا بجا چینه ترکا وگاوه براین عزیز براین برد وقتی ام وگوتنید که این اگه کمیسیون هل بجارتنا او جیال پشتامه و تشتش همیه خوشتر افروکه دلیمه پی خوش بوی گوی خوب دانه تشتش همیه خوشتر و افروکه مخاندی و من گله جیبو هم گوتن و هم نویسان دو سه مصدرها من دیتو مخان کمیسیون هل بجارتنت عراقه داخازش محکمه فدرالی کرد که اوانا چند هزار پولیس و آسایشا عراق دویتن او پولیس و آسایشا عراقه داشینا پولیس و آسایشا بنمالا بارزانی و طلبانی جافدریا صندوق اندنگدان بکد دا کس دزیا نکد صلاف سرچاوا خلیل سندی بخیراتی نزانی اوه کاره که گله که پیروزه سکه اوه او آخفتنه اوه او گوتنه اوه هر رو مدگوته هوا جواد دیم که بخیراتی خواب اوه او آخفتنه اوه مدگوته هوا پارتی نشد دزیاب کرد برای خوب دنه باورش خوده که افرو که یعنی از درکت ما ناف باخچه کی و دو حوال جی هاتن ما پیاسه کر پیگوه یعنی از من بوانا گود دلیوانا
یعنی هند فره بو کیفوانا گلک هات گوتم خودت بری 2 سالا جی اف گوتنت گوتنمه تا بری 2 سالا جی اف صحبتت کرد و بری 2 سالا جی هات وای لایفی دا من یا گوتی هوا پارتی نشه دزیاب پارتی نشه دنگ در آب دزید پارتی چپ کت تعویزا 800,000 دنگانا کرد برای خوب ده اف 800,000 دنگه جید کیره دانه من یا گوتی هوا گلک جارا براین عزیز براین برست پارتی 200,000 دنگت مریا 2092 حتی 2018 کرنت صندوق دنگدانه دا 200,000 دنگ پارتی 200,000 دنگت اف هوال و دوست و برادرت 92 حتی 2018 هاتین اوروپا پارتی 200,000 دنگ کرنت صندوق دنگدانه دا پارتی 200,000 دنگت کرد سوریه و باکور و روش حالاتی کرنت صندوق دنگدانه دا ویدی ماهی که شنیکا کمیسیون هل بجارتنت عراقه داخوازا ناوت هزت اولهیه کرد هزت امناهیه که پولیس آسایش اولهیه پاراستنه زیروانیه یکی هفته یکی هشته و حتی دیماهی که برای خوب دنه 400,000 دنگ بو عراق فره کردن عراق برای خدای هر اکیب 2 دنگای فره کردی هر اکیب 2 جاناوی هات یعنی وستان 400,000 اوانا 200,000 دنگ ید بو مسعودی مسروری فره کردینه و اف 200 جی هات نسر 600,000 دی واتا 800,000 دنگ پارتی ید و بو تو زانی 800,000 دنگ چندن او 40 کرسی کت پارتی اک جاری نمان تو زانی چند به مبرای خو او 30 کرسی کت پارتی اک جاری نمان پارتی چند کرسی کمینن 15 او 15 جی بسخته کاریه اینان تازانی نه سخت کاریه اینان برای خوب دش وی 15,000 وی 15 دنگیجی باوش خوده که پترش 5 ساده او دنگیجی سخت کاریه اینان بنمالا بارزانید زانید افکار ساته یا بسرد هاتی لو ما نویرید هل بجارت ناب کرد شاسوار یکمینه اکید یکمینه بجا برای عزیز که دوید ام هاری کار بین دوید ام چاوا هاری کار بین ام دنگی خو کینت ناف دنگی اگدا بی دلی وی کوکی ولکانه که و ولکانه سر میزا هل بجارتنا ام ناف جاوید بنمالا بارزانی و طالبانی و پقینین اشکر بتوادا بچین دنگی خوب دینه شاسوار عبدالواحد و نوینوه شاسوار عبدالواحدش کر بدواندزو گندل و خائینا داب که این نسروک کردستانه اوه بیروسترین کاره ام بخوب کرد اوه بخو ها نبو شاسوار جی بلا بیت ببیت سروک کردستانه بله امدت مستفید بین بلا او سروک بید هکه خدمت آمد کرد سروی سری سروی جاوی ده ایت و ید بیجیتن باب من برای من ورن دنگی خوب دنمه دا خدمت ها بکن بس باوریش واندزو گندلا کرد بس باوری واندزو گندلا بینن بس دنگی خوب هر چنده او جد زانید و تو جد زانی و اجد زانم پشتی شر براکوشیه ملتی دنگی خو نده بنمالا بارزانی و طالبانی بله اوانا حتی 2018 جی دنگی خلکی می دزی شف باش سرسری من دینو هات دینو انشیار بی دینو بچیکانه اویدی که عیجز نکه سرسری من گلب خیراتی بجا تشت سرمه پیدوی چیه یا سرمه پیدوی که ام هگر ما ام حس کن جوا قیرانا خلاص بین ام حس کن جوا درد سریا خلاص بین ام حس کن جیانا مو عیال مو دیکو بابت مخوش بیتن ام حس کن که کسک نه اجاره کادی پارت مبدزی ثروت و سامان مبدزید و مالا مخراب کرد دویتن ام پک و ناف خلکی داب گرین وکی کادرا وکی خوبخشا و بیجینه گنج و جحیلا پیر و بشیرا کچ و کرا دنگی خوب دن شاسوار عبدالواحد دنگی خوب دن نوینوه دنگی خو ندن بنا مالا بارزانی و طالبانه داکو ام پشین جوه جیانا پیسو و بریمت جدست بنا مالا بارزانی و طالبانی خلاص بین قرطال بین باب من برای من عزیز من جاوه من دویتن ام وی جاره
و جاره ام طولاخول بنا مالا بارزانی و طالبانی بکن دوید ام و جاره مفاجعه که کردستان چکین ات هست و هزر و بیرت مهمیادا نبید دوید ام و جاره مفاجعه که کردستان چکین والله و بالله و طالله از بخوا بیجم چی جارا شاسوار نابید بجا زاخو سندی تو اد بیجی تو جی کویله که بنا مالا بارزانی آنجی تو جی پاراستنی مالا بارزانی تدویتن دل وانگنج و جحیلا بشکنی بله از یل برسینگی تمامو جبیر نکه مجی جبیر نکه چونکه از بدلی 2000 کسامه هگر بگ و باغون از باغون بدلی و 2000 کسا گوتنامن پترت خوتن چونکه اف بلته اف آزادی خوازه اف فقیر و جاره اف ظلم لیکریه یدگهشتین قناعته که اوام از بیجم تنه او برجواندی او از بوام بیجم ایسکان کردی از دکم بیم مایکه تو دکی بیم مایکه تو دکاری بیم مایکه کویله زحفن کویله ده هر هبن کویله ات وقت صدامی جدا هر هبن وجا وقت ام بحثه وقت تو برزیب خلقه کی که امامو ده برزیش بتجی اتکرن خالص سندی وقت تو بیجی از باور ناکم فلانتش چه بو ام فلانتش چه نابید شاسوار نابید سرو که اگر توش پاراستنه نه ای تو توش کیوته و اگر دلتنینن اف آخفنه تو لایف من دا چت کی هر بخوت لایف برزه کی حاشا خبرتا وکی گندی دم هاتی هر نادف گندی ملی خوب ملی گندی به اخلاق بنن تازانیانه ارم کاکو انت نفیدر که چطا اختین هین الگور هزرو بیرت منبن انت ندف ما چم برای برس سالار گیا تو بخیر بی عزیز منی زاخو سندی خودت جی پارزید بس دیو دل ملت خوباخ و گنه یک آخفتن جی تل برجواندی ها بنمالا بارزانی بکی والله و بالله و طالله تو بی ازبم کی بید خیرش عیال خونا بینید والله و بالله و طالله هر کسی که گوتنه که ات برجواندی ها بنمالا بارزانی و طالبانی داب کد وی چارچو وی هل بجارتنا دا وی هوا هل بجارتنا دا والله و بالله و طالله تو خیرش خونا بینی توش عیال خونا بینی توش ثروت و سامان خونا بینی توش دیک و بابت خونا بینی و کسی خیرش تنا بینید بو چی ام ظلمت سرخو عیال خو مالا خو بکن بو یعنی اف ظالمو و اف خائنت هنه هم می کارکید کن اوشنیکا ام بچین به کویلاتی پشتوانی ها بکن گونه هک آمازن برای برس ای بک آمازن برای عزیز لازمه ام بزانی کانه ام کینو ام بزانین چبومه باشه برای عزیز از حزناکم گوتنکا سقط بجمه ایکی بس هر کسی که پشتوانی ها به نمالا بارزانی و طالبانی بگیرید بلا باش بزانید ده برسه وکا گلکا دجوار شکی ویدوسکی ورگیرید اوه آخفنه این همی بزانن هر کسی که لایف من دا بروانیش به نمالا بارزانی و طالبانی بکد بلا او باش بزانید او ده برسه وکا گلکا دجوار شکی ویدوسکی ورگیرید بجا براین عزیز شیخ علی بخیراتی بجا دمه ام بین سر لایفی و وانگوتنا بکن و بیجینه هوا برایم برس باب من عزیز من جبو خاطر عیال خو هر دنگ خوب ده شاسوار عبدالواحدی تظانی بدری بخیراتی سر چاوامان خیر و سلامت وقتی تو حش عیال خوب کی تو حش کچا خوب کی تو حش کره خوب کی دوید تو بچی دنگ خو نده پارتی و مالا بارزان دنگ خو نده یکیتی و مالا طالبان دویتن تو باش بزانی او 33 ساله اوان نهلاین ام بین دولت او 33 ساله بنا مالا بارزانی نهلای ام نانکا پرحتی بخوی او 33 ساله بنا مالا بارزانی و طالبانی نهلای کرد ببنه خدانه همی مافت خو بجا برای عزیز برای برز امجید وید پیچه که عقل خوب دینه کار او گوتنا من نوک کویلات یک بو شاسوار عبدالواحدی از سین دخم بو هوا و از جار کادیجی بو هوا سین بخم و هوا قرآن پشت من شاسوار عبدالواحد وی خیانت المکت او بنا مالا بارزانی و طالبانی المکن ها اف آخفنامه جی ده چی تتیوتو به من دا و ده حتی يجي من يوتيوب دا خو از خوجي نشب جبم هذا وصا كما تدا شاسوار عبد الواحد جي بخيانة المبكت او
خدا نکد و من باوری جینی نکو بکد و بنمالا بارزانی المد کد و بنمالا طالبانی المد کد ها از دیم ها هوسا چه والله فال سر مسعودی کرو برازای و جاشات یاوات گرم هوسا از دل سر شاسواری جی رخنا گرم و دلای فال سر بکن اوی آخفنش من باور بکن اوی آخفنل دفخو سکرین بکن اوی گوتنامن جی بودیرو که وکی شاسوار خود بجید بودیرو که بهلن بله دویتن ام شانسا کی بدینه که شاسواری برایم برست دویتن ام دنگه کی بدینه که شاسواری برایم عزیز چنا بیتم ام اجدف خوب بجین والله شاسوار بکر بنایت والله شاسوار نشد دست حالاتی ورگیرید والله شاسوار نشد خوب کرد اف آخفنه پیچن اف آخفنه کلاسیکن براین عزیز اف آخفنه تا به قدر و به قیمتن دویت تو ایکی تجربه کی دویت تو ایکی بجربینش نیکاب زانی کانه شاسوار دب کرمه ات آنه ده دنگی خودی نه شاسواری بگ وده چی نسر صندوقه او بو شاسوار عبدالواحدی دنگت خوب کم کین پاشی اگر شاسوار کرمه نهاد ده تلاخور کینه نف جاوی توی را ما از مسعود بازانی ناترسم شاسوار کی از جب ترسم و جا از بیم دل دهو که جی رخنا شاسواری گرم خیری بخیراتی کر خالد سرسری من یبید که ام تو مال و عیال به باش بی دویتن ام تجربه کی بدینه دویتن ام شانسا کی بدینه دویتن ام بیجین دویتن ام شاسواری تجربه کن تعقیب کن او خو بزار آوای شیرین سورانیت بیجید که ایمه هاتین خدمتی ایوه بکن ورن تاقیمام کن ورن دگمام پی بدن بکل کی ایوه نهاتین شقیق من تهلدن و با آسانیش دتوان شق من تهلدن والله راز بیجید ای والله جامیری راز بیجید تو زانی آخفتنه که گلکا پیروز یا های مدوید با هوا همیا بیشم و خاصتا اف گوتنامن بوان کسانه اوید بیشن ام پارتینه اف آخفتنامن بوان کسانه اوید بیشن ام پارتینه و اف آخفتنامن بو پارتیا و خوب دمن خود تو پارتی جی بی سر خاطرا گهورینه که برف باشی بو کچا خو بو کره خو بو خیزان خو بو جنکا خو بو دیکو بابت خو بیجاره دنگی خو نده پارتی همه تو پارتی جی بی همه تو کادر اندام لقی جی بی همه تو کارگر لقی جی بی دا کو گهورین کردستان دا بیتا کنم برف باشی و جاره دنگی خو نده پارتی اگر گهورین نهاته کرن پاشی وره بیشه خالکی ویتا فلان روشه هو گوته آخفناتا درو در که دا افم جاره کادی پیک وبچین دوشی شاسواری دنگ آب ده بره ورن دا کو ام جبو خوشکرنا جیانا خو مالا خو عیال خو دنگی خوب گهورین از گلک جارات بیشم و آخفنه و از داخوازا لیبورینش وان جنکات کم اوید عیال نبن یعنی چید بید 14 سالات جنکه که بخوبینی خود عیالی نداده هر چند ایت ما اوه بونه 33 سال 33 سالات تو جنکه که بخوبینی تا عیال نبیدن اما ده تو ده بیشی بابو داب چه بخورشن که کادی بینم بلکه خود کرکی آنکه چکیب دادم ما هنده عیال رشتک بیت مکبید بابو من عینی صحبت شاسوارد بیشید بابو اینه اوه والله و بالله و طالله اوه 33 سال خوده چه عیال نداری نمده ورن ممارکم بابو ورن دنگی خوب دنمه بیکو بخیراتی نزانی نه ایده ورن دا دنگی خوب جارب دینه شاسواری براین عزیز بلکه شانسه ما خود کرکیب دادمه ادوارن دا تحقیق این براین عزیز ادوارن دا تحقیق این براین برس ادوارن دا شانس اکیب دین خو هما اوید بیشت از پارتی ما اوید تیت سر مایکی و خبر راشید بیشت من بلا شانس اکیب داتا خو بیچاره دنگی خو نداتا پارتی تازانی نه بجا براین عزیز براین برس دویتن ام شانس اکیب دین خو دین عیالت خو برایم برس ام دوید شانس اکیب دین مال و حیات خو چون مسئله وان روژای کیتی هاویت مسروری فیلم یانجی راستیه من ناگوتی هوا و شاسوار عبدالواحد خوشی گوت جامعی بیره هواتت برید 3 هیوا و 4 هیوا و 6 هیوا و ساله کیجی من یاگوتی هوا پارتی و یکیتی مالا بارزانی و مالا طالبانی هر گوتنه که بکن حتی 20 هیواده حتی کنگی نه 20 هیواده چونکه هفده هیوه ده هوا هل بجارتنا راوسیه هفده هیواده
سه روژا دو روژا ده بهم ودان بیت روژا سیه ده خلق چی دنگ خودت حتی و روژه حتی هیوا حتی هفته هیوا ده مسعود مسرور نشیروان فاضل میرانی الگل هشیار زباری قبادو باولو و سعدی پیره و که اف گلیشه دیه دیف را همی چه بیجن دروات کن چه بیجن بره واجیوی راسته همیش بو هنده هوا هل بجارتنا ما هواش بیر کرد دهی بو رواس فایقه گوتا پرلمانی دا گوتی عیب نکن گوتی یا ما بو هوا خوابانده نگ بو ما شر هل بجارتنات کرد بو هنده دا بخود دنگاب دست و بینین و ما این خوابانده نو هوا دنگ خودامه ملتی دنگ خودامه و ما 20 سال سالات ورگید هرم بخود 4 سال دی وجا بخود پیک ورن عزیز من پارتی چه بیجی دروات کرد پارتی چه بیجی دروات کرد یکیتی چه بیجی دروات کرد اوه چه بیجم بره واجیوی آخفت نراسته باب من برای من عزیز من اوه کویلکی دیجیت ابراهیم ناوی ابراهیم کویلکی دیجیه بنا مالا بارزانیا خدا اوه کویلاتی بکرد او دشیتا بنی جه پیلا وارین تخاره او گوی خودت عمل جه پیلا وارد گوی خودت عمل وجا براین عزیز هل بجارتنا کرکوک دیاره هل بجارتنا کرکوک دیاره هل بجارتنا کرکوک گوی خوب دنه اف گوت نجی گلکا یا ادی بها وی گورینا کرکوکی جی بحث کم بوچی نوی دنگ نه اینان کرکوک اینان یعنی دنگ توی زیده جیبون بس وکی پیدوی نه اینان برای خوب ده کرکوک هرما کردستانه دو تشتش اردی حتی اسمانی جگ جدانه بوچی گوی خوب دنه الکرکی که خلکی کشا گازینینه گاز تیتا بر درو که وی تانکر گازه تیتا بر درو که برمیلا 200 لیتری دته 30,000 تا 35,000 نزانیان نه پارتی و مالا بارزان الهرما کردستانه برمیلا گازه دن سر 200,000 دا خلکی یه کرکی که لترا پانزینه اب 400 دانه اب 450 دانه یا محسن و پاقش و بجینا تو دل ناده که سیاره خودا بلی دفمه 950 دانه خلکی کرکی که معاشوی 25 هیوت تسر کنتویوی باب من برای من بلی کردستان ما افکیشه تا این معاش دجا 6 هیوان دجا معاشک ندا خلک کرکی که هیچ کشن این الگل پارتی ویکیتی اوا ساکه اوا الکرکی که خلک دیسا وگر یایه و 8 کرسی بو پارتی ویکیتی اینان 7 کرسی اینان گل ایکا کوتا بونه 8 او کربو کینا ترکمانت کرکی که دا خلکی جارکادی دنگ خدا جلالیا کربو کینت عرب شووینی دا خلکی دنگ خدا پارتی و یکیتیا 7 کرسی که اینان گل فلاکی کوتا بونه 8 کرسی دازانیان نه بله مل کردستان الهرمه ما کشا گازه یا هی ما کشا آوه یا هی ما کشا کاربه یا هی ما کشا موالیدا یا هی ما کشا خدمت گزاری یا هی ما کشا معاشا یا هی ما کشا اخلاقی یا هی ما کشا حشیش و تریاکا یا هی ما کشا قحبه خانه یا هی ما کشا قمار خانه یا هی ما چه کشا ود بیجه همی کردستان یتین و مالا همی دست مالا بارزان دا بوده دابین ناکن تو دچه سر صندوق دنگدانه تو کیش اخلاقی ده دنگ خدای پارتی و مالا بارزان تو چه سر صندوق دنگدانه او کیش وجدانه تهی تو چی دنگ خوب دایه پارتی و مالا بارزان تایگر بخیرات عزیز من کرکی گلک تشته کی فرقه افرو که الکردستانه اف کیش همیم یلگل پارتی هی بس اف کیش همیم الگل نوینوی بشاسوار عبدالواحد نینه و اوه حقیقتا که مهمیایه و دوید ام باش و باش به حقیقت تیب گهین ام بزانین بلا ام نه اینه خواباندن دست بنمالا بارزانی و طالبانی بنمالا بارزانی و طالبانی چه بیجن دروات کن نه اوه 33 سالای درواتت کن ما نه عیبه ام باور جب کن ما نه شرمه ام باور جب کن شنی گاوه یه بجنه برایت میت ازدی ام ده شاریا که اینه ناحیه شاریا ده که اینه ناحیه ید بجنه
فرمانبر و ماموستا ام ده قطعه عردی دینه هوا بلد سر ماده 140 دا ماده 140 دا قطعه عردی بشش ورقه و ید بجنه تا هکر ما قطعه عردی داتا دوی تو تاپو کی اگر تو تاپو کی تو ده اگر تو قطعه خوب فروشی بشش ورقه بله اگر تو تاپو کی و تو 16 ورقه ده مسرور بارزانی که سردا و ده فقیر یه محت المای کروی الزامکو شهانه یا بریتانیا تخوینید و 54 دفتر دلاری حیوانه مصرفی لازمه ام هنده پارا بدینه کرود ویت ام شرمش خوب کن کرود ویت ام عیبش خوب کن کرود ویت پیچه که عقلی ما هبیتن پیچه که عقلی سر خدا پیچه که وی عقلی بهجینیم لرزینیم پلوینیم لازمه ام بزانین که اف دزو گندل و خائنه سر 33 ساله متخابینم برای من سر 33 ساله من رزیل کم باب من کردستان خر کرا قحبه خانه خریت مالا بارزانن او قحبه خانه کردستان خر کرا قمارخانه همیت بارزانی نه کره لقمانی نویه مالا مصطفی برازای مسعود بارزانی چند تریاک و حشیشا دیتت کردستان دا خر ریکا سیداد بارزانی تد برای مسعودی او کلی پتک پرخ و میگاوا اوه نافچاف گره یه تو هر حسنا که گوی خوب ده تزانی برای برس دویتن ام بزانین که اف تیلا و طاجیتا بس سنوره کی بودانین ام دوی هل بجارتنه دا آستی کانی ازوی ببینم وعد بیت بس از بزانم اوی برزیه کر بیتن او ما نده نویسیده و بلا کشانی نه آستی ناوی دا دامن درسته اگر برزیه کی بکرد دوی بلوکه من نده میود کم جا سیوید کم کسک شوه برزیانه کد برایم برز هر کسک شوه بسیارک جه بید بلا بیتن بسیار خوب کد هر یک شوه پیشنیارک هبید گوته نک هبید آخفت نکا زیده تر هبید شیامن یا گوری نکا زیده تر هبید گل هزرو بیرت من نبید هر کسکی آزاده بس هیوید کم امید دکم ام رزل اکودو بگیرین کانه که زمان تداخوا زمان گیری والله نزار پوریو نزار پیجانی جی بلا بید و ام ده گهداریا اکودو کین و ام ده بلا ام بزانست و زانبون بی ترانه و آخفتنت که مو سقط دانستاندن گل اکودو کین خال زمان تو بخیراتی خال زمان صاحبي براي كيفي سركفتي بيشالله چه هیا بو ما بيجي برای برس خدي اخفني تحر حمود دروسن بويا شاريا مقداراتك بله او ما الشاريا تساكي خال زمان الشاريا ما نفت شاريا بكنا ناحية ما دفت او كتو كرت ميل شاريا بين دا مزراندن هم گلك زانكوا خلاص كري اره بري خوب ده چند فقیر و جار الشاریا هین چند کسید بشول الشاریا هین معملک الوی دشت آوا کر باید اما بلا چه رنگ معمل باید 200-300 گنج و جحیل الشاریا لی دامزران بانب معاش کد بانه او 200-300 آیله دا پی اینب خودان کرن من نوی شاریا بکنه محافظه جی من نوی شاریا بکنه ناحیه و فلانو ببان جی اوه وان گوتنام اتخابینن خلکی شاریا جی تخابینن دروت خابینن برای برس لو ما دوید ام قد باور جنگین که اوکینا و چد کن و چد بید فرمو ببورم تو قطع کریم عادي براي كيفي معنا افا انتخابات نيزيك بون او دي في الشعب يخون و آره خود خود تا کومنت کا جانو بگیری بس خود او کلیپو تا بوم فریکری اسندی تیم نو بیلدر بله دنوكا او كتشاب جد خلق شارع حمو سر بنا بزا دنگت خو بدن ويا دوي بو شيخان خدي وكيلة چل شارعات كان هول شيخان شتكن اف ایز دیت شیخان دانو که چو جیان و چو حیات میل دست پارتیا دا راستیش تنوید از خلقی ویره ما از همو چشتی زانم خودی وکیلا هی گداراتش بکت تیند گرن گوداریا متیت شد که؟ ای بیتت لایفتش دا تیند گرن خودی وکیل بد راسته تو زانی وقتی تو برای خوب ده ایزدی خود سر وقتی صدامی پتر ظلم لیت ها تکرن بوچی یا ایکی ایزدی کرد بون و ایکی کرد ظلم لیت ها تکرن یا دویجی چنکی نه بسرمان بون ظلم لیت ها تکرن و اف ویگاوی یه تن
بيجم ازدي كردت رسنن ازدي برايت منا ازدي برايتها باتا بوشي ازدي تسليم داعش شكر صح ما دام ازدي برايتها باتا بوشي ازدي رزيل ورسوا كرن كان باوا ما دام ازدي برايتها باتا بوشي وقت 2 سال بسر هالبجارت ناوه بتشني كاوره بوما شارياب که ناحية وكا قزاجي بس نكوت هوا هالبجارتنا دا ودا تو خلق شاريا و منطقة و گند دورو بر بخابيني داكو بين جاركادي دنگي خوب دانتا پشتي هالبجارتنا جاركادي تبشي ورا زيل كي اف گوتنا اخفتنتا خد دوت برايت ميت ازديجي نه خاپاندن هشیار بن یعنی دوت هنجت ناف خدا و بین وقت گوداریا مجد کن یعنی ام ناف خدا هندک گوتنا بو اکو دبکین داکو ام بزانین ابت هنه يمت خابينن ابت هبتنه بودزينا دنگي ما ابت هنبتنه يتن داكو 4 سال ديجي سرما ببنه ده صالات و جارك هادي ظلم المبكن غدر المبكن كيكي زمان بالضبط اخفناتا جي خودا يدرس برايكي في قاسم شاشو تشتكي غلطة قود بو حمي بارتي سببو تخريب وخي چار بيجن مدفيد ام قالك حيش بين اخفنا اخر نه درسته اوان هوكر ايزديك نو كنا ما يتوان كامبادا همو يتشوين همو فان بارتيا اف تخريبا كر قاسم شاشو اخفنا كتشكوك دا بخوكر بو سبارت او بارتي نو برنت شوف تخريبا نيفكا ايزديا وبصرمانا دا تشي بالدهوك وزاخو تايبتي راسته توزاني خاله يه زمان گوتنا قاسم ششوی گور هزرامن بلکه از شاجی بلکه خلد بم گوتنا قاسم ششوی اف هزره کر و پارتیا گوته قاسم ششوی به گوتنه که فلان گوته قاسم ششوی به گوتنه که بو داگیر کرنا یا برواری بالا و گلیو سندیا اردوانا آنجی پترش 5 ساده آخا یا محافظات دهو که داگیر کریب دسته میتا ترکا و جندرمن ترکا و داعشا به تشبیر کرنش لای خلکی ماوا بس نای تشبیر کرن اول یعنی اوت هنه قیران لدیف قیرانه بسرمتینن و یت بورینن هر قیرانه که او کش شادی به قیمت تره دا که امیابری وگا بشبیر بکن اوان گوتن و آخفتنت هنه او همید لای پارتی و مالا بارزان بد پلان کرینه باور بکن بالضبط برايكي في اف ملتين نفستيس نظام دي كانجي شيار بت مانوكا بدي دهدقتا قوتي يا شيخ سواري قوتي اكا ايكي 6 على زوجي بتبشي كرك نشا سواري نقول يا ما او منام قلت يا نشا سواري جامر قلت يا جامر شيخ سوار بل من غير سلاف ويش بله انسانك اخفتي خرد بنجيدانا ما بري يا اكتوبر 2017 بو چند بو ما اخفتي خرد بنجيدا بو ما حمو وصانا قرت بله والله اخفتي از دايما از قلق برد بمقدارت كموس ايويما بس 33 سال بس راستيش اف شعب الرازيل بو طيبتي ايزدي راسته وصايا والله خود كيكي زمان والله اثبت حسيم ساكي از چويما ارمينيا از چويما جورجيا از چويما روسيا از چويما اوكرانيا از چويما وان ولاتا هميا ابت برايت ميت ازدي و ارمني وقت الفرمانا 1915 روینو چوینه وارا من دیتین تزانی چت گوته من خود وقتی از چوما مالا و کردیا که پاکش و بجین تا خفتم کر نگیری بو زمان من چند خوشه چند شرینه و جحیلت وانا ظلامت وانا روشنبیرت وانا گوتنت منت کردیت نویسان مثلا گلک گوتن هنه پول دفوانا برزبوی بون نافوی ملت اوت نافدا بكرة أو زمانه وقت متقولن دا بيجن شمعنا دا بويا شرع كم أوان داشني كا بيجن أو بروسيد هود بيجنه أم أرمني زمان أرمنيا هود بنت نوستان كرنا كردي أخو بقوات أخذ كرنا جري وانا تقولت من كيفي أم حست كين باشور كردستان ببيت دولة دا أم وجرين سر آخاخو اوانا نت گوتی روش آوای کردستان آنجی باکور کردستان آن روش حالات کردستان آنجی باشور کردستان اوان گوت دولت که کردستانی مهبید لکیره بید فرقنینه ام ده اینو ام آخاخو ولات خود زانین
خود کیر نگیری بوان گفتن و آخفنا خود سپیده حتی ایواری امت رینشتی نخاره يعني من قالك جارات فيا أدرك من نتهلت قلتي أم حس كين تتني بوما باغبي أم حس كين تتني بوما السر وسع كردستان أي تو شو بيجي كردستان شواه يعني مقول بايز مسعود بارزاني سروكه كي هجايه مقول بايز مسعود بارزاني چابدريا بيشمرگه كات مقول بايز مسعود بارزاني كوريبي مالا مصطفى هاتيا دفوا ها صادت 45 كذا كي ماشي يعني شنغاري نفروتن ازدي نفروتن كرد نفروتن ملت رزيل نكر يعني بروسيجي اف قوتنتها وتشتكي دلي خدا من هيلان من هاد فيا قوتنا بكم دلي مهلم من هاد فيا قوتنا بكم او دلماي بمينن من هاد فيا وان قوتنا بكم او ج كردات يا خو دل صار ببن نخير من نقوتن ومباشيجي بحثي كردستان بوات كر ومتقول روجك دقيت ام همي بيك وده بينا خوش ببرايت ايكول اخا بابو قالت خواه ده بينا ولات و بينا دولة خده برای که وی آخفنه تحمود بنا جينا و درستن و خده وكيلا الوی کردستان حمو بیا مافیا خده وكيلا 2008 او صبحي نيروي اش سيميلي باب زانم تعدق بابي مكر اوی وقتی 27 مليون 28 مليون جبابي مستاندن بابي مدو صالات آسایش دابو او صبحي اش اوي اش نجدو كيف سيميل يا صبحي نيروي بيجني خدي وكيل يا بارتي يا بكري بسري خلقي وفقير وجاري كسي نكريه بله راسته بلا که زمان تو سرمایی که بعد زیاره کادی پاششته کم بس بلا بچینه دف خال صلاح الدین او میاد که اما بوی چتشتانه نویسن خال عزیز چینه دف خال نزار و کاوی چه هیا بو ما بيجيت لسر واهل بجارتنا و وان جهورين دي چوا اینا کرن و چه پید وید سر خلق کردستانه بکت دوی هل بجارتنه دا چونکه هر روژه کارچید پتر امیه نزیکی هوا هل بجارتنا بینو پتر نزیکی روژا دنگدانه بین یکی نظار اگر تو مایکا خوبه که فرمو سلام روز كيفي شقي زحمة التام سلام سر جاوبت من دوسي كومنت اجتهم دوسي دقيقة از ديوريكم از كومنت تخدم و كيفي مام جليلي هذي باخورنيفكي از جلا باش ناس الله جليل بعد من لايف ويدا الله اسورد گرتم جيها الله اسورد گرتم بس قواسا که باش دابت ابا نزار ها وجاده هر طورة كل درجة جاش بركو از رخنا جريك كولون كيما اسنا حسبيما رخنا جريك كولون كيما از بس كومنتا خدم بلكيش بيقول كي في شيء بيجمتا بشي صاله قلت بيجو والله نزار من زين تبعت قول او جيكوها يعني فريدا كومنتات من شنو يا ايكي كي في جارك من يخاو جيتك لي حتى هاو جاي يوم نقطان دي ابا جار دوي از يخاو جيتك بله جارا دوی تو گورا شهیداکی تو پیتو شیپیاوی تو حاجت کی تو باورکی الظاهر تدري شو بيجي بش ابرو و بحث گندی اودی نک حکیمی بس تو خود تو خودی کی بس که همانه بس که او راستی اش همه تو گلبت بشی نباشه همه وی پیله اگر توی بشي خواه از گله هست که منی ما حسب که داخوازاته یا دویشی بجهاد خلا متنا من هر دو یادیجی متفید وی سر راست کم بوته و با هوالا گلکا بو جاره کایتر که و از الاسایشا گشتی بیم 6 هفته وکا و جا هوالا که صورا ام پیک و الویره چه کر یعنی اسایشا گشتی؟ هم کرد بین اره بیشه خواهد که اگه بیشید یاره نظار آسایش بلویره نه آشکرا که هم گرد بی جا کابرا مروفه که گلتا صافی بی بس مروفه که ساده بی بش وقتم در کتنشی من فیسبوک بین فیسبوک دادید وقتم بحثی وانات کرد دلیوشی گلت ماب موه روزه که تلفونام کرد گفت کاک نظار تخوا بس که بود چیه؟ گفت کرا بخوای
دت کجنا اتو نزانی او بادینی چند ساکو ساک بابن وجا خالی سری بهدینی و بارزانی و پارتیاتی و تشت صاجك فرق نات كده ما قد من قد ديتا كوشنا بهدينيات وجا خبر قد بهدينيا قالوا كلام قد من امشي قلنا افد بيشن اف اس دي بيشن امنا كردين كو كيف يعني نا بارتينا عندنا بارزانينا يعني نا سربست بابيرينا بس نشر بودا نظام بودا درست شروع وكده آن ویش همیشه مثل فتا داغود خودی اف فرمانی بسه میره کور فرمانه که بسر ازدی اینا او حساب کرد نه فرمانه که بسر میره کور خود که نزار خود وکیل و 20 لایف سرمه وکیلین بس داست صافی کم نه از نامیستونه اخلاقونه دیکونه خوشکونه بلا او نمشکل چه تشتاق بو من هلا خو برسوا یکیجنه از برسوا خبر به جاناده بجاوی بابت ازدیا نوکه برا مبوچو گود خودی ازدیا بوید نوید ام اکجار نشین جیک قطین اکجار ام نشین جیک وان ام ازدینه آن او کردن آن وجا اف کردینیو ها راست ازدی کفنن بس اف کردینیو ها قپاق اگل سلسله محما سلسله کوکه او نزارچی او فلانا بیوان اف گلن کو پزار سالا پیک ودجین نه ما خوصا کلی گودم کرد وجا بفی کردینیو کو ازدی و کوکه و نزارچی و علوی اویده حمید نافدا حتی فی گاویجی ناف نتوید بجنمه هین ننتهون هن ناود هن عشيرا وجاها شني اكي ازني مثلا بيش از رام چون خاكم نتوا بجا ويجي 2000 سال ديت مهم بس اف از خالصام او قلتنا هكا مكر بيتجي وصاب لس ما ياكري من قلت هوا من قلت خال هر کر من دل ایکی هلا بید گوته نکام دل ایکی نبید هزار جارا داخازال بوری نشوید که میش آخف نکام من عجز بید نکی ماتیه مگود ملاجل گوت هر طورا کل درکتت از بود شکلی هاتیم داخلی بر اویدی تبیم میا حکیمی گندی گود ویش بیرا خواه ایدی بحثی وانا نکم اواد یا ازدیا ها مثلا اوه کردینی یعنی بارزانی ویگاوی تو بخواب خزانی پارتید بشن از کابرای تیر یه فرقا داوته یه بیت از چون استانبولی یه چوی کلتوری کردا پیشکش کرد گوت ام بارزانی نه گوت این بارزانی نه سرچاوایی نه گوت از کردم فرقا که داوته استانبولی بیشت از بارزانی من جبرنده ازدیشی کردا بارزانی تسانن و او هاتی سریوان خودی ازدی روزه 100 جور خبرها بجمن اگر از بوانا نگیریم از بوانا عاجزنا یعنی از بوانا گیریم خودی وکیل او سی هیوا 8 بود 2014 خودی وکیل هنت رون کش واحد دو چاوهاتین وقتی ما او جنو دیکو زارو کد دیدن هش کو مالا مبو ازدیا ناسناکیم از ازدیا باش ناستکیم ازدی گله نزیکیم نه از وی خان ناستکیم اگر از جایتانه اگر از یعنی اف مروت قاکی اف مروت خلقی شورت کن اف مروت دیف خلقی رات کن اف مروت صالح یه چاکساس لازم بالفر هبن و سایکولوژی خلقی جبزان جا از سایکولوژی ازدیا گله شهر زمان مروت گله فقیرن گله دل پاقجن جبرنده از بخواه پیشته و لیبور نخواه ازدیا تخوازم او چو نه حالا نزار محمد مبخواد داخازاله بوری نگیری وگا ویجی از داخازاله بوری نکم خلاص دل ایک ازدیش مما بید بلا بنتلا خوب کتا نفت چاوه مرا برای که عزیزه خلاص او چو وادی ترکا کیوی تدید خوده تو شاسواری بنوی نوی و بدیمن انا شم وی بوبکم او تو بودکی و وی رکلامی بوبکم بس از دهندک راستی جیانه بیشم بله اول 3-4-5 جرا مدید بس متلای فتا دادید خیلی بحث شاسوار کم بوچ نوید بهدینو خودی با ما دست پرگلاما هل بجارت نکری هیچ منع کرد چون یا ما هیچ 10-15 روز ماین خودی زانتن با حکتش اودی عبد حکتش شاسوار عبد ما اسلام گولیه که وی گرتو میگه برای خودی از شما متحدی که سعی ولی داد بشم خلقی همه خودی هم بخواهی زانن عالم همه زانن
شندی سروکت پارتیت کردا یک سلیمانی رابین هندی سروکت حزب السلیمانیه هندی بیشتر سرکرده مونه فکر شاسوار سرکرده اگه لفته بس شاسوار درست هاتی زاخو لبر پرابلیل گل جحیل تاصیلت گردی با تا گوتی دوی رسمی با تفرقم تا نفرق رابن پیدا اینا بیرین عالم حمایتی ما خونه ما قاچاقی هاته اره ده ما قاچاقی هاته ویجا شاسوار اش بر هندی شاسوار ناشروان کارزما که کردابی که کیوی منیمت لایفاتا دا و حوالت ماش گلک حاضرن وقتی مگوتی که ناشرانی مگوتی ور از زاخو دو که گره عبدالله خواه ایواری بزغره مالا خب سلامت خودیو که سر کفالتام ویجا اچت بیشم خلکی بگوی اد بیشم افت کو گوران خواست که کیوی مبچه دریش کرد بعد بلانه که دقیقه کدیجی سر بد یعنی بو اودیوتا هکتو نکرم که عبدالله خو صح که خود گوران درکت من نفسك كيشا بري هنجي ما هر جرت مود برموتي نامود كاسن زاني بيش گوران دركتي من نفسك كيشا ما همي يعني هنديش مهاتي البهدينا والجاخو مكر بس صالة دوي يعني صالك بسربتشو مشاعرك شكل بگوراني مشاعرك شكل دوم هيكو مگوتي ماگوهوري وانده گوهورين اد بیشم خلکی خواه هاوی گفت بیشم لایفاتا دا نه از رکلاما نوی دکم بلکه خودی زن مثلا پشت پازار روز گزی او دیکم بس اد بیشم خلکی اد بیشم ما نوی کادیا پشتی هل بجات نوی و جاری دنگی خواب دن نوی هرکه تو برا خواب دن نوی برا خود یک سندیه گولیه دوسکیه یک مزیریه یک اودیه یک سورانا یک بهدینیه یک ازدیه و هر یک نرتیا خود کرد و کشوران نکرد آقانن جحیلن بابو شاسوار دی دزد دی بلاه ما اوش بشکل دزد مده ما هر افماله ها دزد چند خوش هم مثلا ما سروی که مروی جاره گل مروی دونتر می بخود نه دونتر می بیودیم برده بیشم خلکی بیشم الیوی اودی خواه وکن و گلی که مجی خواه وکن وش روزه مگوته وش اوه مگوته که کیوی خودی پارتی هندک پروپاگاندات که گلت کریتن هند کریتن هر خودتون زانی بس چیه یه سر ریبازوان چیه که کیوی سحکم داست بلان باقوون ریبازوان چیه؟ ریبازوان یا آشباطالیه هند بردوامه بس برای خود دستر بخواهید وانا اوه نزدیک 70-80 اوه سر بخواهد پارتی او تعهدی پارتی لوگو پارتی الپشتونا یخواه کشان یعنی هر آشباطاله و هر آشباطاله وقتی دیجی بلا اف اگه از حس که مفادی ها سکرین ببتر فلایفو ها کردا بجن ما 4 نیاری تاین نبجن دجمن ما 4 نیاری تاین یعنی سوری و ترک و اولی عراق و ایران بس ما پیش نیاری تاین خودی که کیوی اف وجا خاصتا مسعود نه جلال چون جلالیش حمیدش تا خود تسلیمی مسعودی کرد بس یعنی سا تشچه بنا دو ماهی که جلالی گوت مسعودی گوت ما غرفه که دمن دفخواه از هیرو دینته و همه مشغول چتش دانی نه اما تچه ها بید بلا صابه جلالی واسه خود دست ببردابی خود جوتیار اکبال سر زمان صدامی داشت حق کرده کامل صدامی برگرد صدامی بود براورن که چت وید ولا سر میزی خودی داره که ما بری مسعود بازانی اودی بحثی بریت کرد خودی دارد بری الگندیت ما هاتن برینه یعنی هاتن اودیه خواست صدامی تعویزوان دا خودی صدامی گود ایرانیت هاتن گندیت وان گندا بردن کنی و چلوی گندی هیا او تعویزه حمیدا گندیت ما اندان اود گولید زانن ایوی گوه اودی حمی کردستان حمی کچل کرد حمی تراشی حمی صد بر راجی مسعودیت بشت از دار بری ما جبرندی ما اف خلکه دی کنگی بسر خواهد ما خلکه دی کنگی باقل که اوه
ویجا کاکی ویلک شدیش که مثلا بگو افسه سال مانه پارتی و سامانه حتی بگو پارتی نگهشت انجامه کی بس مانه چالاگوان جه و 25 ساله حتی بگو نگهشت نه چو انجامه چو پارتی نگیره شرم بوانجی کی ابدی حکیمت بیشتر تو میدی تو خبرات بشه حکیمی و یدید بزنا چاو از مکینه پیکین و یدید نصابی دیگی جانه چالاگوان وجا روشنبیرا وجا ملا سه ملا بدوی یکی سلفی یکی گرتو یکی فلان بیوانده خواهد نافچوه دیکلو بارزان سلیمان تو فران نوستانه این 3-4-5 پارتیه که تو کرده یه اسلامیت های الدیف ولاتی خواه شول بکن ما حسبك او ازدياديو هاي الديف النية قبله شول بو كردستان بكن وامجي دو كردستان ودي بتعرف على ما حمي اف وديها اف اردوغانها اردوغان البشارتنا قد قالي جايا قد اودي خطان قاف نكن كو هين بيجن او نوكن ما كانديدت جايت هين اردوغاني بگو ملائکه مت بشت دنیا 4 فلان ببونه خلک مهندی یه اودی بیلو باران ناید اش برهنده ما حماد دستش اودی یه اسلامی دستش بردا یه ملحد دستش بردا از دید به دست نکردم یه دید دنیا 4 افناکوی که همه وی بنا مالی گرن شرم بوانا وجا اف شرم بو خلک دنگ خود دنی و وی جاریشی ادبشم دنگدان فرقن بلا عالم چکیب سر خواه ببین و شواته خوش اوزجان داری تجیب خیراتی خالصه سری من نزار دلال دسته تا خوش بن گوتنه تا گلک راستو درست بون و از سوزه دمتا او داخازاتا یا دویجی از دی سر خاطراتا جه اینم عزیز منی بس از دی وان کومنتا بود 2-3 دقیقه که گیرم داهی تلاخور شاشه بدن گلک هرشت نسر ما ابلاغات نسر ما برایم برس گلک ابلاغات نسر ما پیک و تلاخور شاشه بدن دا اکتیو جورا ما قوت کبید يقول لك هبي تقول لك فريكات يا نبي تلاخور شاش يبدا يشك اكتيف جور ما قوات بخن چنكي هندي جور زيادات بيت پتر ابلاغات سر ما زيادات بن جواب هوا ماشيت كم بيك و تلاخور شاش يبدن اكتيف جور قوات بخن يقول لك هبي تقول لك فريكات يا نبي تم بلا تلاخور شاش يبدن بخاطر اكتيف جور ما قوات كبيد داكو افدزو چقلت بنمالا بازاني وطلباني البمبت هوا بكبل شيخ ميسر دلالت بخيراتي تزانی شیخ میسر نظار حواله که منی گله که هجایه وی راست گویه و آخفتن و صحبت توی سیاست وی نگهی تو گوتن توی که او زانید او چد بجیتن هندک جارا دلمرووی تمینیتن یعنی دلمرووی جت مینید بس وصانی نه یعنی نه او که او گوتنه کت کت که دا دلم پیلیت آنیه تا پیلیت آنیه حواله که پیلیت بس او وقت گوتنه که هی ام وقت عرب بیجن بيجي المعنى في قلب الشاعر بجا واتيا قوتنتوي همايا دليوي بخدا بجا حتى جاري كي صحبتك تتكرن عن بتو خجلك قال عايز كي يوصل بيجي حتى بتاوي حقيقة بيجي مش برفيتش عندي قلت بس قوتنتوي خدا حتى بري 4 رجا از قال براويجي اخفتم النرويجي من جارادویجی مگوت تبخوده که جاره که بسیار شکر مگوت تا نظار کره که چاوانه چالاگوانه و زیرکی و اکتیوه گوته من نظار سیاسیه که کمیدیه نظانی سیاسیه که کمیدیه آخفتناوی با من 100% راست بجیتن و فرمو مایکیاته خاله میسر تو خیراتی بری هر تشتکی عزیزی خیرانداروی صلاف و تجی و همی بینرا بلاخات يسا شاشه هين خدي دف مجيا ديار كتن جرالای دیک چیدن بلالای تلاخور شاشه بدن حوالت عزیز بگ و تلاخور شاشه بدن دا اف ابلاغات نمینن یعنی ساکی از کومنتا من کومنت ندیدن گلکات نویسان گوتم خال کی وی پاتا خیرات نام نکره من خود ناویت ندید وجا بگ و تلاخور شاشه بدن دا کو ام بشین خدمت ها بکن دکرم که خال میسر فرمو داری جه خطا آخف بس الأخير قلتي چالاك والد ما چنه گرینه و نگشت اینه
چه حالا من جماعت از وی آخفت ناوی رخنه گیرم نخی نزار کی ویدیوس کی چالاکوانه که زیره که و اجی پارتیه که عیار 24 بوم یعنی گهداری آمد بو کی ویدیوس کی درست اسم زانی کار کاراست کیش که خلط نینه شرم نینه مروف گوی خوب دتا ایکی بیت سار کاراست شرم او تو بزانی ریکاراست کیویه و تو ملاق بی و تو جاش و جحش بی تو نه چاری کار او خودی خلطیه کم مزنه وید ام خونشیار کسی وکی من حش پارتی نکریه و خود از تحدای جید کم بارزانی جی هندی من حش پارتی نکریه بس با شرم هک بزانم ریک کاراست یال دف شاسواری آن یال دف ایکیدی و از خوب بیدن کم سروی شوله نخی گلک کرده و گاوادیش من کومیت آبو برادره که گوتی پانه 4 سالت بوری جی پاشا سواری چه نکر پانه چاوان 4 سالا چی کتن بله بری 2 سالا بیرو هوتتن وقتی هین مرینش تناتال ایمیکه و الافریکه آفریکر ملاقا و او مسیریکه اوید سر دوره حزب منافت آماجه چون نواب دم چکو اخلاق ما ویرینه منا گوتی تا ویرینه مکتباری خصینه از خبر بیجم اصلا ویر مالا شاسواریه او ملاقت السيطرة أولوكا والسيطرة فايديت قال صدامي تحيم سرع عالمي تاكرين أفريكا وقت هاتينا برسنجة تانكرا وقلت إيدي تانكرا سوجم هين زهم ميزان بحثا كيا جاج بو ومكافحة بو سر دوري صدامي قوان وی وقتی البرد هولا صدامی ترقصی و گاوی البرد هولا دست حالات ترقصتن و جای چاو باریامه ایکی وکی وی هتن بشیتن اوزده تانکر سوژم با آف اینا پانه خلکی همیاش پیشوازی لکر بس چه ملاقا نیلا اویک او خالایی که خالا دوه پانزین و گاز اینا نرابو نزانین ده چکن گوتی گازاوی ها بی کوالیتی بابا کهین بدن حسکی بلا آف بد حسکی بلا آف بد کهین گازی بدن خلکی بلا یا شاسواری ها بی کوالیتی بد خال میسر برای خوب ده تشتش همیه بکنیتر چیه شاسواری الدهو که او گازه یاش پانزین خانت پارتی کردی ها تشتی سیر بو اوشتی که گوتی یا بی کوالیتیه پا تو چاوابی تشتی قبیل که که ام حست که گاز شاسوار عفو ریزدار شاسوار عبدالواحد سروکی که چند بی کوالیتیه هی بو مفریکن شوی بی کوالیتی تر دیالا که هوا پیچید بد فریکن ام فرازینه بس حتی کنگی ملاقيا ديكان دي حتى كانكي دي بعقل بن كرو خلي بعيشه سكنه حالي خو والله خال كيفي بله از خوش چما تركا من برادر تن رخيچالي وداشتاني وجافاري ورخا من برادر كي هي حبيب معاشنا قوي خوب دي من برادر كي هي عسكري تركا قلت تو زاني قلت اختي امتينا اوميدي امتينا فلان جي فلان تشتي قلت زاني او همي عرتي تمانا ما قلت تشاو قلت برا قلت عقدامه هي قلت ما كري قلت عسكري تركايا كري قلت بارتيا فروتيا ما والله وقلت من قلت جنكامن يا بحمله قلت راتبي بو جنكامن يزيداي كري يا قلت يج قلت يوي حمله بخدان كي حدا بتسر دنياي والله ولد يعني تو بشر زكي ديكو خطابتن و پاشاروش هبت بزانت انت پاشاروش اكا گش هبت باني افا امش زكي ديكو خاطي نداري افا ام بوين 30 سال 28 سال بشتام زكي ديكو خطا افا غدر و خيانات في ملتيت كان خينا في ملتياب دستت وانا افا وجا او هين همي خدانت افت بيش لايف هين ظلم بحثا كيش جحشيه كيش جاشيه اول افريكي وقتی گوتی دی تانکر سوجم والله جاش صدامی بو والله اکبر مکافحه بو والله جام هست روزان شاسواری چند تا بی کوالاتیه بلا پارتی ویکتی بو مبینن بلا آف سه ربعت بی آف جیبن بس هوا بی چینا بد هدی ربعی بو هواش عردکی بهت هین تو رازینه هین بجن بابا کتافی ربعی جیب دزین و سنتادی جیب دزین ما حتی کنگی سه وصانه خالو اكيد وصانه بجو ساكي بري خوب دستر وان همي آخفتن و گوتنا بري خود بوچي خلق جه پارتی و یکیتی توره بویه انکو بوچی پارتی و یکیتی او 2 ساله نویرن هل بجارتنا بکن جبرکو اف ثروت و سامان تیتا کردستانه
اوانا بداد پروری الملت کرد بلاف نکر اوانا یعنی توره بر خوب ده مسعود بارزانی حتی گوتنه که خود او ایکت ناف جلال یاده هی اب بسنبل اب ناویچه محمود سنگاوی محمود سنگاویه ادبه محمود سنگاویه محمود سنگاوی بیجید پشتی مام جلال مری سرسری ما فیصل بخیراتی بیجید پشتی مام جلال مری دویا مسعود بارزانی دست حزباتی بردابا دویا ببایه مرجع بو کردا ام دا پیشوازی لیکن و ببا بابک بو مهمیا راستت بود بس نه پشتی جلال طلبانی مری هما وقتی شورش هاتی ناف باجه را سالا 92 و هلبجارتن هاتی نکرنو پرلمان کردستانه هاتی هلبجارتنو حکمت بومه هاتا دانانو و سروک حریم هاتا دست نشان کرن دویا مسعود بارزانی دست حزب بردابا و ببایا مرجع بو کرده هینگه افروکه دا خدان دولتی بین بله چونکی مسعود بارزانی بو سروک بنمالا خوب تنه کار و خبات و خدمت مسعود بارزانی بو ضعیف کردن و لاواس کردن و نمانا جلالیا و یکیتی نشتیمانی نه کردستانه اوه خیانت مسعود بارزانی بو هم جلالیا کرد هم جیل الپارتیا کرد ولی خوب ده جلال طلبانی وقتی چویه یعنی باور ند کرد که ده پارتی و مالا بارزان موافقی کن که جلال طلبانی ببیت سروک عراقی آن سروک کمار عراقی ولی خوب دهش کیفت خودا و شوه باوریا که مسعودی دایه که هر رب به سروک عراقی بس به تو سروک حریم کردستان بوم پیلی نو ماجی جلال طلبانی و گاویجی ویدیوی هی دبیجیتن به چقلی چاوی دجمنان مسعود بارزانی ابید به سروکی کردستان نزانی و دبیجیتن جاراتت جی هل بجارتت بیت جی هر سروکی حرمه هر مسعود بارزانیه برای خوب ده اوی اخلاص بلکی وکود بید بس مسعود بارزانی و پارتی بو چی جلال طلبانی فریکره بغداد بو چونکی جلال طلبانی العقل المدبر یکیتی نشتیمانی کردستان بو و پشتی جلال طلبانی ضعیف بویو لاواز بویو هاتیا برمرنه و مری و چوی پارتی چکر کیش کسی دی گلکی عقل بو اتناف جلال یادا و عقلکی دیپلماسی عقلکی سیاسی عقلکی زانست سیاست کرد برهمه به حرمت بو ساکی پارتی ول برهمی کرد ببیت سروک عراقی بس چل برهمی کرد برهم به حرمت کرد و بره بغداد و وقتی برهم به حرمت کری و بریه بغداد شنیکا پارتی بو 4 سال دی گوته یکیتی ام گل هوا ناری نخور حتی برهم صالح نه تحریم کردستانه و چنا بیجارکادی ببیت سروک کمار عراقی برای خوب ده برهمی خوفرود برهمی درو کرن برهمی بو اپوزیسیون کا درو برهم بو اپوزیسیون کا سختکار و خیانتکار و خدمت بو بنمالا بارزانی و طلبانی کرن و حتی گاوجی گلک خلکی باوری به اپوزیسیون نا بر خیانت و درو و برزیا برهم صالح نوشروانی گورانه و هف پیمانی زانی ساکه او خدمتا یا برهمی بو پارتی کری چه کسی که دی نشد و خیانت بکد و خدمت بکد ابا خیانت الملتی کری و خدمت بنا مالا بازانی کری حتی افرو کجی برای خوب ده شاسوار همیش یانت خوبه یتت نوی نیت کتت خدمت خلکی دا بارا پتری خلکی ترسن بیجن و بلکی شاسوار عبدالواحد جی وکی نوشیروان مصطفی خیانت المبکد و بلکی شاسوار عبدالواحد جی وکی برهم صالحی خیانت المبکد برای خوب ده خدمت نوشیروان مصطفی و برهم صالحی بو بنمالا بارزانی تا چر راده بله دویتن ام عقل بین دویت ام زانا بین بلا پارتی جارکادی غدریل منکت و منخاپینید ریخستنا راست و درست اپوزیسیونا راست و درست شاسوار عبدالواحد بومه شاسوار عبدالواحد يتبجت بابي من براي من أس نهاتي مدى خيانة الهوا بكم ومن نتجيب هوانينا أس خيانة الهوا بكم چنكي أس مروفكي نافخودا مالاخودا مروفكي زنجينم
مليار دولار تين ما نه اك خود فروشت آن خیانتت کرد بو پارا اگر مليار دولاری هبن بخوب فروشم وجا خاصة اذا نخو فروتنا برز بم بخو برز كم بخو بقيمت كم بخو كما جاشو كويله بنمال بارزاني وبو حتى تجاوت ملت خدا بشكم از هاتیم دا بما سروک کردستانه بله از نه بما سروک کردستانه هوا رزیل و رسوا کم از بما سروک کردستانه دا دستالات دست مداوید پتر پشم خدمت هوا کم دوید ما باوری وی گوتنه هوید برا دوید ام پیچه که مشک خوب دین کار شاسوار عبدالواحد خیانت المنا کرد چونکه هگر شاسوار عبدالواحد خیانت المب کرد گلک بصانهی امی سر حکمی راکن اگر شاسوار عبدالواحد وان گوتنه و دلسوزی و هاریکاری یعنی زکه بری وگاوه حواله کی گوت ما شاسوار عبدالواحد 4 ساله بو من چه نکریه 4 سالت بوری با 4 سالت بده بو من چه کرد ما اپوزیسیون خدمتا ملتیت کرد اپوزیسیون خدمتا ملتی نکرد باب من اپوزیسیون مشروعانه آوا کرد برای من اپوزیسیون گازه و پانزینه و آوه نادت خلکی برای برست اوه کار دولته یا کار حکمته بله هگر هاتو شاسوار عبدالواحد کرسی کا سروکاتیا حکمتا هریما کردستان ورگرد و خدمتا منکر پاشی ورن دا ام پیگ و دجاتیا شاسوار عبدالواحد بگی و پشتی اینگه کس هندی کیوی دوست کی نشد دجاتیا شاسوار عبدالواحد بگی بله بگاوه شاسوار عبدالواحد بید بابا ورن ما تحقیقم باب من ورن ما بجربینم بلی خبرها بجنم اولی ما بجربینن بلی هم برزیب مبکن ورن ما تحقیقم اگر کروانه هاتی شقه کل مبدن راز بجید ای والله راز بجید برای عزیز ای بالله راز بجید برای من لو ماجی دویتن ام خو نخاپینین با حس بخیراتی دویت ام خو نخاپینین دویتن ام وی گوتنب که این راستیک دویتن ام دنگ خوب دین نوینوی و شاسوار عبدالواحد کرب و کینا بنمالا بازانی و طالبانی دا اره زانن کرب و کینا یا ترکمانو و عربا خلق کرکی که دنگ خدا پارتی و یکیتی نش رزداری و دلسوزیا پارتی و مالا بازان یکیتی و مالا طالبان بلش بیر نکن باول طالبانی او دو حیف بو الكركوكي باول طلباني صادو 50 مليون دولار عندك بين 300 مليون دولار عندك جيد بين صادو 50 مليون دولار لكركوكي دانا اندامت خو حتى باوريوان نيفكا باوريوا بوا ايناي او زبران ديبا صادو 50 تا 300 مليون دولار صرف كرن بله خلق كركوكي قانع بو چیش بر کرب و کین و شووینیتا ترکمان شووینی و عرب شووینی بله اف کرب و کینا ما هرما کردستان الگل پارتی و مالا بارزان هی نه کرب و کینا اش کرب ترکمان و عربا دایه کرب و کینا ما آنجی حجه کرنا ما جبو شاسوار عبدالواحد و نوینوه جوه خلطی و خیانتا بنا مالا بارزانی و طالبانی او سر 33 سالان المد کرد لازم ام گهداریوانه که این بسه لازم ام باوریا خوبانه این بسه لازم ام نبیجین اوین هنه کردن اوه نه کردن اگر کرد بانه و 33 سالت بوری دا مکنه دولت والله سین دخم بو هوا بنا مالا بارزانی و طالبانی دوان 33 سالت بوری دا اتشیان باشور کردستان پروش آوای کردستان عراق و ترکا و عربا و سوریه بکرن او هف پیمانا قانع بکن ورن سنور مبگهین نسر بحراس بیا ناوراست و مبکنه دولت بله که نکرن چونکی اوه یه خدمتا بنمالا بار یا خود کرد اوه نهاتین خدمتا کرداب کرد اوه بس یه تاتین داشت مبدزن اوه بس یه تاتین دامه ضعیف و لاواز کن اوه بس یه تاتین دامه برز و بقدر و بقیمت کن باب من برای من لازمه ام گوتنت پاراستن و آسایشا نه این خواباندن دویتن ام پیگ و ببینه اک دست و اک دل بچینه سر صندوق دنگدانه و ام دنگی خود ندینه بنا مالا بازانی و طالبانی و امش کربت واندا چاوکو کردا الکرکی اش کربت عرب شووینی و ترکمان شووینی دنگی خدا پارتی و یکیتی عمل حرم کردستانه جکربت بنا مالا بازانی و طالبانی دا دنگی خوب دینه نوی بشاسوار عبدالواحد اوه کتنه گهداری ها مبکن
از وی گوتنه بو هوا وک کرد پرورک وک ولاد پارزک وک کسکی دلیم پوا ویا وی گوتنه تیم هکه ما مچمنت هوایا اصل اوروپای پال دایما خود وکیل ابروکه او جه اچویمه اگر مروف خود خون و خیالا جیدا بجیتن و باخچه که خوش بو و حدیقه که خوش بو و قاز و قبری و وردک تدابون تا باور ند کرده همه هر حد کر وارابی بله دویتن ام بزانین که اف حکمتا 33 سالا ما پریودت خیانت زیدت المنا کرد برای خود نه حتی وگاوه اوه بونه گلک روش یعنی ها دو روژ دی بده 6 روز ابروکه 58 روزه معاش نهاتی برای خود ده بو چی معاش هیوا 7 نهات یدان ساکی از با وی روم کرد معاش هیوا 7 نهات یدان چونکی وی جاره بری 3 روزا لبغدا آشکرا بو که 30,000 نافت زیده نه تزانی 30,000 نافت دوباره نه اتناف لیستا ناوادا و اف نافت هنه تماشا کر 5 هیوت بوری دا اوان 5 هیوت بوری دا اف نافته هر یه دوباره بوین و اوه هیوا ششه اوانا چکر حکمت عراقی گوته مسرور بارزانی قبات طالبانی ورن حکمت هوا اوا گلک به عقلانه ملت خوب ریود بد 30,000 نافت زیدنه 13,000 نافت سلیمانی زونا سوس 17,000 جی تقسیم کرینه 17,000 جی زونا زر 30,000 نافت زیدنه اوا 6 هیوه مسرور بارزانی باول طالبانی 30,000 نافا معاش 30,000 کسا یه ورد گرنو یه دزنو یه دفشیرن بله چن ما فشیرن بله نشن و خیانت آن و دزی آن و بقیمتی الگل حکمت عراقی بکن حکمت عراقی گوته اوان 6 هیوت اف 30,000 نافه ما بو هوا فری کرین او پارد بنا هنده بنا 506 میلیارد نتشتکی وصا و او بو هوا 300 میلیارد دیجی معاش هیوا 7 پیدن و او معاش هیوا 8 ما بو هوا فری کرد بله خوب دنه بنا مالا بارزانی و طالبانی بچه صفت خیانت المدین بجا ام جی دوید چه بکن دویدن ام جه کربت بنا مالا بارزانی و طالبانی دا جه خیانتا بنا مالا بارزانی و طالبانی 33 سالان دا ام دنگی خونه دینه ام دنگی خونه دینش ام ناچه بی دنگی خوب دینه بنا مالا بارزانی و طالبانی چونکی اوه سری 33 سالانه بنا مالا بارزانی و طالبانی خیانت المکن برایم برس بنا مالا بارزانی و طالبانی وان 33 سالا دا یه برزیب متین باب من شرمه بو ما ام دنگی خوب دینه وان دزو خائنا عیبه بو ما ام جارکادی واب که اینه سرو کره بر ناچه بید ام جارکادی باوریا خل بنا مالا بارزانی و طالبانی بینی لازم ام درسه که بدینوا تاریخ باب خو اوج بیل نکن لازم ام درسه که بدینوا حتی اوه هبن اوج بیل نکن اوه دویتن ام وی هل بجارتنه دا طولا شنگارل بنمالا بارزانی وکی ام دویت وی هل بجارتنه دا طولا کچو کرد خو اول شنگاره و سنونه و وان گندو ناحی و قضا و باجر کن یه شنگاره وی جاره امل بنمالا بارزانی وکن و ام واسر حکمی را کن دا چه فرمانه دیجی بسری منه اینه دویتن ام ول واب کن ام واب کنه اپوزیسیونه که ضعیف و لواز و بقدر و بقیمت دویتن ام ول وانا بکن که ام واب کنه تیله و طاجی بردینه گولانا و ام طولا 33 سال الوا بکن و دویتن ام جارکا دیوانه که اینه سرو کره برید خو خالی زمان دنگی متیته تا بله باش برایمکی کرم که کاتا چه بو ما بجی فرمو لسر هل بجارتنا خلکی ما چپ کتن تو چه بو ما رون کردن که بده سر اب خدای برای کی وی خلکی ما چیپ کد بس پارتی نچن افی سقط و شلوت عربان کا داوان نفتا خدا هل نگرن و سیارا نکن نبجنورن دنگی خوب دن ام باش وید ترسین چون گفت فیدی ویکی نباش و یادوی
درابو شعبي خونا كان بجد ديبو هو كانوا دي قطعة دينا وقطعة بشاش ورقة وبشي نقول بينا سرنا بهم شانزا ورقة أواش قالك خطرة وياسي وقتي أم إيزيد بيجين أمنا كردين أم نجبر كيفيد بيجين أمنا كردين أم نجبر براي النظر بيجين أمنا كردين يا ما أم جبر بارتي بيجين أمنا كردين براو رابطة هكا خطي وكيلا من نيزيكترين هفالت كردتين وكي برايت منن ما تشو خيانة قالك نينا بس خيانة أمازون بارتي وقتين بيجينا منا كردين راسته شنقار تسميلي دجمني كري أم جبر فيك بيجين أمنا كردين ما منو تشي قالك خطي وكيلا منابت مسيتش الهفالة كي أنو هفال كرد برادر وكي براين أم قالك شو مشكلة قال كردانينا بس يا ما إيزديا حامة أم بيجين أمنا كردين بارتي سبب هكا بارتي بتشت أم همو برايت يكين راسته ديشت إن شاء الله ديشت في برايمك ويا دويشك أسخو خلق الشيخ أنا خلق الشيخ أنا هذي مريار شو جيان وحياة نينا باش زانا دست بارتي دا خدي وكيلا صالد نوتو ششي ونوتو تشاري وبينجي تتبيرا منا حكومتا بعثة صدامي افتشتا ابسري خلقي شيخانات كرنجي بارتي بسريد كت راسته هرچو حياة نينا دا سيوان دا يعني ايه خبلاقينا دا شت آسايج دا شت قرت دا شت سيكي بلال بشتيدت ورا تايا وقوتي اسخو انسانا كي زيما سنقل الشارع جيم بله جاري أو بابي خوات بيمناتن بومن چيت كان بلا بكن أو هو متناسن بله جاري يادوي وقت إيزيد بيجن براي كيفينوش ومتعينا وقت بيش أمنا كردين والله ما شو مشكلة قال كردانينا أستوكي براي كينو قد يقالك أخوين ما منو دا چي مشكلة قالك تكانجي ملكي من بريان تكانجي مالين بريان تكانجي تعدك المكرية براي من يام همو بارتي سببا أوه خدي وكيلا سندك الإيزي ناس منو كمال الشيخان قرتين دو قطعة شد بيفا همو الحاجز كرين إيه قلنا يا بوچي سبب بجنايل أوروبا جنسيان أوروبا يا بوچي إيزيش قرصارة ناشد بأخفت ما هادي تشكت برانا أوروبا يا بشت محامية كي بقولت محاميش بارتية ماكية سنو قالك ناسم الأوروبا تلفونين متكن دكانتين ونزعم دونار انشينات بيجن قاطعية كرينة حاجز كرين بارتي اي بوچي قلنا دبش نا جنسيا نا فيريا نا بنافي وانا اي سبب يعني تعدك أول إزدياد كانوا يزديشك ناويرن باخفن ناشين باخفن يعني أخفن تحمود درسن ودبنا جينا وصادش صادينا خدي وكيل بد عزیزی چاو بتا ماشید که بلا که زمان دست خوشبن ام بچنه دف که خلات سلام ریز ایواری و باش ایواری باش سر چاوه هاتی از گل محاولت کم ادخوازم زمانی کردی سلاوی و بکم نه زمان عرب و ترکا او بلا دست تا خوشبن خجید گزن دادم شباب خوش برادری کردی زدی گوتی پارتی ظلمل وان کد ای بگو من پارتی یعنی پارتی ما ظلمل مسلمانان ها کد نه زندانا زور که همین مسلمانان دیوه فول بینش مسلمانا همیشه خلق زاق خدای وکی برادری گودی تعذیب بشلاقا بحینا دینوان زاروکن کردا و جای مسلمان بن فلا بن ازدی بن جی بن بیدین بن بیریزیا که گلت که مخبر چوه من زله بشاق بحين داينان كردي ما يروجوا قلتي ولا تو يا بقى ولا سرخوا بده برن تر داينا دني اينان كابرا گيريف اما بچل چه نه بس بخواد گيري بو حال خو قلتي داينا این من قول لازم تو فایل ده بجاس يا بقى ما امضا بكي بو ما دا ام پتر حکمی بدن 2 سال 3 سال هم حکمی بدن خودی وکیلم تا بکا کی ویل بر چاوه من
زلهد وصا قوي دينون وان كردي ما روجافا قوي بيا باغانا خلقي دير كي بين نقول خلقي بيجي مثلا دي عفرينه خلقي دير كي بين دي خلقي دير كا حمكو وان قندابين هاتن كردستان شول داشول كن گرتن قد هینی قجا خاطین قد هین لیپگانه و هین سیخورن و دینادنی والله وصا زعت عزیب لید وصا دینادن مونا يعني اما اوج بنت بجام نکردم برا اما مانه چه سری ما بجام نکردم نویا ويا روستا و بیرا و ایتن وقتی سرک عشیرن سنی آید میسلو انبارا وان دورو برا دید و هر رشل پشمرگهی که گوته سری وان ببرن و نام مسلمان همی ها بکشن بیرا و ایتن قالي خالتي بله روستا وقتی اوادی هاتی هجد شعبی هاتی همین روین هاتن دم مسعود بارزانی و الاربیل ویلا دانه قطعت دانه خانی دانه معاشوانه و بینه معاشات دنه گلکا حرسیل گل هنه زانه چوا ایوی بوچی کوارا کیه پارتی خوش شریف بکسر سری من کیه روست بید خالصه سر من شریف بگه والله ما پارتیه و بارزانیه و کس دینی نه والله از متوه و کس دینی نه ویا ملاقی بس نه شرم نه اما نه حیا مرو واجبه وان با چاره چیه خاله خلات ام چپ کین به هر بجا چاره سریه هیا خودی وکیل هم چاره سریه که صانهیه هیا بس خلق عاقل بد سری خواب بده شولی مجیه خواب بده شولی چهار سریه که گلاسانه هیه الوی پارتی دیت کرنه اوج دنگدانه دنگه خواب بدن نوی نوی وی پارتی زندانی بکن یعنی وی پارتا نوی نوی سر بخن پارتا بارزانی زندانی بکن همیا ببین دادگاه شینا وان گنجه بگونه زندانا زرکا و دبورینن سالاک و 2 سال و 6 هی و 8 هی و 5 سال وکی شیروانی وکی ایاس کرمی وانا شیناوان وان جلادا ببن زندانی و محکمه سروان وکن زندانی بکن وکی مسعودی و مسروری و نیادی و فلان و بهوان و قزل قرطا همی ها زندانی بکن خود ناوان همی قزل قرطا ریزم بو میرو باشه و داریا وی آزمانه بکن ببوره دا خوازه لیبونی جاگم بس خودی وکیل اوی هنی کسی نابورن حاشا کسی که جان بکف بر دستیوانو اوی هنی دی شولی خراب الگل کن اف نیهات بارزانی هنی هندی هن مروفه که شلاتیه هن مروفه که به نجنس نسکنیه از وانا باش ناسکم گله باش ناسکم خودی وکیله و جوان مروفه انشاءالله اوی پارتا نوی نوی سر بکفتن همی ها سکال سر تومار بگم اگر سوز بد اگر از یک کم کزم از سکال سروان تومار بگم مثل سر مسئول بارزانی تومار بگم سکالا خواه از بناوه خواه تومار بگم نه شوان ترسم و نه چهزری بوام کم مرن خو نانی ما ام جوان زارو که کردید شنگال جدر بیم برسات مرن وان چیارا ام قط نشوان چیترن چی جارا جگ مرن بلا به من سر جوابت ملیونا بری ما مرین بلا امجیگ امش ملیون و ایکی بنویا بس چی امرنا سرفراز بد مرنا که شریفی بروف بمره نه حاشا مروف کویلا به نظام بد یا بچد ببد چکداری پارتیه و یه مسعودی بچتن دزیا بکتن و تق ناسک لی بکف بکجتو نه والا چش به قیمت ترنی نه تو به چکداری مسعودی و به جولاس چکداری مسعودی ما یه پارتیه ما تبي كشتنه چشوي بقيمتر نينا وبنزانتر نينا وخشيمتر نينا راسدي بيجا عس كردمو بيشمرگي كردستان ما وأز جاني خوا رحا خوا قرباني قلي كردم بفرق جياوازي باشو رجالات رجاوا لهر كرد لهر جهة هبت هفيدارم خلقي ما عاقل بنت يبقى هن أفجاره بس كاچاوا اوروبا پارتی خود گهورن هنج پارتی خود بگهورن به شباک جوان به آریشه به تندو توجی هر نسر صندوق دنگه خود بدن اپوزیسیون سر بخن انشاءالله اوه تنه چند که اوه چند کرد کشتن اوه تنه همید زندانی بن حتی زندانی ده بن انشاءالله انشاءالله خود منزنه
خدا تعالی ایشالا وی کار اساتی بلاش نبد اف کار اساتی بسری کرده هاتی بلاش ناچی ایشالا بسری من انشالله بلاش ناچید بس باید ویتن امجی شهرازا بین و دویتن امجی بزانین که دنگی خوب دینکه و امجی بزانین که امده چوا شین پارتی و مالا بارزان سزادین اول بومه گلک ها گیرین مقصدام اوه لازم سزا بده دلال بلا امده بلا بشین ادف شیخ میسری کانه میسر دنگو متشتکی نی بجید چه تو خودی که نه عیبه نه شرمه تسرک حزبك هبت يوكي بوفلي والله مروفي صايكي بوبي هبت قال تشدره خدي وكيله خدي جان تره با این تصرفات سایل بیوه با یک کاغذ که دوی خود تا چه وقت سای تو تشکی پاوجی چه دوی راد کرد با خدا خودینه این همین ویدیو تی بیدتی کاغذ کرد که تا دوی خود تا یه تیم تو دبد کنیاوی تقلیقاوی برا اول مافیای اول مخدر کشه حشیش کشه والله مخدر کشن خود حشیش کشن گاوادی منو برادره که مناقشت کرد یه بیشتر من تو خوده دیش شاسوار چه کردستان پریفه بد اوه چه گود کن چه مگوده تو خودی که هوا چی کریه ویجا من مناقشه بفره با حوال بگو بابا این هر دو حوالته که گودی کار بالا خوشبان حسبا فکن ویجا از داخوازیه کش خلقی کم هر کسی که چیتا صندوق دیندانا هینو خودی آلای که پارتی ببند وقتی طلاق کنه حبری طلاق بی آلای و پاقش بکن دنگی خونه دنی بس طلاق بی حبری پی و پاقش بکن آسا طلاق کده ناف جاوت وانا را آسا هیده کادرت وانا بینن وقتی طلاقش حبریتی نداری جه داشتا تلاوه اطار هم آسا دفناوانا بدن راسته والله دسته خوش بن و گوتنات راسته خدا وکیله اوجی هزرکا جان امروف الله نه بلا دست خوشی پی پاکش نکن اما بلا آلای پارتی را کن و بچن دنگی خوب دنه شاسواری اما باشترین خدمت خودم باشترین خطای جی اوه تایتیکات پارتی نه آخ پارتی تو و پارتی دا چند تا چه بلبلا چیکری وای هوار بوده تا ایزی بسرمان جیلی که خستن و افزانم جی که کیوی افزانم جی کشاریا بتناحی اوه جی پلانکه ها تا وکی شیخان لی بتا بسرمان جی بچنه تویری تا بلبلا چه بتا لیب کفن اینگوه والله پلانه خودی پلانه اگر نه تا بچی بری دو سالا نتكره ناحي طب وش بالي صالة كي نتكره ناحي تو بوش بشتي هالبجارة نوتاف صحبة نفتك بس هين خطة كارن فنان شي اوكي او ترامب قال لك بحثت يبجيت كيفي افا شيخ سوسو يا كيفي افا شيخ سوسو يا افا قناة وان ارتي صوتي ان ارتي صوت بقاوي پشمانه و بگاوه اوی کاری دوباره نکته و بگاوه اگه صحبت اک چه بیده چیز قنات پارتی سوژیده نزانی بس تو ده هر چه لقه و ده سر خوشور که و تو ده هر چه لقه و تو ده کویلوی پرمپه کرچنه هاردی من 300 جاتیو میود کری و من جاره که تو بلوک کری ده هر برزی کرنه و تویت که افجی یعنی تدوید تا بیراتت اساد مطلایفه که دا با خاطی تا گوتی من حالی که ویتا بوچی از بلوکیری ما چه بررسی کریه ایتو برای خوب دا آخف نت خوب ما تا هم دو گوت نت درست نبیشی جاره که برای که جاره بلوکم حیاتا باب خود نایه بدر که گونه و شش ایورات نستانی بلوکم جاره که دی استش لیستا بلوکی نداره خب خود سر شاده بس دویت مروف رجل اکودو بگید بجا دویتن ام به جاره خو عقل کن تا چه گوت که زمان تا گوت نکه بو بشی خوده با سر کومندیتی مگو گونه و سه چاره و راتب نستانی لازم نودستین تا خوده اوی راتب تزانی یعنی پراسیجی گلک صحبت تاین منوید از بیجم داکو کسی خلط نگید بس خوده وکیله اوید یک یا هی گلک یا هیت نافمالا مروی دا اوید بجنه نبات ذل یعنی پراسیجی اول برسی بره شین دبن یعنی او گلت مال داشین بن اف هندک مروی تاین وکی وی گله نه هندیت وی گله رزیل کی آوه نده آخاوی ها بسرو بر بید
و چاوه خونه ده او گل گشتر لیتت جوانتر لیتت و پتر گشت کتن هندک مروف جی آیت و صانن هندی تر رزیل که پتر قدری تدگیرن جا هیوید کم بلا ام جوی چارچوبه در کبین ولات نهیلی و کدا ولات نهیلی بینم گوتنه که وی هبیت بلا بومه پیشیتن بس دقیقه گلک دا خوزا مایی کت کن بس اوی انن یاسم اثناء مسر مایی که ابتایبت جی گر رزت من بو برایت مایت ازدی از همه اگجار وانا این مسر مایی که دا بابت من نکفت سر اول و آین و نرحتی چه بیت ایک آخف نکا کم بیجید آنیا زده بیجید نخیر اما حسا بو منی چطره بواجی قالو دشی رقم خوب بدی من بحث الشيخ ميسر يتكي اغا وافتخر اوید بیجید اتا ميسر رقم خود تلفون افدامه بله کاکی وید زانه چاوا او خواه پاره هیا پاره نعنی والا نینا جی کردستان زنگین تر دولمندتر زانه چاوا یعنی کردستان سر بحرا نفتیه و کردستان سر بحرا گازیه غازی یعنی حتی غازی کش کردستان پیدا کنیه دیتین و کردستان زراعیه جک خواه همی زانم همید بینه زراعیه جک و باچه ما اگر پاره نبد اگر قیران بد باچه اف مسئولی ها خواه خدا نتگیر مسئول بارزانی خواه خدا که مروویت وی اف چا با قناته خواه چار روید ما قناته خواه تلویزیونه راسته قناته خواه تلویزیونه چند قناته تلویزیونی هنن یعنی باور که کم قناته مسئول بارزانی یه تلویزیون یعنی کم حیوانه بلکه 5 دفتر هر قناته که صرف بکرد 5 دفتر حتی 100 دفتر قناته که صرف کرد با قنات تلویزیون اینا ده خوب بلاش نینه او انترنت بلاش نینه قنات خود سر بدشولی همین پاره یا خوب ما نویه راسته اره بلا خلق نیت بلا حاشای مروفه باش بلا هندک ملاق نیم دروانه کن بجو ولا قیران و پارانین و بغدا پارانا دتن و تش تکنین اگل بغدا والله بغدا پاره ها بنبت کردستان پاره هیا کرد دل صوتی آخف نستقت نبیشه خاله عزیز آخف نستقت ننویسه هیوید کم شوفت ما چی کم رزد بوده بس بله يعني شو وان شقا آوات کن وان بینات آوات کن پارت بانقدانی نبو فقیر و اجر ابو مال شهید ابو پشمرگه ها اوید هنه کلاوچی نه اوید ها دروینن اوید هنه کردکوژن اوید هنه يعني ظالمش وان مروفا ظالمتر نینه باور بکه هر کردستان با کوری ترک اردوغان پتر جاوی اردوغان کرده باکورش شیه مسئول بازانی جاوی کرده باشورد بد یعنی اردوغان پتر حشوانت کرد حتی تماشا بکه یه بچکیش اردوغانی ده یعنی عسکری وید کجن خبات کجد کرد نویه بس ترک به رزیه کرده باکور نات وکی کاچا و پارتی به رزیه مد کرد معلم شهیدات کن و پشمرگه هات کن ورعان به صحبت والله و بالله و طلع اردوغان به رزیه هند بوانا کتن اوی هنه هند برزی برانبری مد کن یا ما آخفتنه امت آخفن بو خلکی خواه همین راستیت بیجن خو ما چه چکل پارتیا ندا نویا ما چک نرا کرد جی پارتیا اوه آخفتنه اوه قصه کردنه نه تو چه جا نشه دوی خلکی بگیری خلک هر آخفت راست اکید بسانه یعنی وجاره دلیوه که زیرین یا بو مهمیه هاتی لازمه ام بگ بچین سر صندوق دنگدانه و ام دنگ خو ندینه وان به بابا لازمه ام دنگ خو ندینه به نمال بازانی و طلبانی لازمه وجاری ام درسه که بدینه وان او بحیات باب خو نبنه سروک و ربرت او بحیات باب خو نبنه سروکت حریم کردستانه نبنه سروکت پارلمان کردستانه و نبنه سروک حکمت کردستانه یعنی وجاره دوید مفاجعه که وصا چه بیت نتخونو خیالا بنمالا بارزانی و طالبانی دا بیت بروی چنده بروی گوتنه بروی آخفنه دویدن امپک و دست لناف دست ایکو بدو چینه دف سر صندوق دنگ دانه و دنگ خونه دینه با خواهینا راستی جی او حدکا خوبر حدکا کردینی بر و حدکا یا ولاد پارزی بر حدکا خوینا شهیدا بربان راستی جی اول نچه ملتن نچه سروک و ریبرن نچه مروفن مخابن و اف بقیمت تنه حتی بگاوه سروک و ریبرت مبن راستی جی عیبه
راستی جی کماتیه راستی جی بوما شوراییه که اوه ولات ما پریوه یعنی تواره برای خوب ده اوه تا چنده ها رنگت خیانت علم کرین اوه تنه چنده ها رنگت برزیه یپ مکرین وشنی کاجی هنده کسی تین بگاوه یتن پمی به قیمتی پمی به اخلاقی یه پشتوانی آبادیه عیسی تدوید بیمای که عیسی دواره عیسی او حوال دیجی دا خوازا مایی که کری بس با او جی نشد بیتا مایی که هیوید که ابتلا خور شارشه بدن برایم برز اکتیو جورامه ساکی خلق یک نشد بیتا سر مایی که برای خوب ده یک نشد مایی که بگریتن هیوید که ابتلا خور شارشه بدن و او گلک هبید گلک فرکم باب من برای من اکتیو جورامه قوات بخنه که دیتا گرتن ویجه ها بگ و از با 2-3 دقیقه که کومنت ها گیرم دا بگ به این تلا خور شارشه بدن بگ و باب من سلام علیکم وی سرسری من خودش در راضی بد ازش بریاد من مای که وگاوه بحث اردوغانت کرد اش بریاد بابو چاول عفرین نابجد بانه چند اردوغان چند کرد عفرین دانه کشتن الکوبانه خصاصا متحد کوبانه قارقاری توی بچیگی بی وقتی اینگه صوتی بابو چیوه نابجد یعنی اوجی وکی کرد خاله عیسی اوجی وکی تهزر کرد باب من او خلاصن دیه اوجی ایکش گرتیت انجی زندانیت بادینانه جرگیویجی صوتیه وکیته بس دیارتو خلطی توی گشتی خاله عزیز نه از خلطی گشت بلا متحد اردوغان نگید اردوغان دکتاتورش بشرش اردوغان دکتاتور ندیدینه او باور بکه اوی متحد اردوغانی نکرینه و اوی بحث اردوغانی نکریه باشی مالاته یعنی علا طالب بابه ترکات کتن خیره تو خلطی تگشتی برای برست او ازاد اشتاقیدیشی بجمت تماشایی او فیلمی هات یا چیکرن پشتا صدا دو که تا تشتاقولی بی الانت هازمه بلد ابراهیم و گلان نرویه گیلان او فیلم بی ریس چیکری من ندید یا تو شی پاشی بو مفرکه والله منینه ابن منه ساقری حتی مای لینگی دای بالا الكيري دا؟ لینگی دا اوی لینکی بو مفرکه منینه بخود غازه بو تریک ماس اسبخواه انترنت نه شرازا مجی و تو چه زانی یعنی چه وای برزیه چه کریه چه گوتیه برزیت فیلمی دا هاتی نکرن اوه هر سه پشک دارند فیلمی دا و فیلم روسیهش بو زانیاته حساب که حساب فیلم روسیه بس ناوی کردی هاتی چه کرن روسی تاغفت او اکتر انت دا نه فیلمی دا و بلد ابراهیم جسترانات بشت علم هازم جکتی دا و الان جسترانات بشید علت هازم جکتی دا بس بلد ابراهیم جسترانات بشت ما فیلم ندید ابدرستایی بس من دیدی والله مهاجنینه والله به جمانه نه تشتکی اگر فیلمکی دسترانات بجید ما چیه؟ ما نازد بجمتا بیریزی حاشای ریتایات یکرم بیریزی معنات تتدگهی یعنی فیلم سکسی قصداته ما نازد مقصدا ما ازواد بجمتا حصانه والله من شدیکا گوله با من مهاجنینه والله ما ناز الشویدی از مقاوادی بود چند جا مای که هنارد و من مکومت جی نویست اسوار نگرتم اش بر هند عاطف از از مدت چه مثلا شویدی تلای و نگر بی او تا شویدی بگر باز شویدی جا بگهین مده ما تو شویدی جی همه هر وی بجی بگاوه یعنی براستی جی بس که مزانی باش شویدی از دا ابروکه رویش بن عردی این مدر چونکی دبساناهی بگه ندسته من بابا ویجا من جابگه هان دادا بزان کسی اش نگوت یبه بلا ده از سر اوی دیکم نزا او که آزاد جی دا خازمایی کرد گلک کانه اوی چه هیا بو ما بجیتن خاله آزاد خیراتی هم خودت شو با تا بودا خازمایی که کرد مامو دنه از ده ابروکه حتی صباحی زانم کانه او مسئله چی او چنینه چنکی راستی جی
گلک هوال و دوست و برادر منت هین اول وان شولات گرن و بو من وان دوکومنتاتی نداره بسانا هیچ شن از ده سر راوستم و بزانم که مسئله وان چیه کشامه اوجینی نه کشامه نه بلند ابراهیم و الند حازمه الند او پیچه مروفه با اوه چویل آکر دست ویا دست وی دزه یه کردستان ما چی کتن مسرور بارزانی هوا ما ندید بجا او کفنت ما فی الماجی دا ما عادیل دفا ما چیه بس بلا ام بابت خونه که اینه اوه چونکه ام روبت خراب همافشین پیچه که رخنه که اینه که ام نه حاشا برزیه که پیب که این آنجی گوت نکا سقط بجینه و منه همه هکر و افکاره کر بیتا ما خود تیرا خوانه ما بوشه ام ده بحث وانا که بله اگر تو حضرت خوب که اف کار سات همی طریقا که داته نکرن آن کی سببه آن کی ریک داتا خو حتی افکاره بی نکرن راستی جی ام خود ویتن بسیاره کش خوب کن بو چی ام کتی ندوان در دسر یادا بو چی ام کتی ندوان بر زیادا بو چی ما پتر جنیف میلیون شهید یادای جو سالا 46 حتی افرو اف پارتا بی قیمتا یا خائن آوابویش سالا 46 حتی وگاوه شنیکا اف دزو خائنه ببنه سرو که ریبرت مبو برچکم یعنی از حد کم ایک بیت بشته من بوشی انوان دزو خائنه یعنی ما نه عیبه ام نیف میلیون شهید آبدن من بلکی میلیون اکا شهید آجی دابن شنیکا کلی پتکه که وکی مسرور بارزانی بیت ببیت سرو که حکمت آمه آن دزه که بقیمت وکی نشیروان بارزانی بیت سرو که هرم آمه ما نه بوم عیبه ما نه بوم شرم و شوراییه ما نه بوم کیماتیه یعنی پروسیج ملت که بلکی ام شرم بجینا کین ها و ام پیلین دقیقه که جی مسرور بارزانی سرو که حکمت آمه بید برای خوب دنه سال 2018 وقت اف دزه سرو که پاراستنه و سرو که تروریستا یا مالا بارزان بویا یا پاراستن مالا بارزان بویا سرو که حکمته اوی چکر پنگاو یا ایکه اوی 60 صده طبعا 100 صده ابراهیم خلیل دست نشیروان بارزانی دابو اوی 60 صده ابراهیم خلیل نقل کرده سیجه داکوش او 6 صده 100% بوی بیتن بو هیچ کسی که دینی وره برای خوب ده خیانته وره برای خوب ده پلانا جهر کری وره برای خوب ده به قیمتیه وجاشتوا شنیکا تو میلیون که شهیدا به بیتن تو شنیکا ایکی حساب سرو که خوب زانی ریبر خوب زانی راستی جی بوم عیبه وک ملت بوم شرم وک ملت راستی جی بوم کیماتیه به نمالا بارزانی سرو که ریبرت مبن راستی جی عیبه لازمه ام وی جاره درسه که بدینه به نمالا بارزانی کود وی هل بجارتنه دا ام طولا خلق شنگاری المالا بارزان بکی و ام درسه که بدینوانا که بحیاتا بابیوان او نبنه سرو که ریبرت مبن یعنی همی گاوه که اجی ادبم همی جاره که اجی ادبم بلکه به نمالا بارزانی نه کردن و نه بسرمان جی هر دو کنینن و هر دو شکلا جی برزن به قدر به قیمتن کردایت یا خوشی دا به قیمتن و بسرمانت یا خوشی دا به قدر و به قیمتن چونکه او نه قدر بسرمانت یا خود گیرن نه قدر کردایت یا خود گیرن اگر او کرد بانه دا دلواب کردا سوجیتن اگر او کرد بانه شرف و نامیس و اخلاق کردار شنگاری نکرد دست داعشه دا بس بنمالا بارزانی نکرده چون وجدان نینه و دلواب کردا جی ناسور جیدن لو ما دوید ام همی پک و دست خوب که اینه ناف دست ایک دا و ام درسه که بدینه و او تاریخ باب خوب به درسش بیل نکن و ام پک و دویتن بچینه سر صندوق دیندانه وش کر بید و دزو خائینا دا ام شاسوار عبدالواحد بکینه سرو که کردستانه داکو او بزانن اگر ام نبین او چنینه داکو او بزانن ام تشین گهوری نبکین داکو او بزانن ام تشین وانا البم پی خوب کین بله دویتن ام بکریار بی کاری بکین بله دویتن ام بکریار بین بنمالا بارزانی البم پی فقیر و جارت کردستانه بکین وره برای خوب ده کردستانه وره برای خوب ده فقیر و جارت کردستانه وره برای خوب ده تو میلیون که برمیلت نفته فروشی شنیکا افروکه
کردستان 38 میلیارد دلار یا دین داره. باشه پا حکم نفت کری با امدا چند دین دار بین بن سی براوان دزو گندلا. بجا برای عزیز برای برست وره بری خوب ده وان اوه چند رنگت خیانت علمت کن وره بری خوب ده بنمالا بارزانی یعنی تو وره بری خوب ده کرد تاریخ کردا دا کرد کشت و کالی خو یا خوب جوتیاریه خودان کری امری بلا رز و احترام هبید بو کردستانه اوه کیه چند بید گاه کیوید تو دان امری بلا رز و احترام هبید بو کردستانه بس مزانی با تو کره کی کانه که چک تربیت نشاته دایا حتی تو به گوتنه بیجه کیوی هاریوان آری جا که بس از بزانم تو کی و تو چی و تو بای چنده ای و تو کره کی و تو شکیر پرورده بوی حتی تو به نصیحت آلم بکی ما گوتنت من برزینه اگر بجا تو برز بی تو برزی تبگی او صحبت تکادیه بس از بزانم که تو کی تو چی حتی تو وان گوتن بقدر و بقیمت که راستیشی یعنی راستی هندک مروف گلت بقیمتم راستی هندک مروف گلک اره ما اوه ترنابن نب خود ترنابن اوه بقیمتن ما ده چاوا تربن وره تو 2000 مروفا بکه میلیاردر ما ده چه تیرا کن 2000 مروفا تو بکه میلیاردر حتی تو با 2000 مروفا بکه میلیاردش مالا بارزان ده 2000 دی انشینه اما دست بو دستی ده چی تو هر دشتا دزنو هر دشتا خونو هر دتا رزیل کنو هر دتا رسوا کنو هر ده بجنتا ورا دنگی خوب دمه و حتی 200 سال دیجی دتا قانع کن که ده بوتا مطار دو که آوا کن ورا دنگی خوب دمه و برای خوب دنه دمه که نزیک اف برزه ده ایتا دهو که و ده بجی ده بها مطار دهو که آوا کن و 100% دروات کرد و باب خوشی و دروات کرد بجا دویتن ام بزانین کانه اوه چند به قدرن دوید ام بزانی که اوه چند به قیمتن ازانی آنه که اوی آسین گرد و خیراتی خالصر چاوا براین عزیز گل ایبلاغات سرمه چاوه هوا ماچید کم زاکه 360 هفته کسی جوری دا ایک تلاخو شارجه نادن ایک گلکی نافرکت اکتیو جورا خوب قوت بخم باب من ایک و تلاخو شارجه بدن یاستیر بوی دستت خواهی نادا اکید راستر پیگ و تلاخور شاشه بدن براین عزیز براین برس پیگ و تلاخور شاشه بدن اوه گلک هبید و گل فرکن دا اکتیو جورامه بقوت کبید پیگ و براین برس پیگ و تلاخور شاشه بدن من اوید از کومنتا بگیرم دا کوین بشن بخو چاطب کن پیگ و دانوستاندن گله کدوب کن بس اوید دی یعنی پراسیشی وقتی است آخوم دوید تویجی تاری کار بم پیگ و تلاخور شاشه بدن پیگ و تلاخور شاشه بدن و اوه گلک هبید گلک فرکن اکتیو جورامه قوت بخن چونکی گلک ابلاغات دینا سرمه باور بکه گلک کس یه بو من کومنتات نویسن انا بینم گلک کس یه دخوازا مایکت کن انا بینم نزانی نه یه مسنجری داد بجنه من امی دخوازا مایکت کن یعنی پراستی جی کنه دسته که من مسنجری وید بیجم برا ام ده صلاة ده بالبوارد هیچ مجاله پراسیجی یعنی دوید بجاره ام ده صلاة بگوری چو مجال تزانینه ایک رقمه کانارتی خاله کیوی او حرفای اولی ماس بچه لاتینی زال مثلا بس همیه نادمه همیه نشم دمه بریم حرفای مارینه نظانم او علمه که افریقیای هلگرتی ما اچه ظالم ما کامیرونیه افریقیه نظا او علمه افریقیاوی اینای و بید بشته من کانه رقم ایک فرکت کابلا شولا بو مبید مچه مطار نبید خود شولا جی بوتا ناینی شاو خود شولا جی بوتا نا پیدا کرد نزانی او شولا جی بوتا پیدا نکرد و بسریت عزیز او ده پتر به قیمت کرد و بسریت عزیز او ده پتر مرزیل رسوا کرد و بسریت عزیز او مطاری جی بو محطه حتی آبانا کردن او 3 جار 4 جارا پارت مطار یتور گرتین سر دوره هشتا یه اوه قطعت دانه قحبا ناوی چه بو؟ اوه کوچر
أبي قطعة دانا لاش فروشة بله دام شكك باخوي شكر برا مو دام شكك باخوي تو راحتنا دي كرم كيك زمان جو هميدي ما دي چی شد بوی برادری ها بس چی بکلالشین و پاکستانین و سورین و ما دي شولی چی بوی ها بر کردستان وين اوان بکلالشیا و پاکستانیا و نظامتیا و کردستان خواری ماجر عربیت بغداد و بصره و جنوب كردستان نينا كردستان ما فيها كردايا تشتغل كردستان دا نيلا بارتي كردستان خوار خدي وكيل تو شيشكي كباب تشيكي نافنانا كي وناني او خيو بخوار ناخو تشيكي ما دتشل بشتنجي ديش كيشت وينانج دا سموفي بنت دا منوف خورتا افان بارتي هول كردستان نا شوليلا نا حمل هيلا نا تشتك نهيلا راتبك ايش بو فقير وجاري او يدزمو تخون ما هادي تشي كان اف خلقي كردستاني مريا براي كيفي والله مريا راستا والله العظيم مريا خدي وكيلة ازقلك ازانا بتلفونيت متكن خدي وكيلة قي شيريني الله وكيل اسنابهم اف خلقي قنداوان معيشة تاخوت كان اف فلاحاتي بس خلقي باجيرة حامتني مريا دنجت اي كم بيت كاكي زمان وكي برينينا دنجت اي كم يدفون على بوي مدعفو براي كيفي نودي تشيبو بله باشتره اف خلقي باجيرا مريا چو جيان نينا خلقي دهوكو زاخو آميدي واف ارحامتن اف خلقي قندان اف ايكي چو سر سيفا وان شغنهو تركا وان چو جيان بوان نيلا عسكري التركا كاس نشت معيشتنا مال كردستان خدي وكيل بت ويا دويشك اف بكلالشي وف باكستاني وف افغاني ونظامكي وهمو شو شول بوان هيلات كردستاني دا وانا اف قناتي الرودا وقالك لقاش خلقيت كتوس قدارتكم اف قالك ملاق ويتين دي الشول الكردستاني شولي چي الكردستاني هيا اس خويت بينم اسي بيشولم شولي چي هيا دشت دو هيفا سي هيفا بيش مرقاتي كد تشتكنينا نا راتبك نا معيشتك خدي وكيل قالك ايجارني ايجارة خوب ناس ناسم والله العظيم وبراي كيفي ماكي اعملي نيديارة اخباري تويس قدارنا ودائما تشع علاقات بويبانينا وقد عقلي من شنيزيك ودير جوينا بريت وازقل ويدانا نينم واتشتك ايجي نظام عرف خده مروفه بحث ناميسا خلقي بكت عقلي من جينا بريت ليش بحث ناميسا كيف كتن شورش رخنيت بحث ناميسا ايكيب كي او دفن خطا صورة او بحث كيف كي كنكي خالي كيف شني بيرامينات حاشي ريت القعدة مديت ابيدي ازاد بروارينا خالي القعدة قرآن دانا بسرال القعدة الراست جماعة چه مروفه خيرا مروفه وصابت راست وده والله از خو قال مروفه وصانينم هيچ شوازكي اگر ایک وگاوه بيت پشتوانیا خلقی خوب کرد بروانیش ملت خوب کرد و بروانیش خلقی خوب کرد والله از دست خودم مسینگی خودم خوب بویچه مینم بس ایک بيت بحث نامیسا مسعود بارزانی کرد بحث کچاوی کرد بحث جناوی کرد اول دفمن نه چالکوانیه و نه کردایتیه و چنینه عرف خوده لازم پیچه که مروف وقت مروفی کاری جید کرد دوی پیچه که اخلاق مروفی هبیتن یعنی یاوانا دشمناتیه نه کردایتیه دشمناتی جدایه و تو بی بروانیش خلقه که ظلم لیکریب که یا جدایه بس بجا ام دوید وجاره عقل بین ام گهداری افان صحبت و فلانو بوانا نکن هر ایک دوکی خو کاری خو کتن بله او کیه محمد آخفتنا خلطش دویتا ندر کبید او تو بجا که محمد کابو مبیجه او تو بجا که محمد کابو من آشکرا که داتو خوب بینی کانت از بزانم تو بجا مروبکی باش آن مروبکی خراب
نجا سحکنه براین عزیز براین برس وقتی ام بر خوب دین جیان خو و ام بر خوب دین دهات خو و ام بر خوب دین و به رزیال ماموستات تگرتن اف به رزیال خلقه که فقیر و جارت تگرتن نه سیدا از دبیجم آخفتن تخر دراستن بس از حسنا کم هین به رزیب اکودب کن و آخفتن سقط نبجنه اکودب لایفی دا هیویش و همیات کن نتحیطت گرن خال کیوی چاوی ما چید کم تزانی بلا گوتن هندک جارم رو خلط نویسانا حوالی خوشید گید بس مرمام پی نه او متحیط مبکد از حسنا کم بشر متحیط مبکد از او حشم مبکد ده اتسر مایی که رخنل مگیریتن چونکه او بیت رخنل مبگیرید و تا او حس کرد او زانید که خلطیه کال دف من ید بشتم خلطیه خود درست که و از خلطیه خود درست کم اد دفته یه محبوب تربم یه حاجه کر تربم بس اگر تو حشمنه که دمی از خلطیت کم تدویت مپرفینی تو من سر راسنا که او تو نابش یا من او خلطیه دفته تو ده بروانیش و خلطیه که دا که از پتر خلطیه بکم لما هر کسی که بیتن از حزناکم کس دست خوشی علم بکرد از حزناکم کس بیشتر من صحت خوش از حزناکم کس بیشتر من او تا کاری که پیروز کرد از حزکم ایک بیت رخنل بگیرید آنجی از حزکم ایک بیت اویدر که هنده پیشنیار آب دادم از حزکم ایک بیت سرمای که هنده گوتن آب کت مروف مپایشه ورگیریدن اگر ریزت من بو هوا همیاد جا به هوا ماچید کم افرو که باورش خوده بکن باورش خوده بکن باورش خوده بکن روژه که پیروزال برسینگه مهی و او روژه جی گهورینت خوشکرنا جیانا منه او رو که مدویتن از وی گوتنه با هوا دوباره و سه باره و 10,000 باره جی کم عیسی طب خود شوی خواره خال عزیز نسا تخیر بو بری خوب دنه و گوی خوب دنه وی آخفتن آمن خوده سر شاهده مستقبل مالا بارزان یه دستی تدا که کیوی اگر تو نویری بچه کردستان از دیتل گل خوبه های چاویتا ماجید کم عزیزه من بوی خوب ده مستقبل بنمالا بارزان یه دسته مدا و دست حالات آوا یا دسته مدا چونکه او نت سر بخو نخال اویت بجن ام کاندید سر بخوی نه کاندید سر بخو نینت زونازر کاندید سر بخو نینل زونازر او یه دنگاب و پارتی و مالا بازان کم کن عزیز من ماده حتی کنگی تگهینه حتی کنگی ام دوشنده زانی کاندید سر بخو کینه نینن صاد نوتو نهجه پارتی و مالا بازانینه عزیز برای یزانی بجاسته که مستقبل بنمالا بارزانی و طالبانی 20 هیواده دا دیار بید کش بنین آمینن آنجی دست حالات دان آمینن بجا ام دوید وی جاره عقل بین ام دوید وی جاره پیچه که مشک چینه سر صندوق اندنگ دانه ام دوید وی جاره بگ و بزانین که چه باشه بومه و چه خرابه بومه و ام دوید بگ و بچینه سر صندوق اندنگ دانه بنمالا بارزانی و طالبانی سزاب دین دوید ام پارتیا سزاب دین دویدن ام پارتیا جاره کادی نکینه دا سالاتو سر و کره برید خو دویدن ام بجاره بشینه سر صندوق اندنگدانه وش کربت بنمالا بارزانی و طالبانی دا ام شاسوار عبدالواحد بکینه سروکی کردستانه و او پیروسترین کار بومه ام وی کاری بکین دا کو جیان همه خوشتر لیبید دا کو فرق و جداهی کارات رجیب به عاقله که رجیب به شرفه که دا ام ویجی بکینه زبلدانا دیرو که دا وقتی تو بری خوب ده که اف پرورده بنمالا بارزانی و طالبانی جبو بی خلکی نه پرورده که کردایتیه اف پرورده بنمالا بارزانی و طالبانی جبو ماموستای نه پرورده که دل سوزاتیه بجا وقتی تو بری خوب ده وان دزو گندل و خائنا دویتن تو بجاره بچه سر صندوقا دنگدان طولا خوله وگه دویتن وجاره ام چین سر صندوق دنگدانه ام سروکه کی ریبره کی ولات پاریس بخو پل بجیرین
بيت خزمتا مبكت نه خزمتا كرو برا برازايت خوب كت نه هسبا بو نفيت خوب كريت مليون دولار سيارة لامبورجيني بكريتن بو نفيت خوب 2-3 مليون دولار دويتن ام ايكي بينين ببيت سروكو رباري كردا نه بنا مالا خوب تنه لما بدوية سرما بجاري ام طلاخول بارتي ومالا بازان بكن بدوية سرما ام بجاري بين سر صندوق دنگدان پیگ و هین زانن چند دنگت نرازی بجاري مافي دنگدانه هی اره هین زانن بجاري 700,000 گن جوجحل كتشو كر اش سالا نوتو سالا 2018 حتى افروكا 6 سال بورين مافي دنگدانه هی هین زانن 700,000 دنگ چنده هین زانن اگر جوی 700,000 دنگی 20 صديجي بين سر صندوق دنگدان بده بشرطه که دنگی خونه دنه پارتی 10 کرسی کاجینایی ارهین به چند زانن ارهین زانن کو چند ثروت و سامان کردستان یه برفره و چند پارت تد کردستان دا وشنیکا به نمال بارزانی طالبانی 38 میلیارد دلار امد دیندار کردین ارهین زانن کو به نمال بارزانی و طالبانی اگر دز و گندل و خائن نبن بشر نشد دزیل کردستان بکن ارهین زانن اگر شخص مسرور بارزانی مسعود بارزانی نچیربان بارزانی دزیانه کند خائن نبن بشر نشد 1 سنت حکمت هرما کردستان بدزید یعنی ما میلیون کا شهید دایه دا کو اف دزو گندل و خائنه و کر جادا بین سر و کر برت مبن اف مافیا و گروپت مافیا بین ثروت و سامان مبدزن و هما کسک یه داخازا مافی خوشی بکتن كان زنداني و بقرن وبي حق وبي سيج وبي سبب 2 ساله و 3 ساله و 10 ساله زنداني بكان ما انا عيبه بوما ما انا شرمه بوما ام قبيل كان كو افسروك ربرت مبن ما نش قلناها ام نشين طولخول وافكين فيجاري يعني من وروجه قالك قلت من خال كيف تو تشاوز بفيك اخفتم كرب من منگوتی او کسی که دنگی خوب دتا بنمالا بازانی و طالبانی والله شرف و نامی ستوینینن خود 100 جاری دیجیده و بیجم خود 1000 جاری دیجیده و بیجم خود دنگی خوب دتا بنمالا بازانی و طالبانی خود او خیرش عیال خونا بینید خود او خیرش مالا خونا بینید خود سر دنیای بن دنیای دیر رش و شرمزان بید نزانیان نه بجاد ویتن ام وقتی وان گوتنات کن خلکی نه ایتن دجایت یا مبکت چونکی ام نه دجایت یا خلکی وان گوتنات کن بلکه از برجواندی یا ملت خدا وان گوتنات کن آجبر و آخفتنا من دویتن تا قناعت هبید گوتو چه سر صندوق دنگدانه پیره دیکا خو پیره باب خو ببا دان سر ملت خو و ببا دان سر صندوق دنگدانه تلاوی بکت حبری دا و حبری الاپوزیسیون بده جا تو دویت بزانی که بجاره چه بوده باشه هر سحکه وان جلو برگت برته و بر خوب ده وان جلو برگت بر کرت مسعود و مسرور و نچیرو که بر خوب ده ثروت و سامان بنمال بارزانی بر خوب ده ثروت و سامان باب خوب بر خوب ده کان مسعود بارزانی صبحی اگر بمرید ده چه بو عیال خوهلید و سحکه بابته بمریده بو چه بو تهلیتن و ایشالله بابته 1000 سالی بید چونکی نه دزه و نه گندله و نه خائنه بله مسعود بارزانی دزه و گندله و خائنه بله مسعود بارزانی وی ملتی برسید کرد بله مسعود بارزانی شرف و نامیس و اخلاق کردال شنگار تسلیمی داعشه کرد دمی است لایفی ود کم گوتنا منو شعار منو سنبولا من بجیتن هگر تو بطرسی نه آخوه بله هگر تو آخفتی نترسه بجا ورن دا باغوین ورن دا نترسین ورن دا خو قربانی خلکی خوب کن ورن دا ام پیک و بجینه بنمالا بارزانی و طالبانی جارکادی هی نابنه سرو کره برد من خاله کی ویک شویدی هات اد لایپه ملا رشید دا ملا رشید ناصد که وی کوچره وی خلکی سیمی باش نیاسم بله آنات نه جریمه قش مانه چکس ملا سر سال آخفت بله ده ملا سر سال آخفت قشاکی سای هات هر دو ملا جامعه داره خستی گید لایفه ملا رشید دا گفت اجدوی موسا گوله بی بله نه راسته حسانه
روسانه برا يعني هكر ملاجي ساكي بجا ماشي يعني تبحث ملات كي ما ملايت بقيمة جيتين ما ملايت بشرف جيتين ما ملايت خفروج جيتين بل ما ملايت ولا باريس جيتين بل ما ملا يعني بقابي ولا او ملا عليا ملا رشيد تدبجي او كوتشات ولا بل خب ده ملا رشيد السجيري ملا حسام نا ملا إحسان أو ملا زرتويا بحسي شو رجيرك بحسي ولا باريسكا بحسي ملا زرتويا نكا أو ملا زرتويا أو ملا بيتشويا أو جهويا جندي ما بيسفكي أبا بيتشا مروفن أبانا تزاني ملا بيت خود نياز بيت أجر ملاي جبو دفل سا من برا خود هلا ومزجفت هلا وشو برلماني و زانا أو ملاي كي بقدره بقيمته خاله كي بي أو كسك ملاق بيت بيجت مالا بارزان چه حقی تخواریه مالا بارزان چه حقی مخواریه او یعنی پراستیجی هکه مروف که بقیمت بید اگر مروف که پیچه که عاقل بید به بسیاره ناکد ما مالا بارزان ملکی من تنه خواریه ما حقی من تنه خواریه خولی سرنم بری ملکی من بخود مال من بخود مالا بابطه یا تاوان کری نبری خدری مبکت هکر خدریش مبکت اما از طولا خوله ود کم از طلا خود که من نافچاوت مسعود وی کرت وی برازایت وی را بله تو بن جه جنا خوشی و نویری و گوت نبکی او کیوی دنگ و رنگ لایفی داد کرد تو کی تو حتی و گوت نبکی خالو پیچه که عقل بن پیچه که اخلاق باغ بن ازانی ملتکی خواه پاره ملتکی تالان کری خال زمان ملتکی تالان کری تو پارت میشی بخوی نکیشه تو خدریل مبکی و کس نکیشه بس تو خدریل ملتی خرب کی کومکی بکی اوه خیانته برای برس اوه خیانته آخرتش عفونینه ابد نه آخرته و نه سر دنیای و نه بن دنیای و همیشه وازکی جی دیری رش و شرمزار بید خاله کی بی منه گوت تا ملا احسان زاین چه گوت بی گو ما دولتا کردی دی ما دولتا اسلامی نوید راسته ملا وی تشتید بیشت با خود وکیل میشی دولتا اسلامی نوید خود وکیل دولتا کردستانی ببیت دولتا اسلامی به حیات خو اسنت چه ما کردستانی اسنت حیال خود به ما کردستانی نزانی آنه حیات خو نزانی چه دیمته قال جهور تو بخیراتی سرسریم چای باشی سرسریم سرچاوا برا خود کردستان کفت دسته ملا ده برا بیجی نبیجی کردستان ملا خلاصه برا نه مسعود برزاری نیدی برا و زیزدی ما که تبزاری زیزدی ما بس خور ملا خلاصه خود بله راسته اف چه بکن خال جهور به گاوه هل بجارتن برسینگی من از جوابیدم بو چه ملا کردستان خراب کرد از جوابیز دیدم بو چه ملا کردستان خراب کرد براوی ایمت کردنی میزدیت کردنش کردستان بو چه قاسم ششو کردستان خراب نکرد بحث قاسم ششو ناکی عیسا او بحث ملایت خراب کرد عیسا او بحث ملایت خراب کرد و بسلماناتی اوی گفتنی نکرد خال عیسا اوی بابتی حسانه بکرد او خال جهور توشی نبیجه ملا اوی دیگر بلا ام بابت من سر هل بجارتنا ام سر هل بجارتنا باقوین و از بسیار کشته که مسحط که مگر مقصدام گود باش بلا خال عیسا مایکان خواب بگیره چاویتا ماجید کم جهور بله بگاوه ما بابت اکی هی بابت ما سر هل بجارتنا و امید بیجین مالا بارزان یه غدریل مد کت یه خیانت المد کت یه غدریل همی کردات کت نا بیجید اوه بسرمانه اوه فلایه اوه ایزدیه همه همیاد دت اوه ما وقت معاشت خلکید برن ما بیشته یکی اوه ایزدیه اوه بسرمانه اوه فلایه نو اما اوه ایتین و همه همیاد پیک و دنه برک برا او چند غدریل نما دستوادا بله یا شند ماستر چیه ام دویت قانون و یاساش دستی و بینی ندر ام دی چاوشین به هل بجارتنه دا گویا خواب دمن بسیارا مبگه دا تبزانی برسوامه جیب دی ناچه بید تو گوداریا من نکی تو نزانی من چه بسیار شکر ماده چه برسوامه دی ام دویتن وی جاری اک جاری وانش هول راکین
او جی پریکا دنگدانه ام چپ کین حتی خلکی مقانع بیت چند دنگی خوب دن و ندن مالا بازان چه بو بسر بچنده باز تاوراک یعنی معقوله کی باشتر بید 100% که باشترید پاچه آبا هکه خرابتر هات چایا ها؟ هکه خرابتر هات چایا بجا ما او اوه به امیدیه ناچه بی توی به امید بی اول رجبینیه ناچه بی توی رجبین بی لازمه تو همی گاوه که یه گجبین بی دا تو بشی بجی اگر به گاوه پاباشه پابوشی تو ده چی نوی هما ننوه اما بلکه اما خواتنه تو هشار بی ده پتر دنیای بینی باباشه اما ده بوچی نانی با ایال خوبه یا ماله اما پیل پیویا خوده و اما ده خوده و خدان کرد ما چید بید نه چنا بید ما ندوه تو کاره کی بکی برای برست ما بوچی ام ساکه گوتنک یا هی پاراستن و آسایش دا یه $1,000,000 صرف کن بس داوی خلکی به امید کن وقتی تو بیجی ده ایک خرابتر ایت تو پشتوانیا بنا مالا بارزانی که به حالتی دا غیر مباشر او نزانین ککو نه اصلا که بتشتیه زاگروس پیراتی خواه ما چو فایده نکی یعنی نو کام ترافیل میدردن نما تشتک با من نما تو زنی حقا نو کام کردستانی نه لازم ما خلام بانا خلام تو زنی راست نو کل بالمالا خر نفطه دیدهی نفطه شيخانة نفطه عيسيا نفطه بعدريا كان ما تشتكنينا بلا عدل لينا جبرا دستيفاندش لما برا وده دستيفاندش لما فرمو شيخ دلشاد فرمو كدو كوزا خويا ماي دستيفاندا فده تشتك دستيفاندا لما وده كي اك تعدل اكيب كتو نقاري بيشي بقي وچيا دستيفاندا لما دستي اوكي قوتي فلسطين كيف دستي مالاد انا خرابو فلسطين تشتك لما دل 100 سال ديشك فلسطين دقارتو كي بريبكا ابد خو كي بريبكا هكا دستي مالاد بس هكا دستي عندك هذا بتعاقل بت شارع زابط قطارة شبكت شتا شبكت شتوصة شبكت دي يعني جاني يا اخي لا خراسيستين لا باشنا فحسودية وبيك يعني بس ملتي خطفت باش يسدي ما بوشي من اواكنينا بلا مشك اصنوكا مراتبك هبا اسعيش بابا ازيش كما فان اوروبا هلا بلا تشتكي وصا فايدك شيخ دلشاد كلام كيف تسيارة هو كشيخ دلشاد توي نزاتشي يبرا بخطي ام منطقة شيخان بخطي بزمال بو فالا بو 2000 چند تا 2006 هفته يعني اول نقوا في كرده في يزدي اخر عيش بوني قال هم قال عيش بو مع شوت كر يعني تشتهابو خود غاز ما بخوش موسلتينا ما بلادوكي ما تفرط ما فايدتك ما بتشكي خو عيشت كر هو غاز ما قيس طامي لا زاني قو بلا عيش بن نوكا عم نقارن برمينا غازي بخو بسطيم خو بيفكر بكي بله غاز ابو بايزين ابو حمود شابو ما خو عيشت كر وكردستانش خو عيشت كر ما بوتينا بودوكي واندرافا اجدوكي اواش بخو دا تركيا وان فايدت كر نوكي تانكا بقرب قاچاغي بخود سعر المت قلبي حتى ما بخود شك فايدت كر نوب تانكر البرشا في المرة عم تشتكي فايدة ناكينا هكا نوكا صدامي تشيكي صدامي النفط ممنوع كر بجتا تركيا ودرا ها بجاف تشتا بدر فايدة كر نوكا هكا مش شعبي قد باطلة ما نفط بلا نشتا تركيا يابا ما نفتخو عم الشعب ده نفتخو صفكي مع صداقات فيت شتروسا بيجي أولا في إستيا أبي فلان تشتا بس في أبيدا أبي مشكلة كلام كذي كذي شاف لا دست خوش بن که جهور سرشاوت من حوالت رزدار از بود 2 دقیقه که کومنت گیرم چونکه پراسیجی وقتی این تلا خوش سر شاشه ندن گلک ابلاغات دینه سر من و گلک حوال دخوازا مایکت کن اسنا بینم گلک حوال کومنتات نویسن انا بینم جا به هوا ماشید کم
بگی و تلا خوش راشب دن زیب کنه 200,000 مال اوه کنه 200 اوی گلک هبید گلک فرک بچک اکتیو جور قوت بخن بله بقول اشكن دي الشباب دست خوش عشيبنا بلا سرسری من بلا سپاس بوده چاوه ها ماشید کن پیک به تلا خوش راشب دن اوی گلک هبید گلک فرکن دا اکتیو جور ما قوت کبید دا همشه شب بریا خو خوشی بکن دا که هم بشه این شب بریا خو ببی قیماسی بکن چاوه ها ماشید کن پیک به مازی کاب کنه 200,000 پیک به تلا خوش راشب دن براین عزیز براین برس اگه 405 کس 410 کس جوره دا یک نفر تنه اطلاع خوشحال شدت ماده چه واچه بید ایمان ده اکتیو جورامه اتخاره خال زاگروز دنگی بده تا خال زاگروز خال جوهر اگه تو مایکا خوب بگیری جاویتا ده ما چی کم چونکه تا دوران خود کرد یک اوید بیشم و خلاص بلا بله کرم که از دوکه الکردستان مثلا نه یه سوری چترش من یه افغانی چترش من یه بنگلالش چترش من خدا ساعتم از سفره هاتمو یه سوری گوتا من هویا خوب دارم بلاس پیش برکا بلاس سیتره باما بلا و خلاص بوتا دست نه وصانه خدا اوجی همی خیانت و مالا بازانه و همی رنگت خیانته نه خال زاگروز تو بخیر آتی سرچاوه خال خیرندار بی خال تو باش حالت چیه؟ جاویتا ماجید کم شتخری بوی میبید کم توی باش بی ساخ و سلامت بی حال همه توی باش خود همه نیوک و کردستانت باشن بس توی باش بی از جاوی همیا ماجید کم از گلکی باشم وقتی تو نه باش بی وضع پارتی گلک یه باشه وقتی توی باش بی وضع پارتی گلک تیک چید با خود وضع من فول توی ساخ بی گلکی باشم است با معنوی خاری ایشالله وضعه و نه باشه سر انتخابات دائما طبیعت پارتی و ایکتی چانه ده نزیک انتخابات بیدخال ده سحکنه مثلا ایکی برایت میت ایزدی ده بجنه خبره تو بستغفر الله بجنه پیغمبری وقتی او خلاص بود چند روز اکده عالم من تب وانا و دی بجن هم قبیل ناکین تهدید مالای پارتی مالای بر بجار کرد دا عالم خر دنگی خود دتا وی مالای دی مالاش تسبین بره دی هاویت ایزدیا و برایت میت ایزدی دی کتا چنه و حاشا و دی بجتن اوه بیدینن و حاشا و کافرن و دنگی خونه دنه دی پارتی چی توی مالای بر بجار کرد دا عالم دنگی خود دتا وی مالای سحكي كاف فيلمي وابيك سر ناجرت خالك كيفي دي تشيكاتن دي حاشا ريتا دي ساقطة كي هشتي ابو تشيچو اينن دي بيشتي خبر بيجا ايكي ازدي ان بيروزيت وانايت ازديا برايت ميت ازدي دي تشيكن برايت ميت ازدي دي رابن وجا خر هاوينا بصرمانا دي تشيكن افيت مثلا ايكي شي قاسم شاشوي دي هاويتا محمدي و دين ما اسلامي دي تشيكن دي بر بشار كان دا ازدي خر رابن دنگي خوب دنويش كربت بصرمانا دا اوه فيلمت بارتينا بلا خلق كردستان باز زانيد ازدي و بصرمان و فالا همي ام برايتكين بس ام همي دجي بارتينا پارتی خیانت الوان همیا کری پارتی یال ازدیا کری یال بسرمانا کری یال فلا کری یال همیا کری چنا بیتن ام وان تشت تو ساید بچیک سرداب چین هکر راسته مالای دو که بو اسلامتیه و بو دین خوب بکن وقتی ابو چیچوی به شرف خبرت گوتنا محمدی و کچا محمدی بلا او مالا هاد بانا سمین بره و گوت با هم قبیل ناکین ابو چیچو بیتا دهوک و زاخو و اربیدل و آسایشا مسعود بارزانی و مسرور بارزانی حمایت لید کرد یکیشتی قاسم شش و چه خبر و چه بیریزی پیغمبری نکرن بس ناویوی اینا خوزی تدی با وان مالایتنا هاتن خوکر شریف و گوده پیراوه که اینا نزاد دوه که دا بلا خلقی میزدی برایت میزدی وان تکتیکت پارتی راضی نبن اوه خر سردا برنکه اوه خر نزیک انتخابه دیگه هسی قاسم ششوی حیدر ششوی یکشتی ابو چیچوی ده زاجا چکن ده او گازت براب دزن و دنگاب حکم کن و یکشتی ملائکی بینن یخو شریف که سر دین اسلامی که افندک صوفتی چنمت جامعه دیف کون دنگاب و پارتی کم کن بلا برایت میت ازدی گوی خونه دنه و تخما
هذا همي فيلم بارتينا نزيك انتخاباتها يدفيت جياناوي خوش ببيتن يدفيتن 4 سالة خوشيه وبرحاتي وتناهي بتا سري ومعاشي نهتا برين وآوائي وكهربائي وهمي تشتتوي زاريبتوي كين ببن حقوقتوي همي بيندان بلا دنگ خوب داتا نوي نوي مروفت باشت مخلص نهت حاشايتيت بخيرتن وكي كادرت وانا ام دي من نمونه که بيجين اف كادرت بارتيا چونه پارلمان كردستان اول 4 ساله ايكي شوان بهجت علی سپینداری یه چو اول 4 ساله دو کلمه ناخفتیه جاره قادی خوب بر بجیر کری ای بهجت هکه گوی خود دتا بهجتی دنگی خوب دتا بهجتی او گلج بهجتی چنتره او گلج بهجتی بقیمت تره کس بلا دنگی خونه دتا کاندیدت پارتی ای که خوب بر بجار کری که چا شهیدیه بابتا شهید و بابتا خباتا کری تچه تو لیبو که تو حاشا دلنگ پیسه که از دنگی خونه داته کس بلا وان تکتیکت پارتی نزدیک انتخابات ده قطعه توزیع کن قطعه دل بفهیدی دادن قطعه 5 ورقانه 6 ورقه بس ضریبه واتشن بلا گوی خونه دنه پارتی نزدیک انتخابات ده بسرمان و ازدیا فکر بردد بس ده هندکت ازدی بسر بخید و هندکت پارتی بسر بخید مالا و کرت آقا جی گوی خونه داره کرت آقا هر آقا دیگه 6-7 میلیون حق کوچکا خوال گیرید و فقیر تن خطابنا بر پیتوانا حتی حق درمان و فحصکوات دنه کس بلا گوی خونه داته یدویتم 4 سال دی خوشی و برحاتی بجید بلا دنگ خوب داته نوی نوی دا 4 سالت خوشی و راحتی ببتن و راتبتوان جبر نه نکشتن و مافتوان خرابینه دسته وادا هکه 4 سال دی شاسوار جی خراب و از و کیوی و هم همی چالاک وان دهین رخنکا پیس چام پارتید گرین و ایکتید گرین دهوسا شاسواری و نوینویشی وکی و رازیل کی ام سوزید دینوه خاله کیوی از چیم جابا ویدم اوی طاقت اوی طاقت جابا دخل آره تا چه بلگهت بیجی پارتی یا وقت یا ازدی یا وقت یا مالا او تبیجی تحاشای ریتا تبیجی ابو قاسوه چه اوصایا و بحثی پیغمبری کری مدنگی گوله بیچ تا پشتاوی گیری خاله کیوی جابایی نده از جابایی دم باشه ابو چیچو بسرمان حاشا ابو چیچو نینه هین جبانه دقیقه گوی خود دارم اگه پارتی جبان نبا وقتی ابو چیچو خبر گوت نه پیغمبری و کچا پیغمبری لازم پارتی پیلاوه که با دویی و بابیوی دا بو چین نویریان ایک شو نویریا اف حاکم دو که نینن یه اربیل نینن یه سلیمانی نینن ابو چیچو خود جنت و نکری ایک پارتی ویریا ها سرلای فکیش بحثی بکتن هم بوچی بو قاسم شش وکی هاتن وکی رضا جلدو که هم بوچی بو ابو چیچو که تادن ایشا تفاکی بکته دورو سرنا بابو چیچو ورد برن ما نحیبانه شما بجای خاله عیسی تو خوب نکه وکیل خدا و پیغمبر خالو توش کس ما بسرمان ترنینی عزیز من اوی ابو چیچوی خدا نه قرآن بو مهلا خدا نه پیغمبر بو مهلا و نه خدا هلا و نه عایشه هلا و نه فاطمه هلا و نه فلان و بیوان هلا پاتا بوچی روزه که نه هات یسر لایف کیمیتا اما دوست آخفته دو برسه به تیب ده بگاوه قاسم ششوی گوته نکای کری و چه برزیک بیشه وازی نکری یکو تو بیشی زنجک چه بی اوشی مسعود بارزانی خال زمان مایکا خوب بگیره به زحمت اوشی مسعود بارزانی پاره داینه یا گوتی ابو قاسم ششو هاوی آخفتنه و گوتنه بوسا بگه و دا ایکی وکیته بیت نرازی بیتو ایکی وکیته بیتن بکتا زجه و خلق پیفه مجیل ببید ام با گوتنه پیچ مجیل نابین اگر پارتی و مالا بارزان وقتی ابو چیچوی خبر گوتنه خودی و پیغمبر و قرآنه وقتی چو باید دفناوی پلیف و بری با ازمان ویجیتنی و که را بری با افروکه دا ازدیجی ازمان قاسم ششوی برن بله مادم تو دهول زرنا بشیه برسینگه وی پا خبره بشته خودی و پیغمبر
دولو زرناب تو چپش لازم قط گوتنا قاسم ششوی بوده نکفتت پراسیاتا دا تو عجبی انطوره ببین نه از عاجز بم بابو چه ملاعن تری وقتی گوتی ازدی و سال جامعه و سال ملاعن تری دا خوازال بونین شاکت بابو چه قاسم ششو دا خوازال بونینش بسرمانا ناکت ابو چی چو دا خوزالی بورینش تنا کرد بابو چی نوی نابیجن این سه لایفی نوی نابیجن نه ابو چی چو دا خوزالی بورینش مهمیانا کرد مانه وقتی بحث خود بکرد مانه او خود ازدیاجی که مانه خود بسرماناجی که یه فلاو جهیاجی که بابو چی دا خوزالی بورینش کسی نکرد اشنیکا این دولو زرنا چونه برسینگه ابو چی چو لایفی ازدیا دا چه برزی پیغمبری تو چا پیغمبری و جنا پیغمبری عزیزم لایفی تو دا مانه از چی مده داد زانم از چی مثلا چی مموی از چی مده داد چه برزیت کن خال هرک بعسل خودی کرد خال هرک بعسل خودی کرد تا شولاب کسی نینه تا شولاب مروفت برز تاینید به قیمت تاینه دوره گاوه هر ازدیا لایف سرمه بکیره و هفتیه که یه خبرات بجنمن بله تو هره برای خوب دا ایکی وکی زمانی مروفکی رزدار مروفکی جامر مروفکی پاکاج و بجین و زانیتن که مرم آمدشیه آن آخفنا مدشیه گوتنه دا و از بر روانیا ازش ازدیات کم از پترش ازدیات کمش بسرمانا بله تو برای خوب ده یه تیتل گلمه مشارکت کرد تو آغوی تو دانستاندنت کرد تو نه ایک برزیه کرد تو نه ایک آخف نکا سقط بجیتن ما از چید بیتن چونکه دو شلاتیت ازدیای خبرات بجنمن از بگاه همه بجم ازدی همی هو بند نه چه بیت خاله عزیز بس تو برای خوب ده ایکی ویکی ابو چی چوی برزیاب تب کرد و حاکم نمایه ابو چی چوی وکی زاگروسی گوتی خونه دا پیوایه دای که خوش کشونه توی شنیکاف چیتا کردستانه و مالا بارزان بچیت بدهول زرنا بو بتو هاری کاریتی که تو قطعه اردی چند دفتر آبدته و 7 دفتر دلاری هاوی گهدار شیخوی دانه گوته اردی خوشی آوا کرد نزانی چید بمته برای برس بو منه کشه اوه تنه ایک گوته نکیب کرد اوه کشه مسعود بارزانی قررت مسعود بارزانی بیجاتی و پلان قاسم ششو دا کاری بس ویا قاسم ششوی او اخلاق هوا گوت باید مسعود بارزانی تو دروات کی و اوه گوت نکا نیا درسته و از به گوت نناکم خوب با ازدیا باش بیتن خوب با بسرمانه خراب جی بیت لازمه قاسم ششوی و نکر با بس او قاسم ششوی و کری جی نا بیتا 1 میلیون برانبری اکی وکی ابو چی چوی با تو بوجوه نا بیجی مادم تو عوادید بیجی ویجی بیجی بوچی کاره بو من بیجه بوچی حاکمی سیمیل حاکم چطورش بود آبیش بیرام چوی حاکمی ابو چی چو اویدی کر بو گوته توی تهمت باری و دوی تو به محکمه کرن و تو چنا بیتن 6 سالا کمتر به سجن کرن و 3 حکمت سرته دوید به 18 سال زندانه و ولی مسرور بارزانی تلفونه که او حاکمه بدن کرو گوته کومنت خود فیسبوکی دا جبه و ابو چی چو ده مهوانه میا و حمایاوی ام دکن نزانی حاکم حکیم بو عزیز من برای من بلعن با گوتنا نه این خواباندن اف کارو کریارو گوتن و آخفتن پاراستن و آسایشنه تنه وک را بردن بگاوه او حست کن ایزدی دشی مبن و اصلایفا وکم دشی ایزدیا و ام ببینه وکی دیکلت قره چاب سر و چاوت اکدو و او تماشایی مکن و ام بطال و عطال بین وکی طلعین چاوا وکی چاوا ترک حست کن که کرد شر براکوشیب کن و او بخوب تلویزیون دا سکنه کرده نواده کامل فرح بید بس از تشتاقی بود بیشم کابون بلگه که بینه مسعود بارزانی آوا گوتی بلگه مانه دیتا بلگه سره به خالو تزانی نگوتی خال مسعود بارزانی فرعون خال آدم بگوی خوب ده خال خوب خال عزیز چاوه تماشید کن وقتی تو ببینی ایکی وکی ابو چی چوی سربست و آزاد بیتا دهو که او دهول و زرنا بنا برسینگه ویل زاخو اگر مسعود بارزانی کرد خو نبر بن او دهول و زرنا ظلم هیا بیچه که اخلاق خو دتا کاری بچید برسینگه ابو چی چوی دهول و زرنا دانی تو پرقصید اگر مسعود بارزانی کرد خو نکر بید بلگه چه؟ ما تا بلگه هیا که ما تا خود دیتیه بس تو اعتراف بخودت که ما تا پیغمبر دیتیه بس تو اعتراف پیغمبریت که ما تا بحشت و جهنم دیتیه بس تا بحشت و جهنم های قرآنه های قرآن آنارتی عافیه اوشی ابو چی چوشی مسعود بارزانی هنارته دوی که
و حمایوی کرد که چرا اگه همه خلک های ابو چی چوی دای کو جن و خوش کو فلان و بوان و همی یا خدا پیوای میلیون کا نوعت مروفا قاطی اکی دا پیچک اخلاق همی چی دو کرا لبدتن پیچکش ازمانی ویجی ببرید مامو نبیشه بلگه هیا بلگه دول زرنای تبون وقتی چوی مسعود بارزانی توپ رنگ و دنگ و زول زرناو و ابو چی چوی 25 سورت سرسری ورا تابتن ابو چی چوی خبرات بشته کیوی بو پارا ابو چی چو چواد شابا شده تا زرنا بجکی عزیز من بحث بلگه چه خود از بود سیم خو مسعود بارزانی و نگوت یا قاسم ششو خودت تو سید خوی خودت تو ده کفر بی خودت تو سید خوی تو ده کفر بی خودت تو سید خوی خال بس دقیقه خال ساتا تبیتن تو سید خوی کو مسعود بارزانی کرد خو دهات وی ملتی ندزیاد تو سید خوی پیش و از بوینام مشاد از نشم بیش مطمئن صامت تو سید خوی تو دهات وی ملتی مسعود بارزانی کرد خو ندزیاد تو سید خوی تبالگانی نه چه تشتانا بمشاد بس از بو سیم خو مسعود بارزانی و نگوت یا قاسم ششو یا گوت وی نگوت بیت کراکی یا گوتیه مشولب کرینه بس اوی و نگوتیه مادام تا شولاب کری وینینه اینی او کری ویگاوه سروتی خدمت مسعود بارزانی ویگاوه هر چتش نینه چه پلاو پوست نینه ویگاوه به زانینات اصلا بشتا مسعود بس همیاد دست مسعود دا ویگاوه ویگاوه خال آریان اگر شدو ویگاوه ده مالا کرده خراب کری پیجو ایکش صده آخا کردستان تسمیلید اوی کری حشد الشعبي كري تشي دسي مسعودي دا برايم تو عزيز سابتا بيجم خالي عزيز اوی کری فيما رئيس الصلاف مبوتانا باشه تو نبیا شاهد که مسعود بارزانی و نگوت یا قاسم ششوی تو بیا شاهد که مسعود بارزانی دقیقه خال دقیقه یک دقیقه از چه مشوله هی یک دقیقه تو بیا شاهد که مسعود بارزانی دسته صدامی گرتی و دباب صدام اینانه سر اربیله اویجی تو شاهد نینی آن بوده ویدیو افریقین ما دلیله که مسعود بارزانی دو دلیله توی صد دلیل توی دی بوده این دزیا خیانت همیل شمی بوده بر جاوت این بار نکن جاوت وقت کورنه گوهت وقت کرن هین نابینن معاقلواج شون نکرد والله احنا مشهور فرامخار بگیرن نبینن جاوت نوتو ایکی مسعود بارزاني خيانتك مظن كردستاني كان فيزاني راسته والله شاهدم خدا وكيله از حسناكم كش هوا بجا سروي بابتي روسيت بابت اما سر هل بجارتنايا به هل بجارتنه دا ام چپكين يبشت لسروي بابتي روسيت خو اك بيتا مايكي جي يدسي خوش بروي مثلا قاسم شش و ابو چیچ و وان صحبتا را کری خدا وکیله اصری که نادم یک کس سروی بابتی باغوید هر کسی که لسر هل بجارتنا باغوید که ام چپ کن و ام چاوا بنا مالا بارزانی سزا بدین ام ده داب خوب مفایکی ورگیریم برای من برای کی بچی نه بچی پشت من بارزان بوده تو اویکی او نو او برای او پشتوانت گرد بجت او يدي براي كيا ونابي كيس عيسى يا عيسى باول جاره اسوسات بينم من چجا وصا عيسى نديتيه يعني چجا براوانيش باب اخلاقا نكريه بروكي براوانيش واتيه يعني بروسيج تشتاقي نه جانه قاسم يعني شو عملي نبا من انا بوش شو ام راستيا بيجي ظاني خاله زمان خاله بابتنا الى سبي او البني براي من اسيس ديما من قاسم لا چه بلگه قاسم ششو انا گوتیه از بلگی بوده پنیرم قاسم ششو هو گوتی صادی پارتیا فاخفنا بدا ویدا کرم براي مده امو کل بینه دشمنت زانه از چه بیجم تو اصلی خواهد پککلی لا اونه که تو بیش تتحش پککیت که گوته تشتوانت گو از بس نوی از اش شخصو آرتنیت کم والله انت پککلی هوا بوده سیت خال اسلام خال عیسی پیچه که توشی سرخو وره بزانه تو چد بیجی از سرخو این بس خال خش پککیت که دانه که و پشت قاسم شد گره نه از شیخ خانم یه پککشی کردن بس اصنا بزمت پککشی کردن ایوه جا پا بجانیه که پککه بیچم بکت یعنی نه تجوره مدا
بله بلابد من نگوت یا من نلایفی من نشک بیش ما کسی ورا آن نه جاوتا ما چیت کم عیسی برسوا کسی وجانه ده بیشه وازه و مایکا خواب بگیره و سر بابت من سر هل بجارتنای جارکادی انا بیشم خدا وکیله یه بحث ازدیاتیه و فلاتیه و بسرمانتیه و قاسم شش و فلان و ببانا بکرد از دی مایکاوی گیرم از دی والله مخاره کی مبخوا حوالت ازدیت هین بگاوی چگوتتا خال عزیز من بوتا نکرد خب تبگه اینه بس به صحبت تبگه تل سر هل بجارتنا گوتنک نبید و رخاره سر هل بجارتنا تشتک هبید کرم که بوم بیجه بس به صحبت تبگه کس جیوه بابتی نوکت هوا ابرو که بس دقیقی مبخوا حوالت ازدیت هین اس بحث همی ازدیانای که معنا بیش کار اتاین مخاره از تاین مخاره راست دقیقه داتو پیشه که اویدیاتا بیتا خاره پاشیده تاین مبه يعني عيبه جارك مرو بشي دجا بيجي تراسيجي شرمه يعني از افا جارا هفته هشته ازد بمهوا بي بابتي نفكن بابتي من نا ازدينه بابتي من نا بصرمانه بابتي من السر هل بجارتنايا يعني تو تناجهي يسر في بابتي نا اغويد بلا مايكنا دم بخده باغويد مايكاوي جستينم بجا پیشه که قدر خوشی بگیرن یمشی بگیرن باب من عیبه یعنی بگاوه جیانا ملت که مطرسیه دا او سر 33 سالانه حتی شیکا بیجمتا بار سر هل بجارتنا باغون که ام چپکین اوه بگاوه بوم مسیره بسرمان آیا ازدی آیا فلایا صابعی آیا فلان مندایی آیا هم یا پیک بیا از به متى صحبتنا که تو من حوالت ازدی کرو باب متى صحبتنا که عزیز من بجا که آدم من مایک ندایته از مایک دمته چه بومه بس یک دقیقه علی از علی از تایید من مایک بس تو سر هل بجارتنا نه اغوی ادتا فرقه مخاربه ها درسته که بوم تشتکی بجه اگر تا تشتک سر هل بجارتنا هیا از دیتا اینم اگر تا سر هل بجارتنا نبید تو سنیکا بوم بی بابتی نیکه و خدا وکیله که سر دیتا به مخاره ام رزید بوتاین چاوه تماشید کن بلا که آدم دنگی متیتا تا اتت خال چونی باشی کرکه سر سری من سر چاوت من سر چاوت تنشن والله ما دویت خلکه که ما اشیار بید و چیتا هل بجارتنه و چیتا بو نوار نویر و بو عبدالواحدی که ريكما فبيت وكا خدي بو مسهل كات هكا خلق نتشيد خدي دي بردوام اف برازادي حكمي كان ودي مالا خلقي خراب كان خدي وكيلة ابا خو براز شتر نشوان ابا اخفتنا منا بلا خلق شيار بيت وخلق شاف خو فكت وعقل خورون كات وفيجيت يا الله وشيتا انتخاباته وشولت خود شيب كان هكا وانا كان دي هر قطعي بيس دي مالا ما خراب كد 4 سال دي والله افا اخفتنا منه بلا دست تخوش من سپاس با تکیوی چند کسا حق هیا دنگ خوب دن بجاره چند کسا حق هیا اما هر کسی که بایومتری کری کارتا نشتیمانی هی مافه دنگدانه هی خال عزیز که علی تو بخیراتی سرچه و خال خیراندار بی سیدا چوانی باش سیدا کیفی سرسری من قلب خیراتیست عزیزی خال خال من رز و احترام بوده هنا بابت تلسل هل بجارتنا باشترين تشت الدنيا دا هل بجارتنا يعني دفيت ام بخو يعني باش وخراف بيت خو بزانين ام بخو مثلا كسك بخو هل بجيرم كاين سر كردا خو كو او سر كردا دفاع الماف و برجواندية شعبي بكاتنية تاكا كاسي جسيدا يعني من ريز بود او كسانت لايفي دا هنا بس مثلا هكو اس بحسي بارتك بافي ما بارتك بلا ريز قرتنها بيتن يعني ناس يعني اخف نت كريت برامبر هر بارتك سياسية مشنا بيتن مثلا فا شورشة كريا فيجا خيانات كريا نكريا او تابعي وانا او شخصي وانا يه اگر ام زيراك بين دفيتنا في هالبجاردني بزانين ام كيدي بخو هالبجيرين بس سيدا بسيارك بو من ليرة بو جنابتا و اويت لايف خريدا باشا نوكا اسس راخود كام بونو مونا يعني ام تشبكين اس كيش
از کیش حزب بخو هل بجرم بیش ما خو اول ده صبح دوز بعد ده دعوا مافی من بغداد کتن ده دعوا حق من کتن ده مافی من پارزیتن ده از نظام يعني مثلا از کیش حزب هل بجرم يعني بديل كيا باور بك او حزب نوكيت كردية ما هاين اسنابج بس ايك ليك خرابترها يعني مروف نظام بديل كيش كي دانيتن بدیل خال حزب کردی راست ایکی خرابتره بس اوید هاتین اپوزیسیون اش سالا نوتو حتی وگاوه اپوزیسیون که راست و درست سروکه که راست و درست که اپوزیسیون هات بید شاسوار عبدالواحد و نوینه و اوه بدیل بنمالا بارزانی و طالبانی ندوه هل بجارت ندا هر دنگی خوب ده کاندیده که نوینه دا تاقی کن دا تجربه بکن مهمیت تجربه کرین کرمانه هاتینه بریم دا 4 سال سيدا كيفي والله بالله بري نيف ساعات ازنك جوقا كي هافالت خورينش بو ما بحسي هنديت كر بحسي مثلا انت خمانه بيستي دا دفيتن ام يعني مستقبل خو دياري بكين باور بكم امرينش بنجاي كودو ام دا اخفتين باشا مثلا من قرتي از من دنگ خدا نوينوي چه زمانه ده هبیتن چه گارانتی ده هبیتن صبح من نوینوی حال بجارت مثلا بيجيت اگر نوینوی باش نبید پشتی 4 سال دی تو چی بگوری باش الوان 4 ساله خال اوان 4 ساله اوینوی ده حکم دست خدا گرید چه زمانه ده هبیتن صبح دوز بخیانتا که واسا چه ناکتن او اقلیما ما هی از بیجم هکر اول رأی من شخصیه بلکی از خالد بم خال بلکی از خالد بم سيدا كيفي بس اول رأي من هک از بیجم نوینوی صبح بیت صدا صلاة و حکم کفیتا دستوی ده باور بکا او اقلیمانو کمای هی هفلیر ده بیتا محافظه کش محافظت عراقه ما اف اقلیمان نامینید ما شخصیت نامینید ما کرامت نامینید خالي عزيز خالي علي دلا بس سيدا كيفي اخذنا خود تمام كم خالي عزيز بله بس 4 سال دي هكو افتش تخرنامان يعني تشاوا يعني مثلا از دي قورم بس 4 سال دي بس افتش تخر تشون شنی جارک دیواره دست پی بکوه شنی جارک دیواره فنوتو ایکو سرهلدان و اوه گلک دیو زحمت بکید از شیم گلک نمونهشی بوده سر نوینوی و شاسوار بینم که چد کت و چناکت خاله عزیز و من ریز بوده بکنم که کابو مهنده کاب بیشه تو خودی که خال ابسط شی مثلا دیشتن اوه مثلا کرکوکا اوه مثلا سليمانية باور بك يعني وصل بيجيتن بلا ام تسليمي بغداد بلا ام داعتي ما خربوا بغداد بيجيتن بلا بغداد ما بخدام بكتن اخال ام كردين ما في هاي ام قومين تفيتن ما شخصيات اخوها بيد ما نوك الحمد لله برلمان اخويا هاي ما اقليم هرم كردستان اخويا هاي صاروخ وزيران هاي يعني تو ذهنك تشتيت هاي نابت ام خورادستي دجمنت خو بكين دجمنت بابو كالا نابنا دوستت ما خالي عزيز اف عرب خالي علي خالي علي قوي خب دم دوست دجمنت بابو كالا نابنا دوستت لاوا اف قوتنا که اف عثمان بايدمير گوت د کنگره حزبا یا هدف دا اف گوتنه که پیروزه راسته بله ما کنگی مسعود بارزانی کرو برازایت خوب بوینه دوستت ما کنگی بنمالا بارزانی و طالبانی اف جاشن ترک و عرب و فارسا بوینه سروک و ربرن ولات پارزت اف گوتنه تدکه و تدبیجی خال عزیز بلکی اسنو زانم یعنی گرزت بوته اتزانم کو تجدلکی بلکی اجدلکی ساده و صافید کی بس اف گوتن توت کی همه پاراستن و آسایشی وان گوتنات کتن اگر تو حسرت خوب کی تو ورا بجمن سیاست دا زمانت هیا زمانت نینه مسعود بارزانی گوته امریکا کانه بدیل ریفراندوم چیه ما بدیل سیاست دا هیا بس چونکی مسعود بارزانی مروه کی به عقل بوش سیاست نتزانی مسعود بارزانی مروه کی نظام بو نه زان زوان بوش سیاست نتزانی گوته وزر امریکا بدیل ریفراندوم بدنمه بدیل مروه سیاسی بدیلی نادتا کسکی بجا دویتن تو باش بزانی او شاسوار عبدالواحد هاوینه بوته الپایتخت تا کو پایتخت مالا بارزان آوید دت فقیر و جارا و زوستانه
10,000 عائلة فقير و جارا جو قرولا حتى خانقين و مندليا بي فرق و جداهي غازب دته و خوب گرم کن و به نمال بازانی و طلبانی گازها فروشن بوچی از بجم من چه زمان هیا و شاسوار عبدالواحد با موکته با تا چه زمان هیا و دوا 4 سالت بید دا و 59 معاشت تایت خارین 59 معاشت دیجی مسعود بازانی و کرو برازایت خوب ببن و خوده وکیله تو دنگ خوب دیا به نمال بازانی و طلبانی 59 معاشت تایت دیجی ده خود بجا خال عزیز ام چنا بیت خوب امید کن امید دامه به نمال بارزانی نمایه امید دامه مسعودی و کر و برازایت وی نمایه عزیز من امیدک میامای وی جاره شاسوار عبدالواحد و نوی نوینه اف گوتنت پاراستنه اف گوتنت آسایشه اف گوتنت تراحات ناچه بیت ام بکن اف گوتنت خرابن اف گوتنن معنویاتت خلکیشت کنن اف هندک گوتنن وریا خلکی معنویات خلکی تی نخاره دویتن ام هاشخوه بین وقتی وا گوتنات کهید دویتن تو پتر و گاوت هوا هل بجارتن آدا بشه پارتی لاواز کهید تو زانی بوچی هگر پارتی نمیته سر حکمی شاسوارده مجبور بید خدمت ملت خوب کرد چونکی هگر پارتی و یکیتی ببنه اپوزیسیون دبنه اپوزیسیون اکاب قوت وقتی بونه اپوزیسیون اکاب قوت شاسوار نشد دزیاب کرد هکر وی گاوه به نمال بارزانی و طالبانی جی اپوزیسیون که قوت برسینگی وان هبا اونتشان دزیاب کن نفتا کردستان بدن اردوغانی عقده که 5 سالی بوانا امضا کن و کس نک نزانید که او کینه و چکر و چوانه و نفت چوات چید نفت چواتید اف پاره بوکیتید اف پاره بوکیت چید لازمه ما پیچه که باوری بخواه بید لازمه ام پیچه که معنویات بدی نخو امی خلکی خو هشیار کینه نه این خلکی خو بجیم پا ما چه زماناتنه او لا پاشاس ورده غدرل مکد او پاش گنه تو ایکی نجربینی تو شکی بیاده گنه تو ایکی نجربینی تو بجی ابد خیانت المکد سيدا كيفي باورياتش خدي بيتن يعني نعلت لوي كسيبيت اوي حسنا كتن ما فت ما وملتت ما تخوشي دا بجيد وأزدي دعاء كم همي قال من بيجن آمين يا ربي خدي هر كسا بويا سبب كو اف قيرانا و اف نخوشية چه ببيت كردستاني ان شاء الله خدي تود قلبك بس سيدا كيفي ازا خزمت ابراي خوب كم تو مثلا ام همي نابيتن ام يعني عاطفية سحكينا ظروف ما و هريما ما و كردت ما نابيدم عاطفية سحكيني كابرا هات مثلا 2 طانكريت آفي توزيع كرن كابرا 2 طانكريت غازي توزيع كرن سر ملتي براي عزيز اگر تو ساكي كابرا او هر مشروع كي بسيط خل سليماني چي كريا حتى نو مثلا نشط قردت خو خلكت خو او خلكت مثلا جندي الماني ليه كرينا قصة دوان حتى نو كاجي مشكلة ليه شي بيا عودي بيا باور یا تاش خود بیتن افشا صورت چل سیاست نزانید یاوی بس گوتا و هاهو سر اعلامیه هکا شولا سیاست همی کسات چه ما مسعود بارزانی تو بشرف آخو که یا بابا خوشی که شولا بس گوی خوب دامن بس تو گوی خوب دامن مایکا خوب بگیره از برس واتدم تو بشرف آخو که ما نه عیبه بوما ملت که میلیون که شهید هبید مسعود بارزانی سرو که بید ما مسعود بارزانی تشتکی سیاست زانید ما مسعود بارزانی مالا کردانه خراب کرد ما مسعود بارزانی شرف و نامیست ما تسلیم داعش نکردن وشنی که ام شاسواره که شهادا هندسه هبید اندازیار بید مسعود بارزانی بابی تن سبیل و قلین که خود شد کردن تو بگاوه ای که وکی شاسوار عبدالواحدی مهندس شهادا هندسه هبید تو بینی رضا مسعود بارزانی اوی مسعود بارزانیه کو چش کردایتی جی نزانی تو اصل خوشی دا کرد نینه تو بیجی با ایکی وکی شاسوار نشد ولات ما پریوبت آن فلان وگاوه خود وکیله اس بب مسروکی کردستان دش مسعود بارزانی جان تر ببم از بب مسروکی حکمت هرما کردستان دش وی نشیروان بارزانی وی مسرور بارزانی اختبارتر بم مالات پارستر بم کرد پرورتر بم اوه تمامو اوه به قدر و به قیمت عزیز من اوان گوتن و آخفتنت پاراستن و آسایشا بز والای فضا کن عیبه یعنی تو هاتیا پالدان تشکیر هاتیا پالدان حتی تو بحثه خوده داوده تشتکی بشم خوده وقتی اینترنت لایف مدا گوتنا ایکی ادزانم چه دلی هودایا و که این فره کرینه گوتنا دویجی ادزانم که تدوید چه بیجی و تدوید چه بگینی گوتنا سیجی ادزانم تشکیر تیو دکی بچی بلا بشیره بلا تخوده که بس دقیقه بله اس رزيل تتجرم واحترام تتجرم واس برزي برامبر تناكا
و خدای وکیل اول جارجی از بیم لایویتا دا ایکم جارجی جنابتا ببینم از بخو خریجم و مهندسم و مخواندیه نه کسی که حاشا سجاده مزید خاله عزیز با تو چاوا گوت نات کی باب من تو چاوا گوت نات کی بره خود ایکی وکی ایکی بس گوی خود دامن دیکرم که خال تفيت نابتن يعني هميتش بس رجبيني سحكيني ماني شولت باش دبيت ام ببين بس يتخراب ام ببيني خال بلا چه شولا باش تدبینی کردستان چه شولا باش تدبینی شولا باش قالك اف كامبيت اس ديايتي اف ايزي الضغط صارت وان كامبادا براي عليا باش قالك باشا خالي زمان ماني سحكي ما وقت لنقو برايت ميت ازدي قوي ماني منفذ موضوع بيت قورين لا بابتي فنكه بيقوم بحث خوب که تو بودشی با صحبتات که و فنده پشتوانیا با دزو خائنات که اوه که سرنگ بیستم خال اوه سرنگ بیستم باشه بسیاره تو تعیین بوی برا از ذکرت اهلی بخو شغل دکم نه همیتش بس تعیینات یعنی من بخو محاوله کری از شرکت شغل دکم بابت من نه اوه از دبیجم بلا امریزی قدری خوینه پیشمرگه ما شهید بگیریم 2700 پیشمرگه شر داعش ما شهید همی کر و کچت فقیر و هجار بینه خالد عزیز ما اف هرم خالد عزیز چند کرد مسعود بارزانی تو شهریدا شهید بود تاکا پیغمبر صلی الله علیه و سر بن وقتی شهر دچو ایدی سردمت پیغمبر قائد شهید ندبون برایت عزیز تو هرچی بیش الا کلوان بیت شهید کردن او نه بیت موضوع بله قائد شهید بون حمزه ما به پیغمبر صلوات خدا لبن شهید بو حمزه کاک زاگروس از دبیش متا بلا لعنت باش ايش ببینین نه همی لعنت خراب ببینین و وجا عزیز من دکابو من بحث ابد دو جا مگوتا تفاضل علی کابو من بحث باشه که مسعود بارزانی کو ریتیب کرده کرم کرد خالی عزیز جناب مسعود بارزانی کسی که عاقل مدار کرد و تبویت نوید خدمت درخينا خالد مسعود بارزانی عقل داره تیلا و تو صاحب يبشرفي مسعود بارزانی عقل داره تیلا و تو صاحب قیمتی آری بخیراتی سر شما آری بخیراتی آری بس از دو کلمه بشم از چک بشولم خاله کیوی اف پارتی تینت لایفت دا بیجی بابو بس دو بسیارا جیب کرد بیجی حتی سپیدی هم دی خرابیت مسعود بارزانی و کوریتی بیجین هم بومه دو باشید و بیجن نینن ده بیجن امارت آوا کرد و یه بوده بیجم یه کرد بیدم پیچه که شرفت سری ده بیتن ویتن حالی و 4 سالت بوری مستقبله که بخوبدانی دیدنگی خودت نوی نوی و گوی خونه ده چه ملاقه تیتت لایفت ده بیجه بس دو کلمه دو باشید مسعود بارزانی و کوریتی بومه بیجه دی عفو کیفی دی ویش کویلاتی عفو کیف ریزو سلاب با خوش نه ویت هنه همی اون اوید پاراستن وافرید کرد اصوان نیاسم یعنی دیگه دی على اساس تزانی چت کن پاراستن و آسایش دی 10 نفر اینن دی بیجنه هرات لایف کیوی دا و هر یه نرم با و یه راحت با و آخف نسقط نبیجا و چون خو قصاجی بیشتر تحمل بکیو بس وصا باغوک و تو خلکه کی به معنویات کی وصا باغوک و تو خلکه کی ولی بکی کو شهر بجارتنا بدایه پاش اوه سیاست و به قیمتایه اوه سیاست و به اخلاقایه اسویت صحبت اوه بومت اینا گوتن خود وکیلت نف پاراستن دا خلکه کی هی وی دلسوزه تلفونت متکت و بومت وان گوتن و آخفتنات کتود بیجیتن از وات زانم وقتی تنت آخون گوتنت ایکی ات زانم ما بوچی از ریپرید بمت و پاراستنه و نشد بیجیت نخیر و تاکه چت بیجیت انا پارتی ما چونکی من شویدی شوادیجی با هوا گوت و من گلک جارات لایفت خدایا گوتی سیستم پارتی دا هر کسی که ببیت آسایش حوالگیری پاراستن چنا بیت حزبی بیت چنا بیت ببیت پارتی و بو پارتی امضا کرد بو چونکی دت ناف دیوانه که جدا شد بیجیت خدای وکیله اصلا پارتی ما وای تو نه پارتی وارد بوتا دل خوب کم ولی نه پارتیه بس پاراستن همی پارتی نینن آسایش همی نه پارتی نه یعنی نه حزبی نه بس همی جان و دل گل یعنی وگاوه نه ولی حتی بری وگاوه
ولی اوتنه اتزانم که کی کیو چیو کی باید چنده اتزانم اوتنه چنه و اتزانم کی وافرت کرد و اتزانم اواد ویت چه بیشن و مراد و مقصد تو چنه او یش بر خالته ماین خود از خراب تروز یکی نکردم خود وکیل هاوساجی تلامنا چاوت ناف چاوت مسعودی را افتیلا و طاجیت چنه بلام چینه دفکه که دلوفام کوچه دید مایی که دمتش خال بلا مجالی ده عمادی عماد کرم که عماد فرمو باشه سلام وره سر جوره حدا بن جوره ایوی دارم این وقت خیراتی سرچاواتی عماد بابا هم چندش نخری بوی نفت کیوه ایوی بوی دارم عماد که کیوی این همه باش بن تزانه که کیوی ویرا او حقی ویا مافی ویا هینت کبت دستت خواه جا همه دهن همه ایک بیجی دو سا ده درخن و نظام ده تکه ایب دلیه ناخوید پاپ خوده کیوی آوه گوه شاسوار نوکه و شورت بیتا بجوره بیتا مایکوتا بیشتا تا والا پارتی دیتا بی برا زانم اوه جاسیسه اوه پاراستنه اوه کرا وی طبیعتی پیلن که وی برای برس والله بیلا روژت وکی من ما والله وقتی وکی من ما یادی متخواد از بسیاره که آریم کم او چوبی کاک آری ما کنگی گنه والا بو شانسان مشکله همه کردزام چیه سعی رو قیبه آنا اینا حکم المب کرد یعنی نده تشتاد بیشم راستی جگه بکنینی نه که که بی گلی والا گلی دلسوزن کردستانه که بی بو پیزانی نده وقت خلق که تیتن دفاعش و آخید کتن دفاعش پارتینا کتن دفاعش ربازه که پیروز کتن دفاعت خوینا شهیدات کتن دفاعت آلای و جانیت کردستانت کن که من فکرت هوا و فکرت خلقی گلک لیک جدانه تا بگمان اوه گوه سریم دو بو ولاتون اشتیمان گرزیم بو شاسوارینه شاسوان مروفکی بزنزه که ویتون نشی بیبکن مروفکی سیاسی برو نه ساکر ایماد بس از گفتن که بود تفکیر بس دقیقه گوی خوب دمن بلا بس گوی خوب دمن تا تشتکی بیشم فرقیت نابینا شاسوار عبدالواحدی و مسعود و کرید بیداد چیه و برازایت مسعودی شاسوار عبدالواحد تاجر بو سیاست کرد سر کرد مسعود بازانی کرو برازایت خو على اساس شورشگر بونه سیاسی و بونه تاجر مروف سیاسی گل بو تاجر بیتا مروفه که خائن مسعود بازانی کرو برازایت خو خائنن چونکی سیاسی بون و بونه سیاسی تجارت کرد گل سیاسی تجارت کرد دزیاد کرد گل سیاسی تجارت کرد بو شریکا خو کمپانیا خو کار کرد عزیزم اوه گوتنه که فلسفیت و نشه این کار که مسعود بازانی مروفه که خواهد کاری کاکوی بو پیزانی نتا مروفه بزنس چی مروفه که فیل بازه مروفه که همی تشتاده کرد بس دانه جهت بدست خواه بینیتن تو چت میگه والله 100% ایماد خود 100% از گل گوتناتمه هاش بر به روشتی ام که حش مسعود بازانی ناکین ساکه مسعود بازانی مکر سروک هرما کردستانه و مسعود بازانی با خدان کمپانیا کار و بزنس چی به اخلاقیه دست تا خوش بن نه کاکوی جنوب سرک بارزانی تمن خره پیشمرگه بیا و خبات و خدمت رو دیگه ولاتی کرده یک دقیقه سرت خور روشه که مسعود بازانی تمنگ یک جینت دجمنی ور نکریه بس دقیقه والله بو پیزانی نیتا اوجی که جنوب سرک بارزانی شکفت تاری و لینوسته شاسوار نویریتن همه برای خط کتی ده بلا کرم که شاسوار بچیتا یک دقیقه کبی ایماد وقتی مسعود چوش کفت طاری 300 کسی توکیتل دورو بریتی حمایاوی بون او حساب خو میرانی خو چوش کفت طاری بر نه کاکوی وان پروپاگندا نگل او دنگ و رنگ و ویدیو صدان ویدیو جناب سرک بارزانی تای وقتی یک دقیقه من همه که آتا جورا و که من کاکوی دا بوده بیشم اول 100 جور مگوته و برای برز هبونا پارتی یا رونو آشکرایه پارتی به چه وقتی بیشم پروپاگنداجی پارتی مزنابیه پارتی یشیا کاکوی بو پیزانی نتب هلویست خواب فکر خواب زانست خواه زانین خواه خبات و شورشگیری خواه ابروکه ببیت حیحت که مزن ناوا روشلات و نواراز
جناب سروک بارزانی بو پزانینه تا کاکوی کاکه هینچت بیجیم بو مکیشنینه بس خلکه که توهم بار نکن هی خواب کنه سیره گوتا پیواز بینتت یا و اوه کاکوی کرم کن اگه شواسوار او مرخاص او عگید و او خوشمیره دهان هرشد مزنی تاتی سلمه او شاسوار تلت خورد کی و بی کابلا شاسوار بون بیجیدن اگه جناب بارزانی همه بابو پیشمرگشی نبیه تونگه که منو بلان شاسوار تصویره که تونگه همه منو و بیتن که وی نه یک دقیقه شاسوار گویغوب ده ایمات شاسوار دید و ده بیت سروک کردستانه و ده اول دستی داوید شولا شاسوار نه تونگه و برای خلکی کردستان دتا تونگه و کشتنه شاسوار قلمی هاتی و ده قلمی دیپلماسی استاشوار دیپلماسی عالمه کاکوی یک دقیقه کاکوی روژا تونگه متونگ تنها روژا قلم امت قلم تنید او روژا متونگ تن یک دقیقه او روژا متونگ مسعود بازانی نزانید بنویسید مصطفى اوصل قلمی تدانی قلم یک دقیقه کاکوی اوه نه خلق اما دیتوه خلق اواجی دیتوه خلق دک به اما دایا به اما نده ام صاحبه 45 کرسی کنه کاکوی ام خودان پایتخت حول کردستان نگاه کبی ام خودان آلای پیروز کردستان ایمان کاگوی خوب دمن هی ببغای جناب سروک نه حلوی پایتخت تای کردستان خلک فقیر و جار آف نینه بخون آف او 33 ساله مسعود بازانیتا نشیه آویب دتا فقیر و جارا او 33 ساله مسعود بازانیتا نشیه کاره بی خلکی چگد 33 ساله تو بکر منه ای کاره بشه که ده شقه کلتدن 33 ساله اف تشقلشیت ها اجدزی و گندلی و خیانت زیادتر مناکر مامو اف بنامالا بازانی و طالبانی پراسیجی ایمات کرهنده نهاتن یعنی پراسیجی بکرهنده نهاتن بو مسلمان و بکر ریو برنا والاتی ناین اوه تا عقلیتا چولو چیا بعقلیتا کان نزان و پاشکفتی و کفر و نهالا نشن والاتی پر ببن اوه بکر سازی و سندیکا و ریخستن نا اتنا باشه بیدا کاکوی خما کردستان خما بارزانیه کاکوی او خم و خفت جناب سروک بارزانی بخاک و ولات و نشتیمان خواهد تو شاسوار سر مزاری نخاره تن دجیفی ولاتی دجیفی از مونه راستن برای برز وقتی وکی مماکا کوی تو چند بیجی این آزادن 28-27 روزه که مازبار کم نظام درستایی که کوی از دیتا و شاسوار بینم وقتی که شاسوار بیجی ده بمبا پقینم بس تشتی شاسوار زانی درو اکن اما نه باور لینکن درو اکن که بوچی کاکوی تو زن از سیداخواه که دوت کم رجبینت گلو ولات خانه بن این دجی شفانه نه دجی گاوانه نه دجی جوتیار نه دجی پروژه نه دجی آلای کردستان نه دجی پاراسنو امن و آسایش نه هری و چت خلکی کردستان بید که گیمو کوریه نه ام پیوده چرا سرکین بلام هندی کسانی دوتی شواسوار اره بس ایمات تو نزان تو نابیجیجی بس ایمات تو نابیجیجی بس دقیقی خال زمان تو نابیجیجی گاس نینه آف نینه غاس نینه کارب نینه شول نینه معاش نینه قحبه خانه تجی کردستانه نه قمارخانه تجی کردستانه نه حشیش و تریاک همیت بنا مالا بارزانی تینه کردستانه ده واجیل گل بشه اولاتی تو لی پیش کف کشی اوی تو به همین تشتلی های کاکوی واب خواهی کنه اوی قمارخانه قحبه خانه حشیش خانه فلان اولاتی تو لی پیش کف کشی همین تشتلی کاکوی تشتی اوزو که مصیبت خاله ایماد گوی خوب دمن اف والاتا سر هیوه تو شول جی نکد سر کومونه بید سر جوب سنتر بید معاش اوی سر هیوه تیتا کنتو اوی دا او دکتر و درمانت توی یه کارتاوی یا هی او ده چیتا دکتر و درمانت خوب بی برانبر او خدمت آویل سر جاده و کولان توی تیتا کرن تن اوی یمای بس اف مروفهنه به یا قانونیه که نکه سرچاوانا که تو حقیقو ود گرید البره حشیش هبید تریاک هبید قمارخانه هبن او همید فکرینه بله بری هر تشتکی همی حقوقت خویتن و تاکتوید او معاشته دنته هر ساعته که پارت خل قماره ده کاکوی یک دقیقه کاکوی اگه یه دوکی شاسوارد کردستان نبن یه وکی خلک کردستان المانیا بیتن
يا ألبانيا أكيد كردستان بيت أبجي دبنا خدان معاشو هر تشتك بس هي ناهلن كي من هوا هي تشتاف دبت بيجن كي من هي ناهلن والله هي ناهلن بالله هي ناهلن عماد دلال خدای وکیله شاسوار ندر کدبان و اف چالاکوانه ندر کدبان ها مسعود و کرید خود دا جنکت خلکی کچت خلکی بتعدایش خانیوا در خیتو جستینید بله شانس خلکی ما اف تکنولوژیا پیشکفتی های و اف ایکی وکی من کره جوتیاره کی کره فقیره کی کره دلسوزه کی یه هاتی کره دلسوزی ولاد پارزی تیم همی خباتا خو خدمتا خوب کمت خدمتا خلکی خو ولات خو ملت خو دا و بروانیش خلکی خوب کم ها وسط تلاقوشیم که من نافچاوت مسعودی کره توی را راستی تشتکی زوری سیره 33 ساله دا 33 ساله دا مسعود و کرد خو نشان آوب دنما آوب 24 ساعتی نشان گازه نشان کاره بی بو بچکن اول یعنی تا چند سال دید ون حتی اف بی روشتا بین بو مگازه چکن آن کاره بی دنما کاکیوی بو پیزانی نیتا گله جایم به آخم نبیجن پارتی دموکراتی کردستان هر دف جناب سروک بارزانی اگر رخناتا رخنکرا آوادان بیتو یا نتوات بیت والله و بالله ده هر دو چاوت او ما چی کرد بلام که بیل عرف و عادت مدا هشتا این خفیر بابو تو شاسور خفیر رخنه گریم کن ورن چکوشه که این سری مبدن که من هین نزانن خوف دی چاو رخنه گرن برانبر حوال خواه برادر خواه حکمت و دولت خواه هوا یکر یه همه آخفنه طالو یه ترشو یه به معنا اول نه دموکراتیه اول نه آزادیه اول نه رخنه گرنه که پارتی هفته 8 ساله دوزانه همی گوال کنگرید پارتی دا ریخستنو و دیوان پارتی دا رخنه بیا لومو پارتی بیا پیشنگا گلو ولاد دوزانه اگر دیراسه سنه ها باکنه حتی بگوه پارتی جیوکی پارتی دی نمکا که بی پارتی برخنام ازم بی و توی آزاد جیر نوا پارتی دا هر رخنه کنتون جناب سروک بارزانی بگیره و حتی لانگیره که و بلام سینگه مای فره و سینگه هوای تنگه کس نویرید ابرو بعد 6 سال و تو یه دیو که من خو فعلی رخنه بگیرن ام هلگره آلای پیروز این که بی ام شاسواره که ناشکن برای برس عزیزت من ایترحیو ببینین اگه بده عسکر الو تعالى گلای خیراتی کوچر برا بسیاره کی بو عماد دلال بله عماد طب خودی که دیگه هنگی راتبید مدنه ما اوه شاسور ده دعای ویدی دیده تا ماشالله پی دعای با تحمل کرد ایتا جناب آبی ویگاوی ادزانم نهازید بجمتا راتبه مده که هنگی دنما اوه بینش یه کوچر براتبه هیوا هفت بای بای گیله عماد بوچه راتبه هیوا هفت قطعه کرد عماد بزانید کابو مشلو بکی عماد ماما چه زنبی خواه بابو راتبه منادنما ماما چه زنبی خواه یک دقیقه دوزانه که کوچر هنده تشتا نابید همه مروف دیو گور سر خواه بجید اوه یک دویم اگر توش بارو دوخه کردستان تو ناف دابه وک سیاست یک دقیقه دو جا بودم اگر تو ناف دابه وی بارو دوخی اگر پارتی دموکراتی کردستان بید اوا وی گوه تو داخواست که همه تو نشوی داخواست جیب که خود نشه به کنگی دهجی او جی نامینی ایماد بس عماد خاله کوچر بس عماد از وزارات از بگاوه 10 سالی گوی خوب دم خاله کوچر از بوته جی و با ایماد جی و با وان 600 کس جوری جی دا و پترش 12000 کس هاش در وی جوری جی گوی خود دنمه گوی خوب ده دهی و پیر لجنک رینش تخارل گل طیف سامی وزیرا مالیا عراقی رینش تخارل سحکرنه و 30,000 ناف دوباره کرینت ناف لیستا موچت مسروری فره کرین وقتی تحکیریه که اف 30,000 دنگه اف 30,000 ناوت زیدن دوباره کرینه گوته مسرور بارزانی گوته اف 30,000 دنگه زیدن اف 30,000 ناوت و بری خدای و وان 6 هیوت بوری دا اف 30,000 ناوت هر زیده بون 13,000 ناف لای جلالیا و 17,000 ناف
اشلای بارزانیا یعنی 17,000 مسعودی و کرت خود دزین و 13,000 نافجی مسرور باولی برای خود دزین عراقی چه ساکرنه کود وان شش هیوادا بنا چند میلیارد دینار او میلیارد دیناره او پارشش هیوید بری بگاوه بو مسروری فرد کرنو مسروری باولی پیک و دزین گوته او وان پارا بتوین سر تمام کن و امدش هوا برین موچه هیوا هفت دویتوین امده بو هوا 300 میلیارد فرکن و 600 میلیارد ما داین هوا دویتوین 600 میلیارد دیناری بین نداره گل و 300 میلیونا دنه میلیارد دنه موچه هیوا هفت فرمان برا کی ده پاراش مالا بارزان ورگیرید خوده یه چود سرداوت مسعود بارزانی و خوده ایلا مسعود بارزانی خوب چیتت بن عردی و بیندگه او خوشی نابینید چونکی هنده رزیل در همین آخود نزانی ها نه بجا اوت ها اف بیشه وازه معاش هیوا هفت گله بشر معاش یعنی از بلکه ایشالله از خلط بم بس خوده اب بیشه وازه عراق او پاره او شش هیوف بو مسعود بارزانی فری کری بو کریتی فری کری وان یه خاری و یه دزی او بو هوا اف نگوتنا اشنی خود بجم اف گوتنا منش وزارت مالی عراق اف رو که گلیبو و بیش وازه رسمی یا گوت یا مسرور بارزانی و قبات طالبانی او پاره شش هیوت بوری گل و هیوه ما بو هوا فری کری ام دش بر هوا برین ده بجین هوا چندن و ده کارنه چند مینن ده بها سر تمام که دا این معاش هیوا حبدن به جایی که هوا پیچه که غیرت هبید والله بلا معاش هیوا حبدن او پاره بوهاتی وای دزی بلا بین نداره ولی خوده از بارناکم او پاره او دزن جارکا دیدن فقیر و جارا و پاره هیوا هشتی هاتی او چرنه ولی پاره هیوا هفت دیسا او جی هاتی بس اوانا خیانت یش عراقی ورگرتی و افتشته سرمداد بورن وکی ام کرد لبهر ما کردستانه بس در حکمت عراقی دانا بورن حکمت عراقی او 100 سال دولته او 120 سال دولته حکمت عراقی خبیرتن حکمت عراقی بری 100 سال زانکو هم بون برای من برای برس شنیکا تو بی 90,000 مروفا تو دوباره که نافلیستا یا معاشا دا یعنی پراسیشی اگر او جاهل نبن او بعقل نبن ماده چه آوی کاری کن خاله کوچر او بوتا حقیقتا معاش هیوا هفت من بوتا گود بلگه بجمده کرم که خاله کوچر فرمو از بگاوی چه بکن بگاوی راتبه مکانه مگوتتك ما منقوتتك هنا انا اجي بو عماد بيجي ما ناس جابا ازل قال عماد طابم كلامك عماد كار كلامك ابو محلك ما كيفي بوتا نقول قناعتك ابو مشيكا باري من راتبه من يل فلان شارعي داين فلان مستشفى داين فلان فلان شارعي داين فلان مستشفى داين بو قناعتك تشيكا بابو اف راتبه ما يهولي كلينا دام بيجن بابو والله هي تحقق يد مصلحتها الشعبيه دا صرف كلين ما نويا وصل اللي بيجي هماتو دي بيجي كاودان وكاودان ايكا بالاتش كاودان انا بينم ساعات 6 از رابم چمسيكي از فيغا هاتي مالي ساعت 3 4 شبيه پانیس نبینم یکی کش پانیس نبینم چه دولت سرمدا گرتیه که شر مناکت خود نه ترک نه ایران نه عراق که شر مناکت خود حیاتا مهن خوشه خود دهو که بگا به نوتو 5 ساده بس عربن بس عربن خودی وکیل منو تبت راتبه دوانا هر که 3 میلیونن ده راتبه خو 25 ورگرن ده اینا دهو که خو حتی 5 پی بدیمینن از ve gaveş geliyor hatimiş geliyor da ki mala خودی تو کرده کی بینی تو بیجی برا چه حاله نینه دروا احتمالا بعقال جیانه بدش داشتن اجی خودی با پیزانی ناته و خودی وکیل منو تبت دهو که احتلال کری عربا تا خیر دهو که خاله کوچر دهو دیف رجه دیف نسبه کمترین نسبه عربا یا دهوکش سلیمانی و هولیری تو یتزانی خودی خاله کیوی بری 15-20 روشه که از چوم رانیا بله
خليفان دي خلاص كي قندي آلانة تديتيا بله اب غيرته ناميس از بيج متى جنوب خر الوريبي جنوب ها راسته جي سياحية او قندي آلانة خليفان بد برب طبرانيا بتشي والله وبالله وطلع كان عربك الجنوبي هميت هاد بنويري ابي قابي بس راتبي مبدنا مبختي خدي هذا بينا بينجي وحفت روش هاي خدي اس قولي تبي مو ما اس بيلا ما اس بقى ما اس مار ما اس باخيت جيب ما اس اخيت خوم انام خدان عيالن ام ديندارن هاي بختي خدي دي راتبين مبدنا ما ني والله با ديكا ماغا والله ديكا ماغا هين بوچي بو خدي ناخن والله هين بمرن خدي بخدي دين توا بس هين بينا غفرت اري والله صانع لا بلا ندف خاله کوچر ام ندف که زیروان جی کاوی چای ابو ما بجد سر هل بجارتنا و سر کاودانت کردستانه بر مخال زیروان مایکا خوبه که بابو زیروان مایکا خوبه که خاله عزیز دیاره کاره چود دف زیروانی زیروان مایکا خوبه که باب من فرمو زیروان فرمو تو ادگیری تو ایفت که فرمو زیروان زیروان دنگی بده تخال بله الله بله بوری سرسری من بله کرم کرد ودي لاجت هم بردام بابد بیم هر سر هل بجارتن عکس خلت ندم بله هالبجاطن انا ما حتى رجع هالبجاطن ما هل بابت اوه خود تشتكي دينينا بجادت برا عندك جارة عند الشفقال بشتا بارزانيا جدين سروكي عمادي بابت که گرینگه براستی جشکام یه نزگه هل بجارتن ها بیم خال کدید نسبت راسته ويه یعنی بچه که مازن هم سخت نگه جاره چونکو جانا خال مدید هم گوهر خال کدید بجبر هندی هل بجارتن دوی جاره بتبقى مع حماس بتشن يعني دلاكي وكيد بيجن دلاكي صوتي وشونكو ام الدينجي او دلي صوتي جي وقتها مش نسر صندوقي ام بيد يعني هزريت خاط في كردستان دابكين آية تشباشا بوما جنش تشباشا بوما ولات تشباشا وكي وكنا تبع وكي خوغوري كرين كردستان دا جبر هندي خال كيديو اگر هم بین دستی که هم بین اگر وان هل بجارتن بید دا هم گورن اگر کردستان پیدا نکن راستی جی هم دیگه بین نخواشی دا یعنی خلقی که مزور شهر و تجبر وان اب کودانه تمتی دا کدین دا دست هر دو حزب دا سالات یا فرو گرینگه هر تاکه که کس هر کرده که کردستانه یا گرینگه و حملی بچنه سر صندوق دیندان دنگی خواه بیترز بدن هیچ دودلیه که دفعه پیدا نکن و نترسن افجار جانا خواب گوهره یعنی گلکا گرینگه بوتا بو خیزانتا بو ولاتتا گورنی پیدا که گلکا گرینگه گلکا فرتو گورنه گل کردستان پیدا که ایدی یعنی حتی کنگی امد به ظلم و زورداری دا بین جبه دادیه جبه نعدالتی و به کهربی و به گازی و به موچهیه يعني ولا سهكة بفضاحات القلبية بينجو حفروجة يعني راتب نادي يعني فضاحاتش بفضاحات باست قويتي خلقي قويتي هجارك قويتي كوري شهيدك ببري وشسر هندي راشي اگر دهاتي كوري شهيدك بس موشبت اگر توي دهاتيش نديه بمعنى تهيش هستو سوزنين بو في ولاتي اگر راست تخم خمخور كردستان الداني اول تجديد جيانا خلقي كردستان خاشكي اگر براست تو سروری خاک کردستان تو دیجین و یعنی جیان خلق کردستان خوشکی نه کسی که بی برپرس و کسی که بی دست خلا دیجیان خلقی نخوشکی نه دی خویتوی بری جبر به چندی افل بجارتنه گلکت گرنگن وکی جنابی کاکشاسواری گوتی از حس که من همیب چنه سر صندوقی دیندانه دنگی خواه بیترز بدنم بیدو دلی بدن اف جارا مصیر مید وی هل بجارتنه دا براستی جیر لازمه گورنه بیتا پیدا کرن نسبت هل بجارتنه بجاری کاک اما بینی نه کسانت باش کسانت خمخور کسانت زیره کسانت بیترس ام تزانب شافت خواه یعنی ما دیتونو باخلاقی وان مؤدبنو باخلاق انجش خودی ترسن
دیشین تشتکی بو گنجی بو خلکی وی ولادی پارلمانی دا کن دی برسنگی وان گرد چونکو امید بینین یاسایت پارلمانی درد کبین اف یاسایت اف اندام پارلمانی چنت پارلمانی دا صد یاسایت هل برجاندی خلکی دا بن اگر اندام پارلمانی سر هر دو حزب دا سالات بمکای کردی یعنی صد وان یاسا دارخند هل بجارتنا وان دابد ند خلکی دابد جبر هندی گلکا گرینگت تو هندک اندام پارلمان جدید سرب حزب جدید و دارخی وی جار داکو شریب کن بوتت پارلمانی داکو جانت خوش کن پارلمانی هر کسی که ظلم الولاتی که دی گازی کنه دی نت پارلمانی راسن اگر ام بن دنگیت ما پتر بن و کرسی کت ما پتر بن راسن دیشتوی وزیری اخد دوی کار به دستی اخد که کیفی جبر هندی گوری نگل کردستان پیدا که اف پارلمانه که گلکی گرینگه یا سایت گلکی گرینگش پارلمانی درد کردن یا سایت مازنش پارلمانی درد کردن یا سایت جیانش پارلمانی درد کردن دوید تو دنگی خواب دیه ای که کجیانت اب گوهرد نه دنگی خواب دیه ای که بتنی تا چبلا ریزان بد اوه نه وقته اوه نه سردمه اوه عصر جدیده اما بقرنه کی دا و اوه سال 2024 لازمه تو جیانخات عقلی های خودی عقلی دایته خودی یعنی او عقلی دایته که تو جیانخاب گوهری بس سیدی یعنی تو ظلم قبل که اوه ظلم سرفراکه و ناطرسه و بیدودلی هر سر صندوقی دینانه تنی گوهری نگه پیدا که یا مشروعیت یا گرنگ تو گوهری نگل کردستان پیدا که اوه نه سردمه کل ترسیده بشه ولا از دنگ خانه دم دی فلانی از دنگ اوه نینه بجاره یعنی وقتی بیشن اف کمیسیونا بجاری حال بجارتن یا ایت عراقی نه یعنی زختیار سراتیا کرنه و تزویر یعنی اجار محاله بیتا کرنه و بجارش انشاءالله هندک اجزیت یعنی سردمیانه دهاتینه داری خستن نشن تزویر بیتا دابی نکرنه جبر هندی هر دنگی خواب ده وقتی تو دنگی خواب ده اعلانه که رسن ده او کرسی که پارلمانی دا پتر لیهاتن اوه گوهر نگل کردستان پیدا بید اوه تا جیان خواهش کرد اگر ها تو جاره کادی او 4 سال تو نخواشی دا بید گلک سانه هیه گلک سانه 4 سال دی کدی بی نه یعنی تو دیزی ویجا بردام دوستا گوهرین اکی ولات دورو برید ما یعنی همت بینیم چاوت خواه زیکا گوهرینت پیداد کن زیکا پیشت کفن زیکا ولات خواه خواشت کن زیکا جانا خواشتین وکی تا گوتی اولاتی تولی مثلا حقوق الانسان حقوق یعنی فول الویری کس حق کسی ناخد کس ظلم کسی ناکد اما عبیدی مشغول کسی نه کی چی بکردی چی نکد او بی وگیری ده کا کی الویری یعنی نشی وقتی تو نشی حق خبر گیری بمعنى تو وكي مثلا بيجن تو نشمرو في حسابي وقت تو نشي باخفي تو نشمرو في حسابي وقت تو نا آزاد بي تو نشمرو في حسابي بمعنى الفيري وقت تو حق خانه ورگیری و اكزل ملتا بكت بمعنى يعني لازم تو پیدا شورکت خدا کی تو حضرت خدا کی تو گورنه که پیدا کی تا 4 سال تاین وان 4 سالا بلا تو خود نخواهش ببینی بس 4 سالت وقت بینه بردسته اینگه تولا خواه که روژا تولیه بجا افجا تو حضرت خواب که تو مثلا سکه به شولیه به پاریه به معاشیه یعنی به 56 57 روزه چه ذنبی من است معاش من ادنم من چه مشکله گل تو عراقی حیاتو بوش معاش من آدمن گله کسی تن کریدارن گله کسی تن فقیرن گله کسی تن دیندارن گله کسی تن مثلا به پارنه یعنی خلک براسیجی بی سردمی کا کی تا پاره نبن یعنی تو گله که رزیلت بی تا پاره نبن تو نشی مال خودان کی و اوج وقت موشیتن انت انا ذاتو چبلا رزانا بو کی لیدی تو فخری بچد بی يعني بس ما فيت بجينا يعني بس ما فيت بجينا تو يعني فخري بشد بيت ولاتي غدا وقت تو تحقق ولاتي غدا نبت وقت معاشي تنايت وقت راتبي موشي تنايت وقت حق تاتت خان وقت ظلم تاتت كرني اي تو تشيد في ولاتي دا تشيد في ولاتي دا بس بجم حق تشد في ولاتي دا جبان عندي خال تي في دست خوش دست تا خوش من خال زیر وان چاویتا ماشید که هم گوتونه تا گلک جان بوم خودت نشم برتر را باغم عرب خوده دست تا خوش بن سپاس بوده و اد بجموان حوالت جور جدا پیک و تلا خوش شاشب دم برایم برس اکتیو جورامه تیتا خاره و گلک ابلاغات تینا سرمه گلک دا خازمایی کت کن انا بینم گلک کومنتات نویسن اسنا بینم جاهیوید که هم چاوه ها ماشید که هم تلا خوش شاشب دن اوه گلک هبید گلک فریکن اوه نبید تلا خوش شاشب دن اده بو ماوایی که کرد کومنتا گیرم داکو ام کینه 300,000 افشوه بلا ببنه 300,000 داکو بوشوه کادیجی اکتیو جورا مبقوت کبید جاوه ها ماشید کم بیک و تلا خوش شاشب دن و اوه گلک هبید گلک فریکن دا اکتیو جورا مبقوت کبید ام بشه این بابت خو سرفرازی سربلندی بین پریوه و خدمت ها بکن
هیوید کم او حوالت از فولو جی نکربم من فولو کرد جواب هوا ماشید کم هر کسی که از فولو نکربم بلا من فولو کرد داش اوروپا و لایفت ما ببینن و ام خدمتا خلقی خدا و خدمتا وان کسین ظلم لیکری داب شب و روش یه تاغوین یه دانوستاندنت کین یه بابتا ود کین و تنجیش بو برجواندیا خلق ظلم لیکری خلق فقیر و جار یعنی پروسیج اگه تو حضرت خوب که از وی وان بابتا ود کیم یعنی بوچه بوکه یعنی اگر من بخو عیال خوبید خدا وکیل یک روژه از نائم اثر لایفکی و وان گوتنا بین مخو لایف اثر مفکن خبر بجنم منو قصه سقط بجنو گوتنت پیش و پلاچه بجن ما چه مجبورم اما اجوه که هم یادش ما مالا خو برای خود دنه 500 کسی جوری دا ایک طلاق و شاشه نامه ده همه پیک و بابم پیک و طلاق و شاشه بدن پیک و برایان عزیز جاوه هوا مارشید کرد پیک و طلاق و شاشه بدن که وی از خودم برسته که زیروان دم تو زانه که زیروان يعني نمونات او تشتيتا قوت او صفات قوت و سرکشی ولات و پیگوژیانه و آزادی و مافو داخواست باریاتش خوده به نه پروپاگنده کتن پارتی دموکراتیک کردستان اوی کارید کرد و یه پیوژی اف تشتیتو داخواست که همی به تجربه کرد بس ویره ما دو کشه هنه دو کشت گله کد مزن یعنی بو پارتی ها وک پارتی ای کشوی کشا ما اف حزب دیلان دی سیاسی جرزان بو زیت نکرون و فروتن او گلک ایشکا و دردک مزن ابو پارتی دویم امش ناف ولاتا که دا بسیارا ای که زی انده کست حزب دلائن سیاسی تا زیت نکرین و زیت نفروتن نمونه ویگو بی اگر کلا پارتی چیه بس گوی خوب ده کلا پارتی چیه سه جارا مسعودی چوی سلیمانی شاسواری ببینید خونیشان نداره سه جارا مسرور چوی سه جارا نچیره چوی نه جارا اف هر سه که یه چوی که شاسوار عبدالواحد گلوانا رید تخاره جاره که برسل گرت نکشی کاکیوی بو بزانی نتا یک دقیقه بو بزانی نتا شش جارا اوبامه ها تو بتا مالا مو نکریه 6 جارا دخواست کرد بین مبینی مو نکریه اوجی بو بزانی نتا خودت خلط یا گیری یعنی مالا وجه اوه ایگ یاد دیجی که گذرم ایما تو خوده که اوسترانا تمنارم نارم متزانی اره دوی زانم آنی که دی بوده بجیم که گذرم اول ایره یاد دوی که گذرم امت کفته نابینا ولات می جغرافی نابینا کسان نزان و دجات یا گلیمت کن نمونه گلیک جار بوم شرمکا مازنه وقتی از بینم کردک هجنی بو من پناه بتا سری یاسا و دستور عراق وگاوه که چوی رکلامت کرد عراق بری 100 سال زانکو پیش کفتن و زانین تدابیه اوه که ماسیه که هر کسی موی پیوی بکار بینید چونکو ما سرکردن عراقی که من نب هما بدوی منو دویت افرو که اوی بارو دوخی حوصای آلوز هما مثلا هر توشته که تو بخواسته به توجوده اصلا یاسا و سیستم عراقی دمه هیلا کسوره گلک وقت شاسور که مایه وصا وقت عراقی من طلاق دین ما بریارا خوی دا برا عراق بازانید اما چه پیکولات کنو چه پیلان میتک اما توشتک نینه گو یک دقیقه که بیه که من پلوزا خوی مکن یه بودن تا بیزم خود پلوی اگر پلوی ام نکته گود باز بزنم کنیا ماد و خود وکیله یک دقیقه یادی که تجا طلاق شاشه بدن که زیرا ماشید که طلاق شاشه بدن برایم برس وکی داخوازی که زیرا وکی داخوازی که زیرا یک دقیقه گذاشت یک دقیقه وکی که زیرا من ادبیج خلاص کم وکی گهدار هیچین و مافی وکی کرن و ولاتی داخوازا هر تشتکی مافت خوب بکن هیچ اندشین گهدار یکین اما آمادنینه بین گهدار یا هوا بکن یان دیفتای هوا بین افتشتهین وکی بیجن رجبین جرزين مبوتا بس قال كاسة تاي ناخلة دلن يعني دليوان يه برامج آزادی و ازمونه يه کلبی و يه کلبی ام نشین در ممکن کردستان بیت شما شریف جی که من ام چاورینی نروجه که اردوغان بیجی پیشروی کل پارتی و سر حکومت بارزانیه ام چاوری وان کسا ناکن لوما که من پارتی بسیار بسیار بله
بگه وسا کردستانت که شما شریف آیا هکر وسا تو کردستان وسا برهوله که گرنگ و پیاده که سرکرداتی قوت آیا بو چی اف اپوزیسیون درست بی؟ برا اپوزیسیون درست بید هنده بیشن دموکراتی نینه نه درست بید یعنی کس هوا ناگه بس جوان بده والله تکی دموکراتیه بانده دموکراتیه دموکرات باش از این نمونه که بتاینم بله آتاتورکی گله کشتن کرد نشولا با آتاتورکی نه با ما بحث آتاتورکی نه بوتا نمونه کینم تا معلومات نینم تا پیزانی نینم بخوینه پاشیکا اشتینگه ولاتی گلک آرامی کته ده سحکری کس دجوینینه که کیوی ربي عصمتينينو كرا معارس قلت تدي حزبك تشكيل كي دابزانم كي دجي منه وكي معارزي منه الفيري دا الكردستان دا وقت كي شما شريف كي من هندي هند خلاتية هيني هندي هند ندادية هندي هند ظلمة هاي لما في اوبوزيسيون درس بي يعني اوبوزيسيون وكي عينك ابو خلكي خلاتية يعني نشاح حكمت دت او خلاتي تام نشاح حكمت دت كان وان خلاتية شهر سرنا كده سر وان خلاتية ظلم المد بس باشه کاک زیروان تراز بشه بس ویره تشتکی دی هی باشه مثلا نمونه ما یکتی نشتیمانی کردستان ما نش پارتی جدا بی وقتی بجن گل پارتی بی و جدا بی و گوده کردستان چلی کم و چلی کم باشه امده بیجین اوه باشه ما کمالا و ایگرتو او سوسیال و حزب نظام چو او نوینی و گوران نهاد گوران گود کردستان دیگه نشما شریف یک دقیقه کردستان دیگه نشما شریف از معلومات پیزانی سر نزی بوده بیشم نه چه معلومات ندیمه که کیمن چه معلومات ندیمه از بوده بیشم بو خلقه که توضیح که چه ایکتی پیدا بی دو بوده بیشم ایکتی پیدا بی اول گوران پیدا بی اول لاهور هاتو اول شاسوار هاتو اری باشه مرتد بیش خلکی مهنده جاهل و نزانه که مثلا کیوی اپ پروپاگنده بو برهم سال هجید کرد ایدی خلکی میل وند او زانن هلگردنا بار کردستان گلک قرص و یا زحمته که کیوی اپ رکلام بو شاسوار که بو باویجی ای ویگا کیوی چی که اتزانه چه جای اول یاد زک فقیریه هاتو داره اول نظام چه که کیوی خلک باز زانیتن کابرگیری کل برگیری الولات و نشتیمان کرد بو خلق کردستان پیروزیت کردستان مهمن بو خلق کردستان که مکری مهنه از جلتما ساسده بس ده اجی سوزه که دمه اجی سوزه که بگو دمه یک دقیقه بس دقیقه اجی سوزه دمه اجی سوزه که دمه نه از جبویده از جبویده نه جوان بده پاش عرب سیارا که مکری تمام کرو بیشه کیش که همو ایک که مکری های مثلا امریکا بخواد که یکی شاسوار او گله حزب دیتنا گورپان بیژن بلا کردستان نه که یک دقیقه دایمزان تو نشه جوا کسا که بده بس یا تا گوتنه صد گوتن گوری کریاره که کاک زیروان ما همه جرباندن همه تاتا جرباندن با هر مسعود برزانی بیت ملکی بیت چینا بیت برا چینا بیت خودی قبیل ناکد اول 3 سال خود تشکت نکری آدم بلا کم کریات خواه بیشید کاک آدم تو زانو چوایه از خواه چجا از آمادنی ما بین مرم از بشینی یک دفعه کاک عماد اطلافی برادره که دابین پسیارش داد که تو ترویه تو نشه جاوا کسا که تو زانو بوچی پیدا چونیشی خواه داب که آیا بوچی من برسف نینه تو زانو بوچی نه وقتی مرو پسیاره کش ملحده که سر دینی به جاب نبیده چه پسیاره کنی نه تو زانو بوچی جوانو هیتا دان تو زانو بوچی جوانو هیتا دان نشه برسف نینه صد پسیارش ممکنه هر پسیاره که ثانیه که دا جابات داد نه اگر توی هنده به نروش پسیاره تو نروش جابه تو دی مناقشه کاب علمیانه و زانستیانه گرمی که ام پیوستی پندنینه ام بنجنی پسیاره تاو که بیوشو سوال بکن ام پیوستی بینینه بس جواب بده بوچی اپوزیسیون کردستان پیدا بیا و بوچی کمو کریان چوره سر ناگه دموکراتیه مگوتا دموکراتیه تو ایشی حزبه که داره دموکراتیه بس جواب بده که من اول جوابته انا ازش دقیقه که خاله عزیز زیروان اول جوابته که زیروان ایماد گوی خب دم ایماد دلال از دی برسوا ایمادی دی برسوا زیروانیش پیش ایمادی بده نزانی اپوزیسیون یا پیدا بوی چونکی برمال بازانی و طالبانیت خائنن
اپوزیسیون یا پیدا بوی چونکی بنمالا بازانی و طالبانی ثروت و سامان کردستان دزن اپوزیسیون یا پیدا بوی چونکی معاشت خلکی دزن چونکی موچه و پاشکفتت خلکی یه سرداوت مسعود بارزانی و لا اپوزیسیون پیدا بوی اپوزیسیون یا پیدا بوی چونکی مسعود بارزانی و کر و برازایت خو موچه کچکا غیرت مالا باب خدا یا به سمیان معاشه و دزی تو خودت بند 150,000 عراق فرد کرد مالا بارزان 50,000 تویجی دزین یه کری 100,000 و 200,000 جه 3 هیوا 4 هیوا جاره که دنه نما اگر تو بجی بوچی اپوزیسیون پیدا بوید اپوزیسیونش نداد پروریا مسعود و کر و برازایت یا پیدا بوید اپوزیسیون یا پیدا بوید چونکی نیوه که عرض کردستان پتر یه بگا بیاد دست ترکا و حشد شعبی دا اپوزیسیون یا پیدا بوی چونکی اوش سالا 2005 حتی افرو که ماده 140 و کرکیک و شنگار و گل دشتا میسله ید بن دست حشد شعبی دا و بنمالا بارزانی طالبانی اکس صادجی بسیارش وی بابتی نکریه اپوزیسیون یا پیدا بوی چونکی ملت کردی رزیل بوی اپوزیسیون یا پیدا بوی چونکی اوش 33 ساله بنمالا بارزانی مسعود بارزانی و کر و برازایت خو نشن کاره ببدن خلکی اپوزیسیون یا پیدا بوی چونکی او 33 ساله بنمالا بارزانی نشد آوه بده خلکی نشد فیضانش حوله رزد خلاص کرد نشد فیضانش ششکر رو خلاص کرد نشد هیچ خدمتی که با ملت کرد کرد اپوزیسیون یا پیدا بوی چونکی بنمالا بارزانی و طالبانی خائنن اپوزیسیون یا پیدا بوی چونکی مسعود بارزانی نکرده چونکی بابه مسعود بارزانی جی نکرده بنمالا بارزانی نکردن ایک نه دوی نه بسرمانن ساکی اگر کرد وان دا دلواب کرده سجید اگر کرد وان دا جنکت خود نکرده هر دو کنینن اوه آخفنش من بار کن معلومه بو هوا و نه بسرمانن چونکی خود وکیله ساکی اوه 33 ساله اوه سرحکمی با 33 سالت بوری دا 66 عیف ججن يدبورين وان 66 جزنا بشر نشت بيجيتن من جارك مسعود بارزاني يل نفيجكا عيدي ديتي بشر نشت بيجيت من مسعود بارزاني يل نفيجكا خطبه ديتي چونكي نبصرمانن ناش نوانجا كاكيبي تظن جدايات كيف هيا هين همي تشتو ودفت اعلام كان نوبیناتا و خود دا بارزانی و خود دا یا سوریه یا تایبته هواد وید همه بس این خوابی نپش بلا دلی و چه دا بید جناب سروک بارزانی چاوه اوش من ورگیره که کیوی چاوه یعنی بو خوده سرگه که راستقینه یا بو خدای خواه اب دلی که پاکش وصا دیسانه بو گل و ولات خوشی سرگه که راستقینه یا کردایتی الان که کیوید وید او شاسال بارزانی مسعود برزاني خو نبو صرمانه من نبيت عثماني قطعه كم في والله نبو صرمانه كاكي من ام چوورت كان هنجي تاي بس از بسیاره گشتکن بس بسیاره که تن از چما خوري بله بشه بيجم كردستان سرکش دستوری بروچ كردستان سرکش دستوری بروچ تظن هند تشتا مشكله اول فيرا ادي يعني باشا بسیاره گوزي وقتی بسیاره گید بس از بسیاره که خوشتکم جوابم بده کردستان سرکش دستوری بروچ بس جوابم بده ايه مشكله وانا كي جواب بدن كي من وقتی هندی کن زیلوان گوی خالد وقتی یک دقیقه وقتی و بسیار که دیچو وره بن کدی چو والا میتدان نبیجه والله همه که بسیارم اوه چی نو بوم پیناسا که در دستوری پاشگاه بشه پیناسا که دی بوده دم دستوره پیناسا که دی بوده دم گهدار به ما که خوابگر گهدار کی من برای کردستان جبار دوخه که خراب دابی جر دست درنده که دابی شورش یک دقیقه من از دابوده پیناسب دم است نه دستوری بوم پیناسا که در دستوری کردستان سرکش دستوری بره وچد بس جوابم زانه کاک زیره اجار و پسیار ایکی که
جواب ریبن آنجی بسیاری چه نو بید از بیم دیفت یعنی تاوی دیفت دلی تجاوبدم او روجت آوا بی که کم بارودو خلکی و دستور التیفه قبض جواب بده بارودو بله همیتش هر دستوره که بیت دانا سر بارودوخ سیاسیه سر بارودوخ جواکیه سر نتیجهشنا وان حزب فاشلت نزانینه چه وقت بوده تو چت بیجی مالا تعیما تبت خیره مالا نه باشتر بی تو چه خالی کش زیره یعنی بسیار خالکی ما بس دقیقه خالکی وی بگور از مخواری و از پیوا خادو مایی که بشم تو گلک استفادهش وید عمادیم باور که هر پیوا کاف عماده بشد پنسان دنگاش پارتی ود کت و شوا خوش رضا صلاف جاوه تما چیتیم مویش تباز بوچند حش عماد دیتیم چیتی چوانه عماد ابد خشیمن ها ابد نزانه که چه پلانت نبینا منو تنهای ما ویروجه که گوته با کیویه گوته با فایده یا هم مشکله و که کیوی تزان که با ببور از دقت اکن خاله کیویت چوانه تو باشه از هر دو جاوه تما چیتیم جاوه من خودش تا خودی که همه گهداریات داد که برنده نامت دیدم برنده بله از دست بی که رضا جاوه و همه ماچید که بینرین جلای خیراتی خودن دار به پراستیجه و هل بجارتن نزیک بین تصور من کتو کسه کتو بخل که تشتادی دیار کردن تاخوی اد بیجم هندک بابتن کد هندک نوان لایفاده کدی مثلا تپنده تشتاوه مجید کن وان تشتاف درخه کن بلا بس تشتیمه وان وی هیوی همیه تا گتا بیستیده بلا بس هل بجارتن هم بدو که خلق چپ کن که خلق ریا خود وانا ویا وی گفت که ساعته که هست لایفی دبیم تا کومیت آمدیجی میگوده تا بس بابتی بگوره نه لبن فروان بابت براستی افریقا مسیر مهمی کردستانی دقیقه راست وصانی از 100% یکیل گوتناتا خال ابراهیم باور بکه از خوش حسناکم ولی خب ده نزار پیجان هات نزار پیجان جی حشوان مسئلت اول و آین و پککی و نظام چی و فلان و بوانات کرد دو گوتن هات نکرن سه گوتن هات نکرن گوت نک دوی مجی در کرد لسر ایزدیا بگاوی جی لایف وای سر منو خبرات بیشن و رسمه مجی دانا سر لایف وای از برسویت وای جی نادم چی گونت آست من دانه از برسویت وای جی نادم بس هندک ده این بابتی دگورن هندک ده این وکی علی بو چه بو دش پاراستنه در کفن ده اینه ویدر که خلکی به امید کنه ریکه نادم وانا و اصر زانم کنه اچاوا بابتی پریوت بم باورش خودم که تو هندیش تشیان هبن یعنی گلک اب زحمت تو بشی 500-600 نفرات جورا خدا زب که و کنترل سر بکی راستی جی بس کاکی ابراهیم کاکی ابراهیم کاکی ابراهیم از این گهداریه که اصلا که پیام خواهی اینو هم یه ماله نه نمشکید از گوه خود دمه هم نبیانی نه خوده خال بس دقیقه که ابراهیم کردستان یا نمان خوده وکیل خال عزیز از تنان یاسم ایک بلا بیجید از کردستان یا نمانیت نیاسم دیتا سرمایی که بریزیاب مناکت جورا مناکت ولای دیتا سر چاوه خواهد گیرم مانه من جورا وکری دا از هزرو بیرت خلکی ور بگیرم دا از پشتوانی نوانویه بله کمیتی دیت پشتوانی نوانویه انو که نویسی بی کردستان یا نمان من کمیتی دیتن او بارناکن کسک بریز بجی با منو تده بترید بجی شاسوار ده بگاوید خبر ها بشتم باب خوده ها بگاوید یک دقیقه ایمات تو خوده که ادوی اینم ادوین مجوره بلا حداوت تو که حداوت باب خوده ها بگاوید تو کچا صدام حسین تو بگو که بیه و پشتوانی شاسور که دین تمایی که کچا صدام قرآن راسته خالب خاطره و شبا و خوش بیت انشاءالله بلا سرسرم آدم دلال شاوه هر دو کاما چید کن واشترى زبيت عم الدريج خار كيبي كواد در وري هل بشارت ناشي باور که دوید خليك بيداشون خود بكن ريا خوا بگو هورن كو مثلا ديف مثلا بلا جاول في خلق اوروبا بكن خلق اوروبا هجا برايوي ند مثلا حتى يدا بدش ضدش من اخوه باور که از اوروبا تو اوروبا و عماد اوروبا و هر کسی که في لايف ده يلا خلق اوروبا في شويه في خدمته دفرای بکت یا نوالاتی بکت ملتی بکت دیدنگ خود توی هگر چاوا بتن بس یا من امی دیوان تشتاون اپا اوی تفنگ ناوید اوی تفنگ آوید بی اوی بوچی هو نکر بی اوی بوچی هو نکر بی ما تشوره بیا چه بکر بی وقتی بید خود
خدمت ولاتی تب کت و ملتی تب کت و رنمای ملتی خود جی بجی که ما مشغوله بیا آنی روزی که داخلی لایفی با چه لفافه بدست یه ماد بلان سر نشیف بفید ما ما چه علاقت بیه از کی بلان مالا خانه تسی بالدرات ما بخل کی رجل ما چه علاقت بیه اگه ما في خلکی بتتی خلکی خوارزی نکرد یا هندیجی ام همین زانه کارنو که ویگاف که بدی دوید اصلاته بلا خلک دنگ خواب دنی مانی خلک سو 4 سالت بینه تو چیف سری وانات والله مخابی نوچن دنگ خواب دن دنگ خواب بدن براستی جی یکو یه ظلمه في خلکیت کتن یعنی برای خواب بگوره ساکنه جیانا خواه یعنی تو چی دنگ صب تو چی دنگ خواب دی وان حزبین کبس اوست سری چند سالانه یه ظلمه تد که سو 4 سالانه دهاتی به کردستانی همیت بن حتی نکته چنینه سر چه اساس دی چه تلا خوابوی که حبریده و یاد ویجی گله جارا ویگاف که مثلا اف قناتی نکه همی درکتی بس مثلا شلایوان آفه آنده آوینه اولو آین آنده آوینه برزیل خلقیت کن بس خلقی وانتشتا و مجید کم تصورامه باور کرد بس گله بابت دوانان بینش بیر کرن اوه هل بجارتی نیزیک بین تو بری خواب دی کی بدی لیوانه کی دیشت خدمتی کتن کی پتر باره سیاسی باره آبوری باره اقتصادی همی دزیره که شد کردستان پریوه بد خلقی خواه دنگی خواه بدوی گوتا رازی نکن موجیتا بدتا کهرباتا بدتا آوادا بدتا تصبحی تو تنهیوان اروپا یعنی دی اروپا چه یعنی کاش ما بنخوش فيك كم هم يفان كل أوروبا بنو أويدي ما فيهم هم ينوف ملاتي خوشي دبن بس بوقتنا ما بوفيري تشيا اگر تو بچه باجره کلان الألمانيا بارکنه الألمانيا من برکی تو بزانی 100,000 کردین میل کردستان باشوره اری معقوله 100,000 بشره اما بابو 10 بخوشی خواهدن بابو 600,000 بلا 10,000 بخوشی خواهدن ای باشه ما 9,000 دیجی بخوشی خواهدی نه معقوله اول کاواته دا صلاتك که چه بوفی خلقی نکریه و کود بیشنش بریکا خوازیده تر براستی شی فی جا بلا افروکه خلقی ما چنه سر صندوق که بدید دنگی خواب دنوی و بلا امی سحکی نکاب مثلا یکی که شاسواری اگر نشه 4 ساله خدمت مکر سر چاوا بس اگر منش یا چکر امی بدل کن امی رخنوی رخنجی کن ام ندی پشتوانیایی کن اگر خواهد ظلمه ملتی مجیب کتن که وادهشی اگر ستا خوش بن خال ابراهیم مولا گوته امی درستن راستو درستن بس از این پیامی بیشم از این درک و از این گوهداری ها که من بیشم هم نبیانی نه لایف بیدم اگر کاشاسوارجی اگر بگفت که شاسوارجی اگر تسر حکم کردستانی اگر 4 سالاجی چه بو کردستانی جی نکر باور که بلا خیلی گازندان نکرد تو زانی بود چه بلا گازندان که چی که اونشی دینی کردستانی بدید اگر بزانت چند قرو دین سروی کردستانی هی باور که او واوی حکمتی همی بخواد بری اف کردستان اخسی بن ایران آفشی براستیشی و بس مقصد هم من جوی چندیه براستیشی بجا بلا کس خیلی نگهجی کموه گوشی بجا بلا خیلی رای خواب کورن و همی چند سر صندوق إذا صلاة الله بدنو ويكذي تلي خواه ملت بخواه بجيرتو و سپاس خال ابراهیم عمر دست خوش من چاوتا ماچید کم خال کردستان یا نمان ببوره که نروف وقت ایکی ننیاسی تو بیت داخازمایی که بکرد پیچه که زحمت مانه تو زانی چند هرشته نسر من بجا از چاوه هوا ماچید کم اده بود 2-3 دقیقه که کومنت ها گیرم چونکی پراستیشی گلکی بلاغات سرمایه زیده بگاه همه دفم کومنت ایک جاری دیار نکن ساکی 500 کسی جوری دا ایک تلاخور شارژه نادد بشرک ده گلکی فرکن ده تلاخور شارژه بدن اکتیو جوری قوت بیتن دا همشین شبیریا خوب درستی پره و بین بابی من برای من ساکی پیک و تلاخور شارژه بدن پیک و بگاه بکنه 300,000 مالا هوا 24,000 ما امکنه 300,000 یعنی از بگاه یعنی پروسیج اگر از چی جوری دابم هنده آدمین جوری آره و بره جوری بشتمه وی کاری که اما سر خاطر ویده وی یه گلک هبید گلک فرکن یه نبیتن بلا تلاخور شارژه بده دا اکتیو جوری قوت هبید برای برس یعنی پیک و ایک جاری حال کردستان ببره که اگر مثلا نیاسی آنتا انا نیاسی ما و ما اکودو بری و گاول گل اکودو نا آخفتیه اگر متو زینه اینا با مایی که قصیریا معافی که خال عزیز چنین اکا کیوی جاویتا ماچید کم توی حقی کا کیوی بری هر تشتاکی بجید کرد بجید کردستان بجید کاکشاسوار اموینا بجید بارزانی پاشی بجید کرد وقتی مزانی گودید بجید بارزانی بجید
كرد مزاني مثلا منتهية اف شعب هذا رازيل بيدن شكون هذا خد انا بري ذي قومي وديك كيف يستحدي عمادي كم فيدس حالاتي تشتكت مصلحة في خلقي ذاكر بيدن يكتشتني راسته درمان بخلقي ناينه بلاش درمانت باش خستت باش بخلقي چه گرینه هر تشتكي گری بو مصلحة خويا گری هر تشتكي گری هر اصلا ملتی بچه حساب ناکن جاسیویت کم که کیوی هنگلک خوب شدین والله دست خوشیل تد کم و باور بگه که کیوی از باورم خوده ویجاره اف دست هلاته در کوید دجال تخول خلقی دادن خوده نه دبی نه دجال در تخول کوید باش خوده که ویجاره نادر کوید مانه عیبه افدا صلاته نچیت سر صندوق دنگدان و دنگ خونه دتا شاسواری و نویدوه مانه عیبه بواش بدا صلاته جی مانه شرمه جاسیویت کمش خلقی خود خب كان خدان وعي شافت خوفكان افضل ما تتاكرين افضل مال بي خلقي تتاكرين والله كي في تنشي ذا شي بخو ماركتا كي ذاكي تبري ذا ماركتا ذاكر بساط هزار شون ذا 2 مليون 3 مليون تشن وكي مزاني شركه استوديو دا صحي جدا بيجم خدي قسمه كي بي غاتيجي بس يخوي انا صحي شركه ستير بس يخوي انا صحي ستير جروب بس يخوي انا صحي تو فيها بتشي خد كان كي فاكاي تو دي مليون كي بتر بس دا شركه ستير يعني بدي كي خلصت هزار نتشون داس خوي دانا صار شركه ستير جي فيغا صار صحي جي فيغا يعني عالم منتهي كر خلاص جا سيفيش خلقت كان فيدا سلاطي راكن وابا جانيبون اكسبايرمون من ابا منتهي من خلاص ابا سيوسي صلاه محاربه نفسيه خلقت كان عالم خدي افجلتها اف ايشو على خر هاتنا خلقت مده 1 سال دا واسي وسي صلاة خلق تدمير جر خلاص منتهي كر على العالم قال قطع في كاكيد داش خلقنينا والله العظيم يل شمال در كان قال قطع فن ابتني اذا كفضانا ايش وازارت خلقيت بوينا كان حتى تبشيل قال خب اغوي والله يا شمال در كان قال قطع فن بيجي يا شنو بده حتى ايفاري قوي خب دمن خود اس شبه همي لايفي دارين زانن مانه از چت کم خود از چما ناف وان باخچا از چم کودا پیاسه کیپ کم کودا تعویضا ورینش نب کم پیچک خوی نامه بیتو بچید خود از گل خود تاغن خود از اوروپا خود وکیلم خود من تشتکی جینی نتجیانه دا بس خود از گل خود تاغن خود هندک جارا ده آلمانه کی بینیش دیر و دوشن که ترینشتی نام پیره میرا کو پیرش نکوره ترینشتی از گل خود تاغن گل چاوین وکت کنه کنی زانه که چیاد دلی من دا زانه که اچد بیجم ازانی بله کرم کیوی کردستان خریا ولی هاتی خودی وگاوی تو بچی ناوی خوب بنویسی چند روزا مینه لیویا دکتر نفسی حتی سراته بیتن جا حساب که چل خلکی هاتیه شنی که ایمات مرض بوده هیا تو پشتوات گیری برای من پشتوات زیکرات و اگه دیجی که کیوی استحدیت کم تلائی که جوان خوین جهاد بود بو قضیه خود بی قضیه کرنا خودان فقیر و جارا خودان کشتن فقیر و جارمان برسی تلاواج خین جنات یا اباب مليارات پاره برن سر به قضیه ما هشتم به نابین هر وقت ازگینینه تو خالت مروف حقیقت ویجد که خالت یوم ویجد کرم که عزیز بو ما راستی بیجه کرم که اما تیجا پیک و طلاق شاشه بدم براین عزیز اما یکیش وی خالتی و بود وی بنامالی چنه که طلاقی که خونجی نهاتا و اشی بارزانی چه والی هات و اشی بارزانی وجه بارزانی چودا ارشد زباری المثل کجید شکایت لهاتا کرد طیاره هاتن لیدا یا برای جبهه بی شعرت کر بروف حقیقتش بیجه اوه بوتا خال اوه بوتا معلومه اصلا پشتوانات بیرون بزانه يعني وجه بارزاني كيفي هذا صد صلاة بس دقيقة كردستان خال عزيز قوي خب دم اصلا پشتوان گیرن بس بروف حقیقت هاش بیجه حقیقت ها حقیقت وجه بارزانی چو دا ارشد زباری و قارکوی و لطوی بکشیتن طولا فلان و بوانی وکتن الربیعت نظام کیره بو طیارت امریکی هاتن لدا و بریندار کر هفته کس جید گل کشتن ما وجه بارزانی چو بودا بچیتا مثل مبکت دولت ما وجه بارزانی چو بودا شورش کرد ما او شر ویسی بارزانی بو وجه بارزانی بو بس چو دا طولا خل زباریا وکت
الامریکا شکایت دف امریکا کرد گو حالو مسئله هفنه بو ما اخبارت هاتین اربیله ده وجه بارزانی ات ناف میسل داده بتا شر براکوشیت ناف مدا شر داخلی ده پیدا بد اوید هنه هاتن بسیار کرن وجه بارزانی کی و گوت یه پریو دشتا میسل هاتن پریو نی و کاری که طیاره لیدان وجه بارزانی کرا او سینما او وگاوه بس بوسا چتره کو هولی هاتیه هفته کسی خولی سرت بارزانی اوید خلامینی بو مالا مصطفی وات کن شهید بونو کس هر نزایت ناوی وات چیه بس ایک مالا بارزانی که بو من ناوی شهیده که بنا مالا بارزانی بجه او میلیون اکا شهید آیا هید میلیون اکا شهید آیا هید جبلی کو شیخ عبدالسلام بارزانی او بری 100 سال و پتر 100 سال بو هاتیه کشتنه و پشتی هنگه او 8000 بارزانی بغداد هاتین اعدام کردن و هاتین به هاتین بشارتن لسر داخوازم مسعود بارزانی صدام حسین به اتفاق کشتن او و بابوی ادهمی بو و دو برایت مسعود جیل گربان اتفاق مسعود بارزانی دیگه صدام حسینی اف مرو وجهات نکشتن که انا بو من بحث تاریخ کرداب که تاریخ کردادا بو من بحث ناو شهیده کی بینه و کل گل باب من گل بابتا گل مام من گل مامتا همه بریندار جی بید نینن مامو نینن اوید های مدخاپینن اوید خواهینن عزیزه من تکرر که اکاتا چای بو مبیجی تو چه بو مثلا قضیه کردی تو بیجه ده کرد بن تشتک ایل پشتا گویو خواب بنویسن چه جا کرد ناوه چه جا نه ده بن اوه بوت نکا کلاسیکه نه ده کرد بن بس تو زانی تو چه بیجی بس خال عزیز دا چاویتا ما چی کم تو زانی تو چه بیجی تو چی بیجی هندی مسعود و کرو برازایت خود سر حکمی بن کرد نابنه چه تو چی بیجی بس تو بیجی کرد چه جا نابنه چه از به آخفتنه 1 میلیون جی گلترینم کرد ده بن و ده بنه دولت و ده باشور کردستان گر روش آوای کردستان پک و اینه گریدان و سنوری مده کفت سر بحره و ده بینه دولت جی بس ند بن سی برا دزاوه ند بن سی برا خائناوه ند بن سی برا چتت ایرانه و ما ترک و ایران واد بجن ده بن دولت نه ترک و ایران واد بجن ترک و ایران ده پارچه بن مامو ترک و ایران ده پارچه بن اوشی وکی عراق وکی سوریه وکی اردن وکی سعودیه اوید همی ده پارچه بن و او سوریه جده پارچه بید اف عراق جده پارچه بید و ده کیجه بید اولی ده دولتا کردیه تا آوا کرن بله دولتا کردیت بن سیبرا دزو گندل و خائنت وکی مسعود بارزانی کرو برازایت بید نا تا آوا کرن برا بروانیش و دزو گندل ها نکن گونه خودی وکیله خالص دی خودی وکیله یه بروانیش باب کرد او خیرش مال و عیال خونا بینید خودی وکیله والله و بالله بروانی جنا کن برا بس وان چونه مرو حقیقت تاج بیجت باشی وانش بیجت و خرابی وانش بیجت باشیتانینن خالص دی که کرم که بو من باشید و بجده کرم که و از ده گردان ایمالا تا خودی وکیلی منو به زاخو سر و بنوی تخابت نوی چیت کن گرمینه باف خدمتا کیت کن مانی حکومت هات کد برا حکومت هات چت کد مامو یه پاراش زنگین زاخو گیرن عزیزم یه پاراش زنگین زاخو گیرن ما یاشته و ما معلومات سر زاخونینن کرباب من ما او کرنیش زاخو ما مالا بارزان چه کرد ما حکمت چه کرد کرنیش زاخو پارش زنگین زاخو ورگرتن اوشنی که عراقشی پاره بو فرقی پاره توی کرنیش زاخو او ساکه او فیضانا یا خابیر رابونه او کرنیش هم میتکچو و شوازه که نه تندرست نه زانسیات یا آوا کرن هر سال میلیون دلار رو کرنیش به تصرف کرن عراق معاشد من آدم ندی چه شاره بو ما چکت خودش درازی عراق معاشد تناده تا عراق چه معاشد تناده تا عزیز من عراق معاشد هیبا حق بخواب دم خالص دی عراق شیری بیتن دیر سیاحتی بکت نینه تشتا برا عراق الپارالز کرنیش زاخو بدت عرب بیتوری سفری بخواب دم خالص دی عراق معاش هیبا هفته فرقی بری 6 هیبا او 6 هیبا پارتی 30,000 ناو دزی بی معاشی دا دزید عراق ابرویش برین یا گوتید اف 30,000 ناو زیدنه هر دانه سرک بنهنده پاره ام جیده بوتا سر تمام که اینه معاش هیبا هفته معاش هیبا هفت چو کهوتی مالا بارزان نادد و مالا بارزان یه دزین بگو به او معاش هیبا هفت جید سر داوید مسعودی و مامو خیره این چند بیشن ما این به دنیای نینن وره برای خوب ده وقتی تو برای خوب ده وقتی تو برای خوب ده وی غدره وی خیانت ها به نمال بارزانی
والله قلنا هاين برافونيش بعد الزاب كان والله والله از قلنا برافون هاين والله إني از برافونية وقت تو بيجي عراقي باشا كاكي سندي لو وقت كازت بيجم وقت تا بالي خلدية خالي بس علي باشيش خالي عزيز وطنها عزيز سندي باشيش بس عزيز عزيز الدلال باشينينن تو ولا بوم بحث باشبكه بس ولا بوم بحث شبكه وقت بنمال خائنه بارزاني مليونك برميلة نفط بوريت فروتن مليونك جيب قاچاقيت فروت ايرانه و تركيا كم معاش هبون نهر معاش نبون نه معاش 59 معاشت ما مصطفى فرمانبرا بنمال بارزاني و طالباني دزين بابي من تخيرت بحث شد كي برای برای معاش ما عراق معاشی نداره یک دقیقه سندگار نیاسی میتسندین اوید زنگین فقیره پارجی ساندین تحداری ها بوی مشکل كاكي سندي كاكي من هي والله وبلا وتلا تزو خوب كي بحاشكو كي فيدي بيت بوري زنگينو اگرته پارتی یک دقیقه پارتی معاشو ویگوی بدد ها ویگوی دست بیکه بدد پارتی ده دوید اوه شاسور یه وکره ابرو که همچین عراق رزگار کن همه نهیلی ندویر دوید اوه پیلونا شاسور بی ویجاد گلوان گلک زحمته برای بریس اوان اوه نزانن که هبونا والا چند دا گرنگ و مهمه اوه انسانت وصانه براستیجی چه بجمته تمام بابو وکی حوالاتی وکی خلق کردستان داخوازه که ما فکر توشته که اما از داخوازت همی گنج و لاوین کردستانت کن ولاد گلک پیروزه آلا گلک مزنه بلان امدی هنده گوتنت پیچ و والا نکوین ایک برمیله که گازه و تنکه که آوه خلق مفخابینید دهان انفال و کیمیای دسته سرمه داتا بوشاسوار نخمه و نخیاله ابرو که شاسوار به چار گوتنا بیجید خلکه که گنج مسدا بعد دکا بلانه هرشکاوی که داعش بید اگر هوا شاسوار دید آخر عزیزه من گوخب ده عماد دلال ابرو که شاسوار عبدالواحد سمیناره که بود سلیمانی 2200 گنج و جحیلت بادینان مهوان شاسواری بن ابرو که ایب خود وکیل یک دقیقه ایب خود اب چه سلیمانی خود که 10,000 نپیشن و اس تو بعضی چت کی يعني مزروط شو كي خولي عايشو كيتات نيوزيت اما اسي نظام عند قدر تدير ما كيتات نيوزيت كوكيفي هوا یک دقیقه كوكيفي شوسوار نونك گرم نپوت که خل بیشتی سپاس شوسوار از ویرد دو که شوسوار نبره دادگاه تو دستیم بره اگر روزه که اف شوسوار تو که سرو اگر نشد دادگاه تو هر دو دستیم بره كوكيفي او بجا جناب سروک شاسوار ایما جناب تو بجی خود كوكيفي حوالاتیا که کره که گنج که رزام باید بلا مروبه که بزنس چیه مروبه بو برجمان یا خب مثلا حتی خوالای کردستان خرید فروشید دیناره که بس همه على اساس او دینار بده بری که كوكيفي مروبه تو سا گله اینا مدهانه لی هیزو ایرادل نل دستی ویدایه اگر هیزو ایرادم کمیت دسته و دو بگوی خل بحث 25 روزات کرد معاشنینه والله دی بحث 57 ساله کرد معاشنینه كوكيفي والله دريفا برن لا توبا نفس صحيح كي هوب خالد كي كرا قول كنا كرا قول والله بالإرادة إيمات أفسر 33 سالانه مالا بارزان دویا ام کرباین دولت وكان او دبیا مسعود بارزانی دگوتی دی با هوا کردستان کمه دولت بله مسعود بارزانی جندرمه ترکا اینانه بانیا رشافه عیمات پاسپورت عراقی پاسپورت سویدی قبیل نکن لیتا پاسپورت عراقی ها بیشتی گفت جناب جندرمه ترکا كوكيفي بس دقيقة كوكيفي ایکتیه شاهسواری چون حج الشعبی و عراقی ناتن سر کرکی که فروتن خال و ماده چاو دولت بشینه غاین الگلن زحمته كينا ما غاين رشافه هنا جندرمه تركان رشافه ما غاين كاني بالاوي هنا جندرمه تركا و داعش تجي رشافه هنا تجي بابيره و كاني بالاوي هنا دبوچ شرف خواهینم گنده من حتی ترک بید گنده من كي ده شر خواهيتا گندتا عادري تركا بحر بوش تركا شارينا كان بوش الفيلي دي شاريكن الويرجي شاريت كان الويرجي شاريت كان بله الويرجي كيجي شاريت كان وبهكاكا ودشتا بابي واش كان تخيره
نه بابا خدا وکیل او بین سبب باب گونده ولی هات نکت بو ترکا نه جو نه خوش بیاره نه او نه سبب او سالی ترک نوید میتا ترکا و گنگشه و قرقشت نبینا منو تداد که داست و دجاتی یا پگه بکن اگه پگه که کردستان ایل وری پابوشی از طول ایرانی بوی بو پابوشی منو تا شهر حد که دموکراتا ایرانی برو جماعت خاص بروی مطرحلای حتی نظام کیره چند شهید لوی در که هات ندانه بوچی پابوشی هم ایرانی بود پگه که جیل کردستانه که سندی نه بس یک دقیقه که سندی از تو شگیدی بجم وجا بلون کاکشا سور و کاکیوی چت بجین کاکیوی چاوره مجده و مزگینیت مازن بش پارتی دموکراتی کردستان کاکیوی یک دقیقه برای برای خودی وکیل ایماد پارتی دموکراتی کردستان پشتی بیستی هیواده نما والله بوتا سندخم ازانی آن نه کاکیوی بس دقیقه تو خود ساکه ابلاغات تینه سرمده جورامه تا گرتن کاکیوی بس دقیقه ایماد ما که دمت بس دا از بجمه حوالا اده کومنتا گیرم دا کوهین تلاخور شاشب دن اگر نه دی جورامه تا گرتن اوی گلک هبید گلک فرکن اوی نبی تلاخور شاشب دن بزعمت کتیک و تلاخور شاشب دن بابو برا کاکیوی من بسیاره که هی الویره کاکیوی اگه ما دش که بسیاره خاله کردستان نه مشته کاکیوی مشتب خویا هی کرم که عدشم برسوات دادم و تو بسیاره قیماتی که نبوشه نه کاکیوی نه مثلا بگیتم دی بجین لا سمح الله خدای نکرد انشالله اگه پارتی در کرد نبین خب بردن عردی خو نبردن عردی مثلا ما بجین با ما خلاص اما نه بگو آن بجین کاکشا سوار یامن پارتی در که بیجی کاکیوی پارتی در که بیجی وجاره خدای نکرد انشالله بس خودی دبتشته که وصایی که در کبید یه غیر متوقع یعنی چاوید خکی ده بود و 4 ساله جبر خدا و 4 سال دینا بن خلاص عالم پیگش وگه کردستان خدا وکیل منو تا زکی شاسوار صندوق بید کاکیوی چاو دریه سیاسی بید خدا اونو در کبید اوه یک که من رحامن برای من چه وینینه چه بینینه ما چفویه که من یک دقیقه برو لما به گازه به آب به کهربه به راتبه خولی سریه خولی سریه یعنی چفویه حالا دبر نزا چفویه بابا کاکیوی تزانه یدبری شواسوار جی تات افگون ندگود همه ویره دیدشتگی بیجم هرچند من اویو بیجم بس ادخوازم اویجی رونکم هشتا دنگدانات یا پارتی سرکفته همه برای خب که جمهوریت پارتی و جمهوریت ویدیه 109 سال دی بوان حزباید ما حتی بگهنه پارتی 109 سال دی کاکیوی همه جمهوریت زانه پارتی و سرکفته 109 سال دیت ماین جارکادی مسعود بیت سرک هرمه 109 سال دی ماین دزکی وکی نشیروان بیت سروک حکمته 109 سال دیت ماین امهن به قدر و به قیمت بین امشنیگا به قیمته که وکی مسئولی بکنه سروک خو و من ویتن از وجبه خال کردستان یا نمان خال کردستان یا نمان زانه بس دقیقه خال سندی بس دقیقه خال کردستان به گاوه نوی 4 کرسی که پرلمان یه مالا بارزان دایت هن چونکه نه پرلمان کردستانه خبن که دستی دا مارکت مالا بارزانه اف 4 کرسی که یت نوی به هل بجارتنه دا اگر ببنه 24 نوی سرکفتنه که گلک آمازن اینا اوه سرکفتنه و ام به سرکفتنه دلخوش بین و ده کیف خوش بین 4 پرلمانترا امشیای وکی نوی پارتی و مالا بارزان اردی بدین برمنت راوسیان و حکمه 24 کاندید هبنده چپ سری و این پرلمان واندا کاکیوی نه یک دقیقه کاکیوی ادا برس کاکیوی اگر تو نزانه برای خواب که تابکانه نکن گولا گید کرد کاکیوی وقتی پارتی گولا خاکر کرد ایک بیت نیف بیت وقتی بی ایک بصفر بلو ایک بیت ام چواره گوله نه ام دی گولا خوکین مانه تا گولا کرد نه 125 گل سرتانی نکردن مال خراب نکردیو ما تو وقت خراکات بسینگ خونا بینی
یعنی همه تا گولا کریشته و تو فایده بود هیچ تو نزانن مثلا دنگدانی چوه که چوی هیچ تو نزانن ندی سروکیتا عماد نه والله و بالله و طله او مسعود کیتا دی ایتا برشفشت يت أبدية يت محكمة والله أو مسعود تدقهت السزايا قال والله إله كت بين بيرامن كوكيفي يك محكمة كرن وهاوصا همي بيك باجي بين السزادان كوكيفي صدام حسين كوكيفي صدام حسين جي قلت كله بارزاني روح بالجهنم دي ما يكاب خاتشو جهنم قالك أف بيلون أبو ميدان بارزاني يذكر أما هو هاش سزار نتو نزاني كمسعود كصدام حسين يبوشي ودود بله عباس زانين بس انت نويا كانجي وقود داود كوكيفي مسعود كانجي قالك يدوكي وان اف بيلون ابو ميت تاتو دانشتن وما بيلون تا چه بینه پولش که نه پوپوش که نه چی که کاکیوی سرت گل خوشانات گل کوری نکن کاکیوی نه تو نه شواسوارو نه غیری وجی کاکیوی اول ما اثبات کرده کاکیوی گویا خوب ده عماد گویا خوب ده باورش خودت که عماد والله از گل حشتت کرد خودی وکیل عماد افکار و کریارت مسعود بازانی کر برا برازایت خو اف خیانت اول مکیریت وان 33 سالت بوری دا حیاتا کردا تاریخا کردا هر بخوینه و هنده کتاب پشت من بری 6000 سال تاریخا کردا تیدا هیچ کسی که هندی مالا بازان خاصتا مسعود بازاری کرو برا برازایتی او خیانت واسی و سدالا دا نشاه المبکر والله نشاه کس نشاه به خیانت المبکر چه خیانت اما دوستی که کاویجه نه دوستی که کا از دیوتا 3200 که کا بشم گفتم 3200 که کا دیوتا بشم قلم و ورقت خوش بیندن اگر نبونه 3200 که بشه هیچ تا اتمای خاله عزیز بره خوب ده اوانا ام برسی کرین تش هم یا قبحتر و به اخلاقتر اوانا ام باش اخستین اوانا کردستان خر کره آغا و کره گورستانا جهالته اوانا 200 سالا ام باش اخستین اوانا 200 سالا ام نزان کرین اوان کردستان کره قحبه خانه اوان کردستان کره تریاک خانه اوان ماموستا و فرمانبر کرن به ریس کرن به قدر کرن به قیمت کرن اوانا جاده و کولانت مجی بوما پیچه که حلی نکرینه که اما کیف همه پی بیتن اوید هنه شول بوما نهیلا اوید هنه در چوین زانکویت کرینه طباخ و طباخچی خاله بلادن ادش بیل کن بس تو بینا قدره که منا گوت یتا نه بس گوی خوب دمن ده بوتا 3200 که کا بشم حتی از 3200 که کا بوتا بشم پاش مای کا خواه که گوی خوب دمن اوانا ملت به اخلاق کر بنا مالا بازانی خاصتا مسعودی کرد خو اوانا کردستان خر کره قحبه خانه یعنی تو بری خوب ده که چا کرد تاریخا کردادا که چکا رزداره که چکا گریلایه که چکا پشمرگه که چکا جانفیدایه لیلا قاسمه تو بری خوب ده لیلا زانایه اوانا که چا کرد که قحبل باشور کردستانه مامو تو بحث چت که اوانا 500 سالا کرد پاش اخستن عزیز من اوا کرد برسی کرن باب من اوا کرد به قیمت کرن باب من اوا کرد کرن دشمنت ایک اوانا گاس ما قطع کرد دا دشمنت ما آفش ما قطع کرن یه دنه میسل کاره به یه چت کم خوینا شهیدت ما یه فروشنا صلاح الدین و یه فروشنا میسله اوانا پانزینا ما خوینا شهیدت ما یه ناف پالاوگهت ما دا چت کن یه دنه میسل 200 دینارا یه دنه ما 905 دینارا اوانا ما مسابقه ریس کرد اوانا ما مسابقه قیمت کرد اوانا شیروانی کرد زندان دا بسیج و به سبب تهما پککی کرد زندان دا و افروکه شیروانی 10 ساله یه تهمت بار کردی اوانا شول بو منه هلا اوانا زاروکت ما پاشه خستن اوانا مدرسه ما کرنه مدرسه اهلی اگر تا پاره نبن تو نشی زاروک خوب به مدرسه که بخوینی تن زانسته ورگیرید اوا ما مستایت ما به رز و به قدر و به قیمت کرن اوانا اول ما مستای کر کوب شب ورش ما مستا دیف رزق عیال خوب گرید هکد عیالیش دستا در کوید او کسی بده حتی ایوارید فلسفه دا گوتنه که هی برنات شد بجیتن ببوره دوستوفسکی بجیتن هگر ماموستا یعنی بجید نه بحث ماموستا جینا کرد بجید هر کسی که
سپیده حتی ایواری دی فرسق عیال خوب گرید چه جارا باور نکه زانستک دفی پیدا بید افرو که ما مستای مسپیده حتی ایواری یبدی فرسق عیال خود گرید عزیز من یبدی فرسق عیال خود گریدن ما چوا ما مستاد دشیتت پولکی و آنجی خواندنگه که و زانسته که بکت سر زاروکت مدا ما ده چوا تو بینی پالک یه پالاتیجی نه خواندوانه نه شهاده که نه کاره که نه خدمت که اوشنیکا شریکه که بنمالا خائینا بارزانی ترکا بینیتن و ترک اتفاق الگرکن بجنه شریکا خونا این نوالات تا اگر عاملت شریکات تا اشمنه بن عاملت ترکا بینین و تو ده پاره که ویشی وزیده تاکه بنمالا بارزانی اف خیانت همیال مکری از شنبوتا خود دوی منا راستید حتی سپیده بوتا بحث خیانت و به اخلاقی و مسعود بارزانی مسرور و نشی رو کاب کم مامو تو بحث چد که تا خیره ما تو دنیای نبینی ما گویتت کرن ما چاویتت کورنه ما هین مروف نینن هین با صحبتات کن یعنی اف اخلاق بنمالا بارزانی سر ملت کرد و اف خیانتا بنمالا بارزانی سر ملت کرد همیشه وزکی و عقلیت که تنو بر روانی شد کن چند شربه چند عیبه بحثی چید که ربابی من اولا اخلاق بکردانه هلا بنمالا بارزانی بس دقیقه ما مایکت خونه بکن زبو ها کم 3302 که پاشی مایکت خوب بکن یعنی اخیره برای خوب ده اف کردستان هنده پاقش و بجین مبخوینا شهیدت خو رزگار کری و آوا کری که یک شهید جواناجی میلیون شهید میداین یک شهید جواناجی نکره که مالا مصطفیه نکره که مسعود بارزانیه نه برازایی که مالا مصطفیه نه نویه که مسعود بارزانیه اوشنیکا اف کردستان ما بخوینا شهیدت خو آوا کری ابرو که مسعود بارزانی هم میتستی می جندر مترکاک اریکیت شد بید اوه دروه اوه همی به اخلاقیت مالا بارزانن اوه همی به اخلاقیت شخص مسعود بارزانی نه اگر مسعود بارزانی کرد بیتنه نه کرده اگر مسعود بارزانی ولات پاریز بیتنه چه ولات پاریزی دفنین عزیز من واش خیانت زیده تر نکیدیا باب من برای من جاوه من خو عقل کن بس به وجدانی بکن بس بروانیش ما به اخلاق بکن والله این خیره نبینن بالله این خیره نبینن خودی شرمه این بروانیش با به قیمت بکن والله عیبه والله گناه والله هوا خودی این خیرش خوش عیال خو نبینن این بروانیش بنمالا بارزانی طالبانی بکن نه بنمالا بارزانی تنیا طالبانی جی اوه هر دو جاشن اوه هر دو ترکن عربن فارسن نکردن اوه همی دیانتن نبسرمانن لجا مامو وان آخفتنو گوتنت ما پیچه که گلمه مشک خداور بگیرن برا پیچه که وان گوتنو وان آخفتنت ما پیچه که سر خداور بگیرن پیچه که وجدان هوا هبید برای بررس پیچه که وجدان هوا هبید عزیز من مقصدات استناگم تدویتن حکومت یعنی ملتی همی خودان کت معاش بخت معاش بخت کرو بابی من تاگه گوه خوب دامن اول دنیای چه دنیا نواز بوده تشتکی بیجم فاکی توی تگو امیروتم به کار و برسی توا گود عزیز زو خود جین ککو عزیز زو خود جین بگوه بلکی بهرو پتر مطعمی سوری آنن زو خو شلو خودی بدته همی سوری نه او شوله او جد که کسی زو خو ناکت خود از به تحصیل حتی 25 دفتر خانی جی کرینه اوان سوری ها زو خو یه باشه با مسعودی گوته من نشه مطعمی بخواه که شول بکه کیر خواره از ما که انا کم اوی هشت دیگه هاتی بخواه شولت که شول کره خودی دایی ولی جد کرده 25 دفتره این مالا بازار کرده گرده لیدی گرده مالا بازار ریکالته گرده عزیز من لیتو بگو چی ارسوی ها دیره مطعمت های غلایت های شول کرن کیر خواهد بخواه کدید کن ملتی کل برام که شول ناکد کدی ناکد دکا گوی خوب دمن از بوتا ویجی بیجم عزیز من گوی خوب دمن دیمقراطیات ویره هل چه دنیا نینه برا خودی وی کلر دنگ سیسر کایت دفتر مامو بس مایکا خوب بگیره گوی خوب دم عزیز من رحا من باب من سال 2014 حتی ابرو 2011 حتی ابرو سوریه تینه کردستانه 2011 حتی ابرو اوه چند سال اوه 14 سال وان 14 سالا دا برای خوب ده سوریه کم پیوه برای خوب ده خیانت مسعود بارزانی و کرتوی برای خوب ده نه خیانت به اخلاقی ها وانا سر ملت کرد حتی تو بیجی کرد شول ناکن حتی تو بیجی
سوریت پرنجبر و فلان و بیوان باب من برای من نوواری بس گل آفریقا نوواری بس گل آفریقا گوی خوب دم اف صحبتا ادبمتا اف حقیقتك گوی خوب دم برای خوب ده کرد سوریه کرد روش آباد یه هاتیت کمپیوه برای خوب دم معاش خواد گرید معاش که کم یواد گرید چونکه ارزاقی جدنه کریا خانی نادد و حق گاز نادد حق آب نادد حق کاربی نادد و کردار جینینه برای خوب ده اوی هنه یه تا بر مطعمه که یه بشتا خدان مطعمه من بس شول کم خدان مطعمه یه بشته والله من عاملت خویت هن بشته تا چند عامل هنه بشته 10 عامل بنفن بشته تو چند ده عاملت خو بشته والله عاملت خو از 30,000 دمه کردت منه 30,000 دمه بشته ده بو چی 30,000 ده از ده ام دفته شول کم او چند ساعتا شول کم 8 ساعتا بشت از ده ام دفته شول کم 12 ساعتا 6,000 دمه 7,000 دمه خالو عزیز من باب من رحا من بو چی هند خوب عقل و نظام کن کرد سوریه وقتی بشید بر مطعمه که تو خدان مطعمه بی کرد سوریه بید بشته تا از بوتا 12 ساعت اب 6,000 شد کم اگر تا 10 عامل هبن تو ده هر 10 افریقای مال تو ده 10 کرد سوریه اینی 6,000 شد 10 عامل ها تو ده 6,000 ده بله 10 عاملت یه کردت مت تو بینی ده 300,000 ده تو مجبوری کردت سوریه بینی عاملت مت که داره تو فایده ای باب من برای خوب ده تو کریا خوب ده تو کریدار بی تو حق درمان بده تو حق دکتری بده تو حق ارزاقی بده تو کریا خانی بده تو حق تاکسی بده تو حق خارنو و خارنت خوب ده تو حق جگارا خوب ده تو حق تلفن خوب ده تو حق هم میتشتگی بده 6,000 تو نشوی شد که امامو بس کرد سوریه یه ارزاقیش کم به کم بد که تو بخوتی تا سیکادو کت فروشید چونکه شویزده عزیز من باب من کرد سوریه نشتب قدر و قیمت تره کرد سوریه نشتب رنج برتره کرد سوریه نشتب عقل تره کرد سوریه نشتب شرف تره کرد سوریه نشتب چتش تره ما اوه 300,000 ساله ما کرد سوریه تن مب خدان کن وانه ام خدان ما او ملکیت که بر من ای کرد آور ولی تا که بنمال خائن بارزانی هوسا کرد عراق برز و بقدر و بقیمت کن و همیت کرینه انا کساجی معاشی جدنه وقتی تینا مال به هم ودانشی چون بر مطعمه که 5,000 شد ولی بو کردتا نینه تا بگاوی کریدار بلی تو بگاوی مستفیدی از زانش گوت نتا حالتا خوشه و بلکی تا دستگاهی که حزبی جی داشت شد که بلکی تا معاشه که بندیوار هبید بلکی تا شغل خوی تایبت جی هبید او صحبت کادیه ولی سر هنده را ولی خب تو خودی از بی معاشه انا قلت شو حزب ماجه خودتا شغل خوی تایبت هی خودت توی زنگین و حال خوشی جی خودت هکت معاشه که و نگیری تو اصلا برابانیش با به شرفانه که ناس برابانی جنا که بس مروف حقیقت آج بیجد گماسی هنه حقیقت آنا بیجی مامو حقیقت چه بیجی تو بیجی کرد سوریه هاتیم 25 دفتر رو بکرد یعنی بخم نبید از جلب معارضی بلد ما كيماسيا بيجي كيماسيا كاك ريدين بلد ما كيماسيا تو بيجي كاك كيفي چونه تزار چونه چه بیجی تا هندی معارض ثابت هندی معارض ثابت از حسب که ريان صلال شميجه ريان الويدر ايفي لا شاف سوا ده حزبي دي جديد بين از حسب معارض ثابت بلا هابط انا تحسناكي بله والله حسب حسب ريان تاخذ كيفي تو خدي كي بلا ما كي موسكي تو بيجي كي موسكي السلام عليكم دراسة داس كي موسكي بيجن دراسة بلو تكسر ابو بيت بابو شحنا دبلا كي ريان كرم كي جماعة باش خليتي ميجا اسنوتي ما الله يفي والله ما هيك هوت بس ميجا ديورني عند دمي هالبجارنا قدام تشخو صوفي كاين بله غير راستي مروف هندي بوانا بيجي تيا بيشولا خان تبيوفيت جاري في هالبجارتنا اف ملته بخوت بگهیتن یعنی تو 34 ساله نه تا سیستم پرورده نه تا تندرستی لا نه تا اخلاق لا کی اوتشته گوتی والله و بالله و تلا عالمی از عائلات ناسم عائله پیشمرگه والله و بالله نانیه بخود مال خدا شیر نیت داده بچیکت خوشیر باشه وش تو حکمی روت بند
بغدا بو چمو چون هانریتن اوا تتل نظام تا خفنا صورا عمری گلی بو انا الرودوی تا خفت کابرای حسب وزیر خودان کتن مزرعه 3 میلیون تقاعد کردی بلا روش کار 3 میلیون کابرا حقمی های درستش نبید های دین بید کابرا البر چلو بر بزنا یه چلو خودان کت بو مالا بارزان بو یه دی مسئول دی کابرا تقاعد کردی 4 میلیون اما بچه خود قبیل کت بابو بابو اولش وانی چیه؟ اوید نو که هو تاغون سینده قرآن خو موچه های آن بندیوار آن موچه که باشه های لو برگیری لوانت کد سیند قرآنه یه دنگی دت اوید داس حالاته اده سیندش خم خوده وکیل جوی جهنم ده حشروید گل ویتک والله از بوا سیندت نم معاش هیا از بوا سیندت خوم نم معاش هیا حالی عزیز از بوا خود سیندت خوم از فصل کرمه اوی حکومتی از فصل کرمه بس موظف اگه خودی وکیل از فصل جکیم خودی از به معاشم خودی وکیل نوکس بطال و عطالم جب حق قرآن بکدا دست خوشولت کرد خالصا بودک داشته کی بشه و از وای چون امانه میگو تا کی ماسی هن ای کبرای گبلا کی ماسی اون بیجت کی ماسی اون اج نلگل هندی ما بگاوی پیش مرگه های کری دوره فقیر معاش نات کریا خواب بده مصرف خواب که اول دوام هوا دیخو بشک خواب کرد از گل هندی ما باز کهرب از گل هندی ما برو ولاش گل هندی ما مثلا بازه کهربا پیش مرگه های فقیره کری دوره معاش نهاد خلاتین دی تو بجیت هاین بس منو بچک بحثی باشونش بختی خواه خراب نکد راستی چی تره والله از دنگی خواهش نوتم بوزانی نواز نادم ایک کس بیجم بابی من 35 سال پیش مرگه پارتی بود دو بدشتگی بیجم ام خر وقتی خو پارتی بینه ام خر وقتی خو ما کردینیا کری و ما حلا کری بوانا و چه پیوناوتیه اوه پیوهاتی بو مولا و بنا مولا و بخوی پی دولمند کری و بحثی مثلا سوریاش سوریا وانا چند سوری کری خدا معاش 19,000 پیشمرگی روژ اینایی و ما 1000 خدا شهاده تنیل کفتی مولد خو به شهاده سه شارعه وانا چه خوشی بو خلکی نه الان یعنی ما حتی کنگی سالک 2 سال 20 سال 15 سال و وی جارش حل بجارتن یا پاکجه وی جاره وکی جاره چوینیه بخوده و جاره ده بنا سینما بخوده و و جاره دولت اروپیل سر خط بریتانیا امریکا و و جاره شو نشن کارت دوباره لبدن و چند نوع دوباره شد هو دینه داره راسته و اما من گفت یا خود دنگی ده توانه کفره هنده خلاص خدا دنگی بده و خیر نابینید خود سر شهاده بالت عزیز کی شفت خوش کی وی شفت خوش بيجي كردستان ببورك ومتونات نياسي قصير يوم عافية چنینک بیکاری بیجید کرد بیجید کردستان بیجید کاک شاستوار بیجید سروک شاستوار تزانه کاکی یک دقیقه برای یک دقیقه مجال ما تزانه چواه کاکی آری دلو گل تب خیرات همه اول خیر بین اول نیجی خیر بین سر چواه برای تزانه یعنی ایش پروپاگندت گنگشه دا کاکی بی بو ما هیچ کشنی نه این چه پروپاگندت کردن که خود نکی جانون یا پارتی اوه یک دقیقه بس وقتی تو بیجی بو من کشنی نه کی نه دوده بیجم جانون یا پارتی دو تشتادا گلک پارتی یا جوانه مسئله نتوایتی مسئله آزادی یک دقیقه که مسئله آزادی اشهدو بالله یک دقیقه بعد دقیقه برا گادا یکی شوی پارتی چه جاره که نا چی تعدایش کسی که دنگ خواب دیمه اوه یک دویم که بی ما خو هاوت اعتراضیه و ما خیلی هاوت اعتراضیه بو پیزانی نیتا که وی بو پیزانی نیتا پارتی گلک اف خلکه یه دانه است اعتراضی که کلوی چنده و بوهایوی چنده و قیمتوی چنده لو ما از دخوازن که ویره توایا گل کرد و کردستانی بکن سرطای ظلم و زور داری و تعدای آجی گل کرد حاطه کرن افرو که گل براید برس باشور کردستان نملک بارزانیه باشور کردستان یک دقیقه که بی برا بله بخوده بله بشرف بس ملک بارزانی و بارزانه لایدیجی طلبانی بشر خودنینه خود وکیله بنامالا بارزانی نبید بگاوه یک کس حلال دیک و بابت خونینه بجید افقط عادی بومنه بله کی مالا بارزان حس کرد کی را کردستانی بید خود گنده تبید خود گنده مبید دبید افقط عادی بومنه 10,000 متر عادینه و بومنن و بشر نینه حلال دیک و بابا که شریف بیت بجیتن از قبیل ناکم او یتوینه و ملک کردستان باشور کردستانه زونا زر یا بنامالا بارزانی بتنه زونا سوس
یا بنمالا جلال گور به گور تنیه اوه دو بنمالت خائنن اوه دو بنمالت دزو گندلن بلام شینه دف که آری ببوره که من تو گلک هلای اولا من نزانی تا دخوازا مایی که کری بری هر تشتکی تو گلب خیراتی سرسره من و گوتنه که جی بوتا بشم که آری ابرو که نزار پیجانی هات دخواست بکر و گله هیوی کرن گوتا من از حد کم رجات تو بحث حکیمی و گندیه و رسنه که مگو باشه گوتی مجاره که خو محتاجی تکری تا از محتاجی من ابجا اینای از حکم جارا دویجی خو محتاجی تب کم گوتو محتاجی من بجه بینی مگوتی خیره محتاجات چیه گوتی بحث وانه کم مگوتی خود از بحث وانه کم سر خاطرته و خال آری و جاوه تماشید کم از وگاویز به و بحث وانا کم بس بجه گندی و بجه گندی تایبت بس ریونگیل دجی مبکار بینه عیبه بجه تو جی وی وعدی بدامن بجه عیبه تو گندی بجه گندی عیبه تو ریونگی الدجی خال کیویش ابروپی مبکار بینه هکر مدید که ریونگ بردوام يلقى طبعا ريفينج دجي من الروسي طار ريفينج قال حشمت كات بس شكي الريفينج بقابي البردستي بي او على اساس بريكاوي ده هو كاتا ناحظنا كان باغم ريفينج مجبور ياخذ دجي متروسيت او يعفيت في صعبات هذا بلا بخو خلاص بتشي تعدى كي بلا حسب حتى يبغى بحث مفكات بس بيجا قندي يعني فيت السوسه كيف دائما قندي في صحبات بروسينا مگوتی بری نوکه بری چهار روزه مگوتی بس ام حمی از و ریونگ و گندی و حکیم حمی دست عمادی ده باور که خالکی بی ما خود تسلیم عمادی کردی اره والله اما تو رجع عمادي قلتنا القلب منكر من قلت يعني بروسيجي من صح كده مثلا ايكي وكيتا ايكي وكي نزاري ايكي وكي عمادي من افيا خاطرها وبشكينا براسي بس فا من هزرت خوكرن الراسته بلا او برزم بقدر بقيمه نكشه بس هذه سر خاطرته وعمادي ونزار بيجاني بلا خوشواوه كم وبحثي وانا كم وناوي وانا اينم بس دويت تجي عماد جي سوزي بدنا من و گندی ریونگی بدجی من بس کار بینید عیبه اگر نه خود ریونگ جاره کاری بحثی مبکت از دیسا فگر مثلا حکیمتی تی و ریونگی یعنی اویدی بوده علاقات وان ریونگینینا ریونگ گل حشتات کد و گل ده جاره ریونگی ودی خالکیوی خاله منه اما ایمان ود بجید بس گندی ویتخابینی توش کربت مدا اویدی کردن او صحبت کن بله تو رخنگیری تو نشه شخصه که قبیل بکی تو صبایی ببید ده سالات تو ده شاد ده حزبا قبیل اصرا کسی که قبیل نکم کابون بجه از که قبیل نکم او کابرات تو بحثت که تو بجید دجی مبکارت اینن تا بجید من تو نقوانا رازید که با صبایی تو ببید ده سالات ما خالي عزيز قد انت تشتكي بيجم خلاص لا تو بقاوي مامو هي ساكي هين ابد برافانيش باب اخلاق بنمالا بارزاني لا برافاني بابت جيت شي خالو تو نزاني بابت جيت شي که ما چی کربت تو رح نگیری تو عالم قبیل که عزيزم عالم قبیل که عالم يعني هم بوش نزانن دانوستاندن بكن مامو اكبت بحث جناته بكن بحث کچاتب کرد بحث خوشکاتب کرد بحث دیکاتب کرد تو ده قبیل کی ده کامای کا خوش نیکا ادب بتوکم کامای کا خوبه کیو بیجه ده قبیل کی تو حق سرویت اشتیاوشتا کریتا چه نوبتن بس اوه ماما ما از برنده اجازم عزیز من جاوه من از برنده بحث ویژینا کم اوه قصا خبرات بشته من چونکی فقیری مروفکی نخوین دواره و یه مجبوره کتیت لپیوانده بس اوه دی به اخلاقی وی بکارتینن اگر او دفمن بو وقتی گوتم نیکه باز دقیقه کاچی 300,000 جارا گوتم من از خلام ریونگی 300 جارا وقتی گوتم من از خلام میتم خال خال تو بیجم بوده چپ کم خال شنیکا ایکی وکی گندی وی پیش من دسته بکشی یک دقیقه برا باز دقیقه کاچی برا چوبتا ماجدیان سپاس بخاطرات اوی بابتی پیک ودن تیک و ندن برا چو سپاس تا مازن کرین
اف مناقشه و گنگ هر تشتکی ها بیتا کرن بلور سر پادکام بید برای برست ام پیک و جانی نیسا فکره که بیره بوچونه که کسی کشمه بخونه کرده کس خونه کرده محامی کرده که تشتکی ها تو گوتن و بجا چه رنگی هبید خر سر پادکام منو جاوه خراماجید کم خوشوان تشتا ماستر بینن خوشوان تشتا پستر بینن ابرو که امش بارو دو خکیدی دا و سر تشتکی خود که وی نه روینگو نه عیمادو نه گوندی و نه آری و نه فلان کس نشید کسی بشکنید شخصیت مرو بنبید زمان مرو بنبید دوی مرو بنبید ویجا ها ایک دیوی که بشیم بهای که رنگی که داتا حواله خواهی دی سپاسیاتت که تا بهای ادامه ایدی خود وکیل بلا ساکت تشتکی دیجی از بشم یعنی نکو از ویگاوی وی بابتی از دیمایتی نم سر خاطره هوا او چنه او سر خاطره هوا بس مثلا ویگاوی گندی نبیشد آنجی حکیم ایتیتی نبیشد ما روینگ دجیب کیوی کار اینا لما کیوی تنازل کرد بوم نکشه ویگاوی ازدی یه لایفا سر مبت کن ساگی ازدی لایفی سر مبت کن بری دو سه روزه که منو نزار پیجان اندک بحثی دیانت ها کرو ازدی ها کرو فلان آخفت نکی موزیده ازدی چون لایف سر مبت کن دی خوش کشن و رسمه میشی دانا بو سر وگاوی جیر سر وگاوی جی بابت وای فکریه او قصا و خبر و فلان برسوا و نادم او نکیشا منه او بو من نکی ماتیشی او بحث کن و اسنش بر هنده و بیجم از بحث گندی ناکم آن از بحث حکیمتی ناکم اوانا چه برزی و بقیمتی نمایه والگل منکری او چنه او چو طبعتا کادیه و نکو از وگوت ند بیجم که از این گلوه یه آشتی خاص مهما برایت منه نه خودت چست تشتکت منه اینه دیرو نزیک و اسنش بر هنده جید کم که ریوینگ یل دجی متراوسیتن اش تنازله که بو ریوینگی و لایفت ریوینگی بکم نه خیر یعنی خلکک ریوینگی هل سنگینید گندیجی هل سنگینید مرجیت هل سنگینید و هینت بینن اوه ساعت 5 سپیده الکردستانه لایف من 410 کسی تیدا ویگاوی جی 16,000 کس کردستان دنیای خرکید وی لایفی دا وی لایفید بینن بله هندك تشتت هين اصول خويت هين هندك تشتت هين مثلا بقاوي وقت تو بيج يمن آري بيشتمن نزار پیجان بيت بيشتمن 20 حواله دي يتهات این تلفونت منت كرين خال ورا داوي بابتي جهبين بيك بينين وقت خوده وقت قرآن يعني عندك تشتاجي اصولات خويت هين منش بر هنده يكو خبر تينمن خبر كي خبر ما كي هندي رفيق خبره بيجيت ما ده ریوینگ بیشتر من خال ما ده خود دی کام فکر نه خیر ما اگه گفتم خال ده خود خوش کام فکر نه خیر بله اونش بر ریوینگی کو ریوینگ دجی من لایف آورد که ریوینگ دیم بدن کرد نه خیر بله اش بر خاطر آریو و نزار پیجانی و ایمادی نزیده تر و چاوه ها ما شد کم و وی بابتی بگیرن خاله آری کرم کرد خاله آری خيوي قال سوباس دكن ام سوباس انت سوباس ياتكن بو ظلاميناتا بو كردوارياتا بو شارزيارياتا هم حمشتي راسم الزعيمات قال تايبتي ام قالك سوباس ياتكن بس بواركا تابروكا عندك بيفي كردواري ادبرا تيتا غوتن بواركا صبحي باراسن وآسايش وميتا تركا حميد والتا كنينة دي فضنا كهل كنينة لهلكن راسي دي موضوع أفشل بدلكن أبا طبعا نشر كاس نشر خالي آري خودي وكيلة خالي آري أنت تشتكي بجم وقت باراستن و آسايش و فلان تينت جورا مدا قل هات نسر مايكي آخفتنا ايكي اتظانم أبا كيوش كيري هات يعني أبي سري والله خالي من خالي عزيز خالي كيوي رب العالمين عمرنا دليش كتبوا ملاتي كرد بردوان باش درسة أبقى قال سوباسياتكم أما من وتبرامي مصري جواب تماشيت كم هر صاحبن بلا شي ندك كي كردو جالك مجد تقول انا كيف فرم لا تبي وكتابت وسوباس هذه ذاك عزيزي مني سرسري من كي هاري جواب تماشيت كم حال كردو كرم که حال کردو سلام لبه او ریانی وادارم باش بن تندرست باش بن وای سر هر دو چاو کانم زور بخیر بیاوا او دنگ شیرینه او زارا و سورانیا خوشه لکوی بو فرمو برزی که سپاس که کیوی یعنی من وادارم او پارتیانا اوانه که پجیری بنمالی دکن بعد از سر وجدانی خوان دارن که او بنمالی 33 سال حکوم دکن
چیان بۆ گەلی کورد کردووە چیان بۆ کوردی باشوور کردووە لە نەهامەتی لە دزی باشە تا ئێستا ئەمە نە دەستورمان هەیە نا سیستەمی پەروەردەمان هەیە نا سیستەمی تەندروستیمان هەیە نا پێشمەرگەی یەکگرتومان هەیە نا ئاسایشێکی یەکگرتومان هەیە تۆ هەرێمەت کردو بە دوو پارچە ئەو هەرێمە کە بە خوێنی هەزاران شەهید دروست بووە تۆ هەرێمەت کردە دوو پارچە کردە قوربانی تورکیا و ئێران کات تۆ کوردایەتی تۆ لەکوێیە ئەو کوردایەتەکەتی زەوە فەوتا ڕۆی ئەی دزیەکانت تۆ چەند ساڵان نەفت دەفرۆشی بە قاچاق بە ئاشکرا تو گومرجی ئیبراهیم خەلیل هەیە باشماخت هەیە ئیبراهیم خەلیل هەیە حاجی ئۆمەرانت هەیە سێ مالکات هەیە کوا ئەو پارە کوا ئەو پارە دیار نییە لیان دەپرسی بەغدا بەغدا دەرێ کاکە تۆ نەفتت فرۆشتی ئەوەندە ساڵە تۆ نەفت نادەی بە من تۆ پارەی گومرگ بە من نادەی تۆ پارەی زەریبەکان بە من نادەی من چۆن پارەت بۆ بنێرم ئێدا خۆت سەرڕاستکەوە خۆشت سەرڕاست ناکەوە بە هەزاران بندیوار و نازم بەکرێ گیرا و دەخۆ کۆ کردەوە کوردی ڕۆژئاوە ئەنەکەسەوە پێشمەرگەی ڕۆژ کە ئەردۆغانینەوە نە پێشمەرگەنەوە پێشمەرگەی ئەردۆغانینە کاکە وەڵڵا پێشمەرگەی ئەردۆغانینە پێشمەرگەی ئەردۆغانینە کەسێک لە شاری دۆگ یان لە هەولێر بێ خۆ پیشاندانم بکە بەهێمنی پێشمەرگەی ڕۆژ دەچێتی دێتە بەر شاپان تۆ دوژمنیان تۆ ناتوانانی بچی بۆ ڕۆژاوی کوردستانی خۆت بپارێزی تۆ پێشمەرگەی ئەردۆغانی کاکە تۆ بۆچی موچە لەسەر هەرێمی کوردستان وەردەگری و زاشایەتی بۆ ئەردۆغان دەکەی یعنی عیبە کاکە ئەو شتانە عیبە ئەو شتانە 33 ساڵ نەفتان فرۆشت هەمووتان تاڵان کرد کامە بڕۆ شەقامی 120 و 150 سیرکە بڕۆ هەموو عەردەکانیان دابەش کرد و زەویەکانیان دابەش کرد بەسەر عەشیرەتەکانی خۆیان و منداڵەکانی خۆیان باشە پێم ناڵێ بنەماڵی بارزانانی کە لە تاالبانی کە لە ئێران گەڕانەوە لە تورکیا گەڕانەوە چەندیان پارە هەبوو ئێستا چەندیان هەیە دەی بۆ خەڵکی دیار بکەن پێلاوێکی لاستیکی هەبوو کاکە زیاتر ئێستا چیانێ دڕیای ئێستا فڕۆکەی تایبەتیان هەیە بەخوا ئەو پارتیانە کەەوە دەنگ بە ئەو یەکیدان دەنگ بە عزباندن بۆ دەست زەویشدانی خۆتان دانێت تۆ برسی تۆ بەلەنگاست تۆ کرێچی تۆ بێ موچە بێ کارەبا بێ ئاو بێ ئازادی و توش پشتیوانی دەکەی عیبە کاکە دەست زەویشدانی خۆتان دانێن عیبە دنیا وەندەی ناینی دنیا مردنە کاکە سپیت ئەو دەمری تۆش دەمری بەڵام تۆ بۆ وجدان و ناژی بۆ سەربەرز ناژی کاکە بۆ سەربەرز نازی تۆ نوێژ دەکەی تۆ دەڵێ من ئیسلامم کاکە ئیسلام نالێک عەدالەتی قبولکە نالێ پشتی زاڵمان بگرە کاکە بەسە عیبە شەرم لە خۆتان بکەن واز دەو دەسەڵاتەی بینن بڕۆنەوە وەڵڵا پێویست هەموویان دادگای بکرێن یەکەیەکە پێویستی بە دادگایکردنە ئەو ملیاران دۆلارانی دزیە بڕۆ سێریکە بە ڤێلایان لە دۆک و سلێمانی و دەباشان و سەری ڕەش و بارزان و هەموو ڤێلایەتان لەکوێ بوونگۆ ئەو هەموو ڤێلایەتان لەکوێ بوو لە ئەوڕۆپا و لە ئەمریکا و لە ئەڵمانیا و لە بەریتانیا ئەو پارەتان لەکوێنە ئەو پارەتان لەکوێنە هەموو پارەی خەڵکی گەلی کوردستانەوە چی قسە چش دەکەن ئێمە کوردایەتی دەکەن ئێمە خەڵکی بەخێو دەکەن کا وەڵڵای وار نە کوردایەتی دەکەن نە خەڵکی بەخێو دەکەن والله ئێوە دوژمنن والله ئێوە دوژمنن یانێت ئەردۆغان نەیوتۆ من کوردستانتان بۆ ڕزگار دەکەم من کوردم بەشار سەد نەیوتۆ من کوردم محەممەد شیع سیدان نەیوتۆ من کوردم خومەنی نەیگوتۆ من کوردم بەڵام ئێوە بە ناوی کوردایەتی بە ناوی نیشتمان پەروەری بە ناوی ئازادی بە ناوی دیموکراسی بە ناوی یەکسانی ئەو سەروەت و سامانی ئەو وڵاتتان تاڵان کرد کوردستانتان دابەش کرد ئەوەی داگیرکەرانی کوردستان پێیان نەکردین ئێوە وا تەواوی دەکەن بە فلیمی تورکی بە گۆرانی تورکی بە ئەنواع عشقەت و ئێوە شەڕی ئەو ملەتەی دەکەن باشە ئێوە لەو گەلی کوردە خواست کاکە بڕۆن بە سەوازمان لێ بنین واز نانێت خەڵک دەبێت دادگای بکرێن بەخوای ئەو دوو بنەماڵێ دادگای نەکرێن گەلی کورد هەرەوە عالی دەبێت هەر ئەو عالی دەبێت کاکە بەسە واز بینن یانی ئێوە دەستە ویژدانی خۆتان دانی کاکە شتێکتان نەکردووە گەلی کورد شانازی پێ بکە گەلی کورد شانازی پێ بکە کوردتان ڕەزیل و ڕسوا کرد کورد لە دەریای ئیجە و لە دەریاکانی سنووری جەزایر و تونس و ئیسپانی داخنکە کاکە بەسە پێشمەرگەی ڕۆژتانی ناو بۆ من ئەنە کەسەتانی ناو کردتانە بە موچە خۆر و بە کەڵەگا لەسەر خەڵک موناقاوەتیتانی ناوەتە کردوانت تۆ جێگری پەرلەمان موناقاوەتێکی دوژمنی کورد عادل معروفتان کردوتە بە وەزیر دوژمنی کورد بەسە واز بینە کاکە بەسە بۆ خاتری خۆیان ئەو گەلێک ئەو لایەن گرانی ئەو ئەسمانە کاکە بەسە دەستە وجدانی خۆتان دانین فکر بکەنەوە تۆ نە هەرێمت هەیە نە موچەت هەیە نە کارەبات هەیە باوەڕ دەکە کاکیوی کارەبای شاری هەولێر فرۆشراوە بە شاری مووسڵ کارەبای هەولێری ڕۆژانە پێ ڕاستە تۆ کارەبای شارەکەی خۆت گەلک ملەتەکەی خۆت بفرۆشی بە عەرەب
بەڵام ملەتەکە خۆت بێکارە بابی و لەسەر تەلەڤیزۆنیش بێلێم کوردایەتی دەکەم کا کوردایەت تۆ دەبابی تورکیات هێنا تۆ ئەومۆ دەبابەت هێناوە کاکە سبە دووسبەی کاکە تورکیات ناگەڕێتەوە کاکە تورکیا دەرێ من کورد دەناو دەبم تۆ پێشی کەوتووی و چاوساقی بۆ دەکەی و دەڵێ ئەوە تورکیا دراوسێمانە و جیرانمانە و ناسم بۆچی هاتۆ درۆ بانە تورکیا بۆ خۆی دەڵێ هەفتەیەک پێش ئێستا کۆبنەوەی ئەنجومەنی ئاسایشی تورکیا بوو ئەردۆغان وتی ئێمە نە لە سنووری خۆمان لە دەرەوەی سنووری خۆمان ئێمە دەوڵەتە تیرۆریستان قبول ناکەین ئەردۆغان بەکوڵ دەرێت تیرۆریست باشترین کورد لە ئەردۆغانە کوردەیە کە مردووە کاکە بەسە واز بینن ئەردۆغانمان لە کۆڵکەنەوە ئەردۆغانتان هێناوتە سەرێمە پارتی بۆ ئەردۆغان هێناوە بۆ یەکە لەگە هەڵبژاردن دۆڕا دووبارە وەک سیوێکی ئاب بێنێتەوە بۆ هەولێر و هەولێر پێداگیر کاتەوە بەسە کاکە خەڵک لەو شتە تێر بوو بەسە سوپاسان دەکەم بەڵا سوپاس بۆ تەژێکێکی کورد و چاوەکەت ماچەکەم وەڵی قسەکانی تۆ هەموو زۆر خۆش بوون زۆر ڕاست بوون و کورداتی و وڵاتپارێزی بوون لەگەر ڕێزم بۆ جەنابێت و بۆ هەموو ئەو برادەرانەی ئێستاش لەسەر مایکن بەڵام چونکە لەگەل من بوو درەنگ و من سبەینێ و دوو سبەینێ و بەردەوام لایف ئەکەمەوە ئەوجا ئێستاش کاتەکە زۆر بۆ درەنگ لای من تەنها ئەتوانم بەد پێتان بڵێم سوپاس و ڕێز بۆ گۆداریکردنتان بۆ پشکداریکردنتان و شەڤەکە خۆش بۆ هەوە هەمیا حتا جارێکا دی بێمە خزمەتە هەوێت ڕێزدار تاوا بەخێر سوپاسە